که نی پارسی ای زبانی که تلویزیون رادیو مثلا هر روچی همون روچی یا روزانه که گپ کنه ای زبان نه پچی ایشی گون گالواران گپ کنه آ شفاهی زبانی که مردم گویا که دیگر گپ کنه گون بلوچی هم یک همچین زبانی باید که آیا بزن یک استانداردی بیبی که دراهیم بلوچ آیه سرپد ببن همیشه گوره گوشن رهبن سیاهی که ایشی سرا ای وحدگی روز 199 مردم تپاک همه سعید رهبند سرا بنو لحتی مردم هم آتکا گن که دیگه نوکی رهبند آرتا بل مردم اشانی منوگیر نبود تگن نماغو مرچی چیزی که گپ همین بارا بکنی اگه سنگتا چو آجون بل کسی نه آیگه من چیه لبران نزانه میشه او لحظه استاد که علی شاهو آد که بلده نمی گپا دیمه کاری مولانا تو بیا برزا که من نزانم چطور مردمان دعوت بده تو بیا برزا ما شما همین دیوان کم و دیما برای چاره برای چیزی جوانی سر پدی ما شما دست کپی یا نه سلام استاد. ما پهلی لوتو درود و سلام و درهباد پلی استاد منی واجه سلامت باده جیواشی شهر من دی همه دونم شما ای واشی بونگا و ما ستا کردی دل سیاهی کشه همی پرا انشالله که سوبین باته گو دیگه بلوچه شما راجع ندکار و نبشکار و جهدکار جی سلامت باید سلام پیش کنم دیوانا سرجمی واجه و بانکون که دیوانا هوارا و من پدا خبر کنم سلامت باید. نه منی مرادشه که من نیت چوشی زبری نی من پیش یک رند پاچ کو نبو نی کامل شارتر کو من گو که ده ای نوکی بسلامی نوکازی ای پیریامه بزامی کلاب هاوسه من ایشی نزانم لیبران هنی من مردم چطور دعوت بده سرپد نمی مردم کجا مردم آنلاین کجا نه تو همین کارا بکن پر مارا مردمان دعوت بده بیاین چیز که مردم ده یک جا ببی گر ماشو گپا دیما بری شهر ما چهارم هر که آنلاین ما اینوایت کنم که بیان دیوانا هوار بان سلامت باید. دیگه سنگتم که جالا نشتنگا هر که برزا گپی کن یا جستی که ما گوش داری رنده ما شما ما رسمی حساب دیوان دیما بری من نزانم بازی سنگتی نو کاتر ما مثل بونگا پیچه ما ایر کتا بلوچی و آیی سیاهی که جنجال پیشا که شما انگا لاتی نیاد کرتی من گپ کو که بچه زبان هر راجی یک زبانی هست پده ای زبان جند دو تحره یکی همی تحره که مردم همروچی گویا که دیگر گپ گال کنه بزن سر زبانی ما شما گوشنی فارسی و گوشیتی شفاهی دیگه چیزی آیی سر هیچ گپ نبی پچی که بوده هیچ رهبند و چوشینی هم نی مردم دیم پا دیم گویا که دیگر گپ کنه اما وات وات سرپد کنه اینا بلو مشوی بونگا اما دومی تحریم بزن نوشتان کی تحریم این نوشتن کی تر مثل سرزبانی یا همه شفاهی گزمین بندوکی بزن هر جاگه هر سردگاری ای تگلی بدلی بزن ای تواران تگلن
ای گالان بزان تن تن تگلی گالان جنده بزان تن تگلی که آیا گالوار گوشن یعنی بندر لحت زبان زان زبان جند یک چیز گواچینی نزانم بزن یک چیز واقعی نزانم واقعیت و آنچه که زبانه همه گالواره بله انسان به واسطه همون نیازی که هستی یک استانداردی لوٹی بچه که یک راجی که یک زبانی واهنده و یک سردگار یا زندگوازی نگه پده ای سردگار جایی هر جاگه بزن چند کیلومتری ای زبان تگلی ای اسوات تگلن ای تواران تگلن نی گپ ایشین که کجا استاندارد زبان بلوچیه در این ساعتا که ما و شما نشته و گپ پایین در این ساعتا بلوچیا سید رهبن بزن راجا بی رای گیری و بی گچین کاری منته 99 صدی چه مردم چه نوشتکار چه ازمکار چه هم هر کسی که گو زبان آیا چیز توی ایران کار هسته همه سید رهبند ابد چه یک کمی بحری چه همی مردمان که نویسو کن که این هم گیشتر دن چه ملکان بزن همین اروپایی ملکان نندوکن لحت دیگه نوکی رهبند دیما آورده که چوش که بانو کارینای رهبنده چوش که تاج محمد بریسگی رهبنده چوش که ولید گربونی چوش که دیگه بازی مردمی هستن که یعنی زبان شنبوشگز کتا زبانا شنبوشگزش کتا هر کس و سرا بیشی که آیا چه زبان شناسی چیزی سری پیر ببی یعنی یک رهبند دیما ارتگی و به هر حال راجع شنگشان کنه گاهی که زبان بزن یک جوانی رنگی دیما مرا پچه که رنگی دیما بارته یکویی و توپاکی و همسنتی من رهبند داریم که در این ساعت هاوند شوگره می نویسکار و می ندکار و می ازمکار ایشی سر توپاک ابد همین چیزو که کمی مردم که در ملکای آیا و گیشتر ایشان ادبی اثر نی بزن مردمانی که آیان ادبی اثر ها یا نوشتان کش ها کتابش ها روحتاکش ها همی سید رهبندان نویسگاه نی اگر کسی جستی کن یا یک وطی دیدان که حاسی هستی گپی کن من گوش دارن و ماشا گپا دیما بری مولانا هم شد من گمانه ترات کپت وجه مکران صاحب ترا چی بله یا نه من مودریتور مکم من چو گپ چن سلام و درود امیدی که شما درو وش و تیارتان چونکه منی کول مردمانی که من تخصصی باروانی و بطو پولی هم نکوتا و اچ نزانه چی بی چیه ما نتونه ای برنامه مدیریتور به بله بانوان یک بلوچی چیزایی که جست و گریخته کول گجرانی که مایش کتا و که یک زبانی چو تو و ترا برابر کن تو یک جه کن شن بارو تو نه گپ سوید ملک تو کا مختلفی دایلکت بیتگن یعنی ایشی که مختلف اکسنت لهجه بیتگن مثلا کسی که جنوب بیتا کسی که شمال بیتا سا ایشان خبر کتا باز گال هم فرق بیتگن زبان یکی زبانی لهجه هم فرق بیتا گوره چطور یک زبانی رسیدی به استاندارد ما شما ایشی بار و گپ نجنی ما شما گپتا داشتا که بانو کارینایا پرچی واسطه بلوچ واسطه 4 دانه صندلی دانشگاه تو کا گپتا بلوچ زبان کے وتی ملک تو کا وانگ نبیگی ای بانو کا دانشگاه اپسالا یونیورسٹی تو کا کہ یک کے چی نامی دانشگاہ نے حتی من نظر تو کا اروپا تو کا من 4 تا رینکنگ بولے
پدام چارک لوٹی بله سوی توکا که معروف دانشگاه نی ما گپتا داشتا همی خبر گپتا شعر کتا که سید رهبند بانو کارینا یا خراب کتا نه سید رهبند بانو کارینا یا خراب نکتا ایشی بعد مردم یک دگی نظاره که بچاری چونکه هنچو که میشم زندمان سیاسی انت گورا میں زبان هم مسئله سیاسی انت هرچی که میں تعلقات ہیں درست یعنی پاتو یک سیاسی بنردیه واسطه یک حسابی بچار نی من هزانا پهریجان تو سکی شر انسانیه شر زحمتکشیه زبانه تو باید بلوچ زبانا چه من مکرانا باید یعنی گیشتر دوست بداره تو چونکه وقت زبان ادیبه نی پدا تو ای اگر نگاہ تو کا بیچاری کہ مرچی بلوچی زبان حملے بے گین تو آنگ نبی گین تو مدرسے آن تو کا نیات کا اوینگور آنگور اول اشی کے طرح ای زبان یعنی اشی کے دیم مردم بزانت کی زبان یک بلاہیں بیسی ہستنی یک زبانی یک گویش نہیں یک لہجی نہیں و دنیا باید اشی سرپد بیت دنیای انچو که بانو کارینا وانتا دیحکی وانتی ای میشمه پارتنرای سیاسی انت یعنی شا کسایی هستند که بلوچی زبانا یعنی دیم مردما ایشو بی سیمی مردما توکی مردما دیم مردما گوشند که ای یک زبانی متوجه نه ایشو میں لحجه و گویش نہیں ایشا گرامر هستین ایشا وکابیولاری هستین تو ہما اور فرودی گوشند سویدیا یا ہما دائر لغاتی بازند واسه یکی میں مچے میں نائے تا بیتیں برسیتیں تا کچی بھی سر بھی چیچو گال هستین تی نشان دائیں غنائے زبان بلوچیه نی بانو کارینا چی کتا بره بانو کارینا شتا زحمت کشتا ای بلوچی زبانی یاد گرفتا تئی رنگی استاد باید خوشحال ببان کہ یک دنی مردمیا تی زبان یاد گرفتا نی لکک چی واسطہ یک نہیں سیاگ فرقنتی اسی بعض مسئلے نہیں اسی حل بھی اسی منتر کھول دیاں کشیا ای حل بیت اسی ہچ مشکل نہیں تو سیا دے گا کتاباں بلے کہ رجان کان کتاب بلے کہ سیا دے گا اشا ہم بیل بلی ہمیں نمونے لکھنتے وقتی کہ دولت بلوچستان دستا کپت وتی سرنوشتی وتی دستا کپت نی مارش مارا چی کنگ لوٹی نی مارش مارا یک زبان سیاہ گم یک نمونے کنگ لوٹی تو وتی زبان مارش مارا استاندارد کنگ لوٹی استاندارد ہنچو بیتے ہیں کہ ماشما مثلا تلویزیونی صاحب پہیں رادیوی صاحب پہیں گورا درست کائنتی مثلا یک زبانی نمردو پہمیتی کہ کجام زبان یا مثلا استاندار زبان کجا میں کہ ریڈیو تو کا گپ چنک بھی تلویزیون تو کا گپ چنک بھی گورا بلوچ درست آئے کنانتے کہ وتی چیان دارا بلے وقتی کہ یک فورمل جاگا یا گپ جنات یا مثلا دانشگاہی وانا کے حساب کتابا گورا ہما زبان ہما چیا گالوارا آکایتیں روشت کان کے دیم والله منی گپ ہمیشہ واجہ پاری من دے گو نیما نوکی جوت کی طرح کنم او من دے ما نوکی جوت کی طرح نی کنم من تو کجا گپ اما گپ دیما بر او من ته جوت کنم نی کارینا چی چیزی آرتک نوک بھی کجام کتاب نوشته کجام استاندارد کتک پیشا نبیته کارینا کتاب گرامر کلے کتا کارینا ایک زبان شناسی کارینا یا ہمیشہ کے تئی ماتی زبان واسطہ چار دانا سندلی دانشگاہ اپسالا ہے گپتا کارینا ہمیشہ کے تئی چوکا ہر کجا کے ڈیک وارتے ہیں یہ بلوچی حبر کنتے ہیں تی چوکے کے ڈنات کا تی راجے تی مردمی کے ڈنایات آیا چوابوری ڈیک کا وارتے ہیں آیا وشی بلوچی بوان بلوچی نبشتہ کن بلوچی حبر بکن کارینا درستان کو بلوچی حبر کن آنی من واسه سویدی دست و پا شکسته موشم زانا
بل منم هم بلوچی گپ جنتی من ازن دیکاری نه چی بکن ما ترا چه قرآن جان تو منم ما بگوش قرآن بلوچی تو جان ما مرتی سیاسی شب گپ شب کاری نه زنگ جنا این یعنی باور که سیاسی شما زنگ گپ این سیاسی تو چی لوٹه چه کاری نه چی بلوٹی بکنه که تی بولو مراد بیویتی تو بگوش منم بابا من کار اصلا کاری نه بنده خدا اوکی نیست گوره یک وقت من هیچ نکردم من هیچ کاری نه یا دیگه کس نیست رای تو پچی جنجال هنچی ما نہیں کدی بلوچی آیا کرتا یہ حل بیتے واجب برادر پاری ما دیگه چیزی میشه ما کشه ما بگوش بلوچی و آیه سیاگ جنجال تو پچی بره به کاری نه علاچی نه اصلا کاری نه اصلا چی کاری به بلوچی داری کاری نه ما چه کار داری ما دیگه گپی کنیم تو تو انی پچی گوشت و کاری نه نکبات و بنده دو خدا چار دکی تو پاری و پاری جان سیاسی دیوانه یہ تو آپ گپ کرنا دانا یہ دیوان پاری تو سیاسی انی نہیں مکم پنچ جان دقیقه یہ پیش دیوان گو تو که سیاسی نہیں بانو کاری نه زبان تو یک سایگی برنده گوشه من چه زبان نه نزانم ماترا یا همی کلی گپا درو تو کی گپا کنه تکلیف تعیین کنم اگر تو نه زبان من زانه تکلیف گل تعیین زبان نکنم گپ بکن پاری اگر جان تو گوش سیاسی کن گپ پی بگو تو سیاسی گپ آبر کن کا وجه گرو ما آبر نکنی نه تو بل بنی گپا گوش نداره نه ماما این گوش داره گا ما کننجا ماترا ماما همی این گوش گپا داره کنه تو پاری چهار چا تو گوش صندلی دار تو گرفتگی گپتا نزانم داشتا همی خبر ماترا همی گپا کنه ما گوش زان ماترا همی گپا نکبات کنه گنا ما گوشن که آئی یا تو وتی کارا بله بکار ما بی کاری نه اصلا گپ کو ما تو کاری نه و انی گپ گو و نکو تو تو کاری پچی نه یک نمونی سی مفت آئیگا ما کاری لکی نه گپ کدی کو انی تو نگو کاری نه یک نمونی سی آئیگا لکی دیا که دیگه نمونی لکی دیا که دیگه نمونی لکی انی مانگو گو یکی چایان یکی آفرین چایان یکی چای کارینا 10 نفر دیگه مردم نامه مانگه تو پچی آیان بیحل کنه انی من یک نمونی مانگو تو تاج یک محمد بریساگ آفرین هم هسته مانگو ولید گاربونی هم هسته مانگو ایوبی هم هسته این چوم مانگو که عبدالله روانبود هم او هسته این چوم انی مردم ماترا نامه چیز گوشم مانگه تو درست شموش تو واجه یکی پاری نگه اوکی ما سجینا ایشی هور یک کنم نمونه ای ما گوش آفرین ما درستا هور کنم ما نمون ما گوشیم دکتر که تاج بلوچی محمد سیاهه دکتر تاج محمد بریسیا ما پجاکارا من زانر چ نزدیکا دکتر تاج محمد بریسیا ما بابا هور کنم زانگا من او نگفتم کاری نایا ما هور کنم درستا هور کنم بل تو گوش دار نک بات نه من گوشان که آ کتابه که شما اودا لکتش شما وتی مثلا اما سید رهبنده سید و بلوچی زبان من نظر تو کا مسجد سے سید کس نیست یعنی ایشی بر هیچ بلوچی چوک که واسطه پوشیده نه هیچ کس واسطه هیچ کسی حتی چه بارم کاری نه واسطه این مسئله پوشیده نه بله نیت ایشین که چه ایشیا یک دولتی حسابی هستی ایشیا یک حکومتی یک سیاسی مسئله شی که طرف بودجه بیتی طرف تلویزیون بی طرف رادیو بیتی مردم مثلا تلویزیون جنات شبکه یک دو سه چار پنج شش بلوچی گپیں دیوانے نیتی بلوچی زبان ای ارو جنجال یعنی باز حل بند یعنی متوجه نه بله وقتی که ترا ای ظرفیتی داستان نیاند هنی همیشه که مثلا بانو کارینا جهانی من واسه سنگتی دیم داته کا منتلا و مهندس مسلمه دیم داته کا چه کلیپ دیم داته که بانو کارینا گپیں گو صدای امریکایا در رابطه با زبان بلوچی و بلوچی چیه یعنی تقریبا چند دقیقه گپ جباله 20 دقیقه چین چکا من که نظر کلیپ هم باید بچاره هسته ما سیف کوی نه چه شیعه من مثلا من برادر ما لوٹی یک بحثی بکنی تو چرا همش رئیس سری بنده خدا دل به دیوان دیما بری مار کاری اصلا اوکی بابا شاید ما شاید غلط بابا کو منی گپ تمام بیتا منی کارینا گپ تمام جانی بهترین آدم بود تو بله مار زنه چه کار واجه بی پاری مردم ما او اصلا پاری تر چیزی او گوشم ما پاری جان زبانی خبر تو کنی هم سیاسی خبر اسیا نکنی شما اتفاقا رفته اتفاقا تلویزیون همی گپی گپ پرسا نه شهر همی گپ پرسا تو سای چیچو روچی اما ودی که اما دیوان تو کا ما گو کی ابر تو همی خبر گپتا دل تو کا داشتا همی خبر تو اصلا ویل نکنه اصلا تو ویلی بکا تو بله تو کتاب بیل ما بده گپ کنه گوره تو بگش ما یا تو دیماتی دیگه مردم هم گپ کنه نکبخت او تو وقت گوشه من زبان چیزی سر پیر نبی درد پدا گوشه که آش پاره شده جان من روان چالا تلویزیون استاد من روان گپی چالا کتای تو ما خدمتی په گوش ما دارتی کوتا گپا ما اوتی گپا میشه جاتا ما اوتی من گپا رو جالا بله دیگه گپ هم دائم تو شهری ده آنگو لوटे تو مشکل جوړ کړ ما لوटे مشکل मैं भी فقط اطلاع رسانی بھی تو لوटे مشکل جوړ بکنه مشکل فلانی چوش نیست ما کرتا اتفاقا آ گوشم کرتا مشکل نی
ما و همی گپ کنه ماشا مشکل نیستی تو بله کتاب تو گوشه کنی آن من کی بند کاره آینده تو چند کتاب نوشته که تو زانه مشکل نی تو چند مقاله نوشته که تو زانه نیست من تر همی گوشه تا گوشه که ماشا تو تو بلیک مردم تی همه تو یک جمله با سیاهه کارینا نوشت کد کنه تو یک جمله همه بک چنل بنویس یک جمله فقط با روش کارینا جهانی بنویس من زانم که تو راست باشه یه چیزی که مردم نزان نباید این که مبتلا ما دیگه کاری کنم ما چاره تو دیگه یک جمله همه بک چنل تو بنویس گوش یک کن جمله تو فقط گوش یک کن دیگه جمله کاری بکن مردمی که نه تو یک جمله افک تو بنویسی چه گوش تو کن تو زبان گوش کن بارا گپ من کن تر دیگه پیشنهاد دیدم من تر پیشنهاد دیدم تو زنی چی کنی پیشنهاد منده ندارم نه من بلوتو نه من بل تو گوش دار تو نکبت تو گوش دار تو بله گوش هم نداره نه نکبت نه پدنه خبر گوش تو نداره نیله ماره آتی دیوان خبر گوش دیما داری تو ببر می خبر من تر اون گوشم من نو دیوان در بریا دیگه جور ببری من زبان بلوچی تو کا نو در بریا تو دیگه گوڑا کاری نو دربری گپ یہ نباید تو بیتی که پلانی شهر ہیں یا پلانی بدی من تر تو من اگر تر نو پلانی دربری و شهر تو نو پلانی دربری شهر جهر نیند گوش من با دیگه گپا نکنه ما از دیدگاه سیاسی چارنی باشا وقتی که منی زبان هنی در تو حمله ما تو کی سیاسی دیوان کسایا نگیتا ہے ما سیاسی دیوانی وہ نہیں اوکے وجه پاری اوکے اللہ باوٹو جو مارے جالا گوش داره من بچه اتر سر درد هم اپنا حقا ساری که درد نکا پر بچه پوچی ببنده و خدا حافظ جو منو جالتی گپن گوش داره میگم این نه که بابا جان این راست یا رد مردمی که یک جمله یک گالری دی نوشت کت نکا پده یه زبان زان سرا گپ کن گوڑی ای جوان نه نه چه چون مردم دیگه نامگه و ایشی یک مشکل نیوچی زبان هست مشکل ایش که هر کس شنبو شگز کتا هر یک مردمی درکه یک نوکی رهبند دیما یاری که بزان ای شما نزانید یک مردمی هم نیست که بزان من زانم پده دولتا هم ایشان میدان ده نی پدا چه بلوچراج نوشتکار و نتکارن یک مردمی ایشان سیاه که عبید چه وقتش ننویسی گوری این مردمان شما فکر شما یک مردم در بگیری ایشان رهبند بینیسی یک مردم یک گالره دی چندشان نوشت کت بکن وقتی که سید رهبند توزانه هزاران کتاب نویسته بی محتاق روتاق درو هستن های حاضر سید جند 25-30 کتاب نوشته این مردم یک کتابی هم نیستن هر یکی چندشان پرک نکن یکی هم نکشن درستانش بشن بس یک ایوبی یک کتاب نوشته هموتی رهبندی گوشت و بس هم عبای چوتی که بنده خدا رحمتی کن فوتی که نگاهی رهبند ننوشته نو شما همشی همین چه بزانه وحدی که یک بعد از زبان یک چیزی نه بدن که تو این رهبند بزیر یا مزیر هیچ زبانی یه داب نبوده که حکومت تعیین بکن ابد چه آینه که رندا میچی بوده چوش که ترکیه یک دیکتاتوری دارد که گوشتی که وجه شما مثلا این آرامی آبان یل بده تو لاتینی آبان بزور که این چوشی گپی نه پیش این آب یا این حرف زورک اصلا هیچ اچ مسئله نه بچه تو تونه همه اصل همه سیاهه و رهبنده دیگه این آبان که این بنویسه یا آب بنویسه نه تی کاری شهر کن نه کاری خراب کن این کار خراب کن که تو هر چی پیشان نوشته بایدشان بدل کنه یعنی بزن یک هر جی راجی سر دور ده دیگه چیز نکن پدا مردم چیزی که واحد باید که بنیندن پدا این نوکی نه در ببرن بچه هنی شما عربی انگلیسی
نوشتکار یک رهبند نویسه گوین گپ ایشین دیگه دیگه گپ اینه که یک ما گویا که دشمنی بی گویا که مشکلی بی نه ایشی من چه پایده رسی پلانی به تلویزیون بگوشی که بلوچی چوشن یا آپیمان بلوچی هنچوشی بعد اگه ایشان رهبند زورگی ببوتی چه ای چو نوشتکار یکی و شهر من همشی نویسه پچی من نوشتکار من وحدی کتاب نویسم من لوتام گشتری مردم ایشیا وانتکوت بکنن واجه پاره شما توار بند بی ما دهدمانی پنجدمانی که شما برام نوش کو شما مایک پچی باید شما توار نیت پارسی زبان چون دانشگاه هنو کارن هیچ کجام پیرو جان وشیاته واجه پاره شما توار مکران بند بود مایت نوش کو گنشتر شما مایک پچ بیت ما ولی شما توار نیت انی من توار نه ها هنو کهتی هنی ما وش کنم نه دیگه نه مذهبیون به اصطلاح در ملکی ای هنچو مقدس کرته ای مردمانش نام گره ای درو چست به در برای درو شد نیمه نزانه گپا ما دیما ببری دیما بری ما بری ای ناراضن هیچ نیلا میکه مکران گوشی بلکه ما ده سیاسی گپ کنه یه پلانی شهر پلانی ناشهر یک زبانی که شد تو یک جمله بنویس گر من زانک تو که یک جمله نوشت نکنی چطور داشته که ایشی شهر یاراوی استاد وقت گوشتی واجه مکرون شهریه گوشت که من زبان باره نزانم و تو پول بی نکتا اوڑا جدی مگیر لوته یک چیزی بگوشی و هر حال آن مسئله سره که شما عبر بید آوات گوشتی که من نزانم بله انگا عبر کو حکم داد تو به هر حال منی که جدی مگیر شرعه عبران بی شرعه کن کتی کتی بله آوات موضوع سره چیزی نزان وقت گوشتی نزانم برای جدی مگیر به هر حال این مسئله شما زباندانان بلوچستان ادیبان ایشان ما حل و فصل کنیم من که ما انچو سرپدم که ما انچو سرپدم که به هر حال شما باید میشه فاکت کسی ایشه کاری کد نکن که هزاران کتاب نویسک بیتا اما سید رعبند برای زبان یک قراردادی چیزه یک منطقی چیز نیست که دید کن که کمو اصلاحات رندا که دولتی چیزی بیبی سرکاری بیبی جمع اجماعی بیبی کمو تک ولی وقتی که شما مثلا هیچو کتاب ترجمه کتا نزنن دولت آبادی که امیر رهبند سراکرا یک زبانی که نظام یافته و مردم به ماننا اکثر 90% شما بشین ماننا برا دیگه من که حالا جنجال چیه سرا بیمعنی معنایی نداری من که نظام خود شما استادش
نه هیچی چوشین جنجالی هیچ نی یا بنده خدا وات همزان که دیگه چوشین جنجالی نی بچه آیک جهدش کن نبو نبو یعنی نبی پچه که بلوچ هیچ بر در ملک دیگه مردم چیزا نزوری پچه که آیه تب نه مردمانی تب نه تو اگه سید گینده سید په هر چیزی که نوشتگی یا کتابی هم نوشتگی یعنی سید گوتی رهبنده رمان نوشته شعر نوشته تاریخ نوشته قصه نوشته نمایشنامه نوشته یعنی عملی کاری کته این نشته او دانشگاه امکانات لچه کی بعدا بوده ملک پا ملک بوده ای ملکان پا پاد گشته گال ای درگید که ای چی کته و ای همایی درگید که گین گالان یا حتی وقت پدا یا گال بلدی حساب نوشته تو بگو یک گالی تو وات آرتا یک گالی ای وات نیارتا بس همین مهمترین چیز که بلوچی زبانه گو آدگه زبانه گو جدا کم بزن همزه زیر و همزه پیش و همزه زبر ایشانی گاری داتا پدا زمایر ملکی هم دیگه دابی کتگن یعنی علمی اگه گپه بکنه آوات دیگه چیزی ولی ما لوٹه دانچ بس یک کم کو سرپدی برسی مردم پدا ما بیان یا جاو کو بنین دی گپی بکنی هم دیگه گپام به گوش داری دیگه جنجال و ما رو کنگی نه وجه مولانا پاره واشیات من گپی تو وجه پاره بجای من می سیاست تو کبی برای مثال داده وقتی که مثلا یک سمیناری هست مثلا پزشکان می دکتران سمینار کنن مثلا یک بیماری باره یا یک باکتری باره یا دیگه همه متخصص مردمی که نظر داد خود کنن میشن تبار کنن هر کس که چه دیوان واری این مشکلات و این مسائل دیوان واری دیمان نرود که حتی کسانی که مثلا شهریار و شهریار وقت گوشی که من مثلا دکتری نام یک سمینار پزشکی توتا که تی حکم دم یا نظر دم بعدی که روشن دوی که یک زبان شناسی مسئله یک سیستماتیک مسئله که همون تخصصیه گوره همین زبان دانان بعد وقتی تو که حل و فصلی بکنم یک چیزی نیست که منم بیایم نظبتی نظر ما چی نزنم من چو مثلا سیده من فلسفه سامجن لاتی چیزانه که شما وانتا مثلا من صرفت بودتگم من سامجن که همین چو سامجن که گوته واری مثلا مردمی بیتایی چیز من سامجن اما ظاهر چی بیست یه فلسفه نوشتار چی من صرفت بودتگم ولی تخصصی مسئله سر ما جرات نکنم که عبر بکنم دوست دارم که من بنندن گوش بدن مشکلی منی خیال منو مثلا شهریار و دیگرانی که این مسئله سر کار نکتگان یا تخصصی هم نیست بهتره که بنندن گوش بدن و میشکا شما چی ما نندین گوش داریم باش مولانا تو گپی بکن که ما چوکمو البته ما کرانجا یک کم که ما را نشت ما چوکمو چی بی تو مثلا بلا عادت نیک بختن چو گپانی در میان مردم چیه که این بنده خدای نام هم گپ ما مجبور بوده یک چیزی بگوشیم این درست و پدا سلام و درود و دراهی واجه استاد و مجلس پلی براهندگان شما را سلام من نبیدگم ایدم و که واجه ها خبر کده من باک و من آد کن دیوانا من در ندون لگانه یدم هنچو من چردم دیگه آد کن هنی دیگه منی دامک آد کن و دی جاها بی ها تا خبر کو واجه استاد پیروت خبر کو و بلوچی سیاه گئے او گپ همیشه هنی من تگی سیاه که دیمین 80 ماسد 70 ماسد
یک مزنی گوستی و جهودی بزن 1920 تا 1950 که سید پیدا 30 ساله در میانا و بازی گپ بی بزن وحدی که وجه انقا کردیم و پدا های محمد ندوی که تو یون ودی ماهتا که بی یا سالتا که بی ای دیما کاران یا رو تا کو بلوچی و کم کم همی سیاها گنندم تو گو همو شاور کنه چون دیوانه بی مکسی هاوسا اینگا اونگا پدا چه منطقی سیاها گا و گیشو دیوارا دیگه ارم منطقه همی تازی آبانی پرا یعنی جنجال است حالا پدایی که سید رومن و دیما کاری وشی که اگا بله گروه منطقی نو همیشه بچون منانگ کارا همیهی و کتاب نویسی پرا و با هنچو کتاب هیچ لبزانکی پرو میدانی نی که واجه سیدا با وحشی چیزی پمشمای راجا ایر نکده خب همه عربی تازانی آبانی تازی آبانی جنجالا که واجه شهید سبا به اصطلاح چمشان کو دیدانک و نظریه دیمه که ایشون که یه گپ دیما آورد بچه یک عربی بی سرا یک جدالی مشمای لبزانکی واجه هم بیده همی که گرا گیشو دیوار بیده و من نده مردم هنی همین نیکراهی پرا که کمی ما چه بخواهیم چه بلوتین چه نلوتین که ای است بله دیگه هم سید رحمندا همی ارای گیشو دیوار هم آدکه و شهر را سرجم بیده مرو که تفسیر قرآن پاک یعنی یک تفسیر گدی تفسیر به بلوچی زبان که آدکس سید رهبنده یعنی چی؟ سید رهبنده همه پیشی ولی شرگدار و ندکار و کچکار که نمانی تگرش بچون نیمون دیگر هم آدکو ایرموش کنن که مشمای نیکراهی زاند کارون بزن آدکو من نه حتی و مروچ مشمار یه تفسیری هستی که یه تفسیر گدی تفسیرین دیگه هم سید رهبنده بزن دیگه یه من نگر راجا یعنی آدکو سرجمتر بی به هنچه در میانی آدکو همه پیشی ارای چون یکی همزه دیر کنه و ریس دیا نه که ما الان نلوتون یه گپا دیگه ریشه و تپه پشتا فادا بجنه پکار نی دیگه و بعد یه بی که گپ بی پروگنی و الحمدلله مرو راجع هستین یه هستی پم شما باید یهی مشما دیمپونی کنی یهی گشتر مشما کامونتر کنی هنچو و فردی و دیگه نوخی گامگیج پلات که رنچ از سیاگا تا نوم گفتن چه هستن که نوم گرنگ نبیدگن که هون جود کده و ولی چه مای روخای سیاهگی بمشمای راجع بیارن دیما پل راجع نزرتا نمانده ندکارون ازمکارون مرو که هر پرامش واگندگی سیاهگا منوک است و نویسوک است و وانوک است دیگه نوخی تپی و تنپیلی ایدونا بیارن دیما دا جی مشمارا با دیم رویا و پپحک و پلگار کنگا به حتی به همی سیاهگا هم است به واحد فده و به شرطها و شروطها بقال عربیا و
مورا پکانی که یا چیدگی پا مایر بی یا چیدگی بی پا مای لبزان کا که مای سرا یا نومیس که مورا دوست نبی مای را دوست نبی ایر بی حالا من دیگه گشته یا نبجون گپا به همیشا کمی این نوخه گامگیج مشمای ندکارون آماچین گپونی آماچین ما ایر برگ نبی گپ ای گپ ایر برگ نبی اگر اوریشمی تلا بی اگر پاک و پلگار کدگی سیاحک بی پرچا که یا چیدگی سهار یا چاکینی که البته یعنی بلکه انشالله خیری مش مای راجع کنیم ولی این گپ است که اگر شما وحدی بی که همو خیلی سرجم با اگر نزوری مش مای سیاه است آهان هم بچینن و سرجم کنی ولی بشریک و میا بشری دروش مگیا و انشالله یک می واقعی و دستبندی چه راجع و چه راجع جودکارم گیش ازمکارم و گیش چه می هستیم و دنی ملکو که ای بلا می راجع امیتانی جاگاه به هر پریا راجع پشتم می واقعی و می دستبندی که گامگیجی که مشمای راجع تاوپر کند و بزن دیگه دلپروش کند و دیگه ارو جنجال عد بی آهی دیما بدارند اگرچه اوروشمی طلاح بی نظام اوروشمی گل بی کماش بی هر گهترین چیز بی ای منی ولی جندرای وها گو تمام و ما واش حال بیسرا بیده مش مارا نبیده چه کده مش مای هستی ادبیات شفاهی بزن سرزمانی گفتاری گالوار همون ربطن تو گو همه که ربطن تو چه دگارا بیدن بزن گفتی گراش برتم باز همچون نیه و چه مثلا آثار باستانی که مشما سررسی نکدن و چه حتی همین سرمایه های معنوی مثل زبان و یه چیزم و خدا را شکر الله ستان بگیرین که مشما را همچین با مرد بیده که لحتی اچه مشما یه میراسانش آدکه بزن دایرت المعارف های دروش مگا بزن آزمان که دروش مگا شگره دروش مگا سینما دروش مگا کتاب لغت های دروش مگا دیما ورتا و کمی و کسری نی بلی شما با جود کنین که اتفاقی و تیوگی مرهبند و گیشتر دیما بید که شما الان روی درات کو روی نشت همو انیر ندکار ایشش من نتا اصلی گوریچانی نیمگا کمی وتی رهبندا و دنی ملکم که همی نم نگرای سیاه انشالله که هم مش راجع دیمه نوشتی و نداری بچا که بازی هنچی جهد آد کن به سیاقه پراکی فراموش بیده و کسی نمش نگی و نزونتش حتی سلامت باشید پیر که اگه من بونگا پیسرا ده خبر نکو من هنچی ناگهانی آد کن دیوانا و با ما هم واسین که هنچی با مردی چوتایی هست که ابیت چه جهدا که سیاه گای پرا و نیسه گای پرا و کتاب های و رجان گای پرا ای پرا هم که راجب بالاخره وانوک پکا بنیسیم پکای وانوک پکا وانوک وادی که ده سیاه اگبان وانوک کم بان دل پروش بانشی ایچی یکی چاره چوش نوشت یکی چوش نوشت ما همی تایتلون که بس کلاب هاوس هم میرن ده همی گپ است شی ما رو زور مونا گاب بیانه المهم که گپ هنچی منی پاجه استاد و واجهون که دیوان حوارت پیل کند که گپ درات کش بی شما را سلام می پیروز جان چیزی اوشی بگوش که اگه نه من گپ دیمه برم نه وجه آره منا اگری نیست چیزی نزانم من نندام وجه شاوه شما یا برانو پشت دارن که تی باره چیز دانیم بلوچی زبان لحبند و سیاهی که برای برکت نکنم من نتونم پرمیش کرد 8 9 سالگی چون که سلامت ولی باش. نیده که یک چیزی در ببرم
دیگه شما اگه خبری نیسته به هر حال شما وطنه اگه من نندن گوش دارم. البته می مرادم همه سرپدیده اگه سرپدی گرگه مثلا یه نه که بس یکی ده سخنرانی کاد که گوش داره مثلا یک گپی من کنم یک چیزی یکی سرپد به یک گپی دیگری کن ما سرپد به میشه یک چیزی ما و شما شهر زانه امیده بکنم اما اول دیوان گوشت میشه زبان چه آسمان نیاد که هیچ زبانی چه آسمان نیاد که هیچ زبانی این زبان این زبان بزن قدرت تکلم نشان پارسی گوشن شرط سر باید به خداوندی دادی ولی زبان انسانی جوړشتی بزن یک چیزی که انسان جوړ کده بر حسب نیازی و هدف ایجاد ارتباطه شان ما پارسی گوشن که شما شرط سرپدش به هدف ایجاد ارتباطه نو ارتباط هرچی آسانتر کدی آسانتر بی هما داب که درو آیه بزانه بزن خاص بی عام بی زبان اگر عام بو عام یعنی پهکی مردم آیه سرپد بودن آیش واند آیش نوشت گورا زبان دیما رو اگر نه تو زبان گیچین کنه بس به یک لحظه که مردم گورا زبان هیچ برتی ما نرو درهی زبان زانتان درهی مردمانی که زبان پیدا کاراین گیشترین جهدش همشیه که زبان آسان تر بی نو می مراد ای گپد نه که ایشی و آیه گپد آسان تر همایی که مردم آیه بزیرن بمنن یعنی اگه آسان مبی مردم آیه سرپد مبا مردم آیه نزیرن پچی پناهیان گران بی بعد از زبان باید که همه وطی بندری تواران وطی ابرمی توارانه پچی تو هر سردگار یا هر سرزمین یا وطی حاسین تواران هستن چوش که تو بلوچ هر چی بکن عینی نی تو اگشی پس زور مان ریچه ای مان ریچه نبی یا قینی یا غافی یا یک آب دیگه فرق نکن گوره آسانتری همشه که گو همه مردمانی بزن طبیعت زبانی یک چیزی که زبان پایدار کن اگه گو مردمان جور مبی آزبان نمانی پدا گویاک بی زبان یعنی چوش بی که هر کس آیه سرپد بی هر کس آیه سرپد بی چوش که بچه تو زبانا تهر هستن لحت زبانا بچه توارانی حساب آیا بلوچی زبان یکی چه آیانه که توارانی حساب لحت زبانا نه زبانا نشانانی سرا چیر بودن چوش که چینی چوش که ژاپنی زبان نشانانی سرایان ایدا تواره ایدا توارانی حسابه میشه توار که تگلی گال بزانت هم تگلی میشه دود بود بود میشه بود بود نویسه یک دابه نویسه یک دابه میشه می مراد همیشه بله ما کرانجا آت کو مارا دیگه نیمی کاشید ما لوٹت یه چیز کی سرپدی علمی بسل دیوانه بده نه که فلانه کسی نام بیارین آیه چی بکنه یادگر بکنه بله نو می مشکل ایشه که ما و شما پیش چیزی یک دیوان بونگیج بی اول یک ذهنیت ما را هست همه ذهنیت سے بزن این مردم این گاپا کا حتما لوٹی پلان مردم ایده یر بچن یا پلان مردم دیما بیاری نه ما و شما لازمه که با لحت چیزان بزانی زبان باره بزانی پچی من هنو 10 سال بی من همی زبان پداد هنچو روچته بیگا شبته سبه کاران
درس دیان، کتاب نویسان، تایپ کنان، کتاب صفحه آرایی و کارهای فنی کنم. به هر حال یعنی روزی 7-6 ساعت من گو همین زبان گلاییشم گوره. اولی چیز که پیک زبانی همین آسانی انتی بچه سید تو طرز فکر بچه همین همزه زبر، همزه زیر، همزه پیش که هنی درستی یه نوکی مردمان که آت کگن ایشانش زورته، ایشانش نیست. این نوکی رهبند تهینو کن که هر کس نام نگران که لحظی بلکه چکمو حساسیتش پدرد من پهکان ای همزه زبر، همزه زیر، همزه پیشا در کرده. وحدی که ایشان من جند وحدی که وقتی نو در بران درس دیان همزه زیرا من اوشان بچه تو پارسی همشیه نیستی، پارسی که نیست بچه در باغ، در باغ تو چطور نویسه؟ د ر ب الف ق یا فاصله بین در و باغ. نی در باغ دیگه چیزی، در باغ دیگه چیزی. در باغ تو بچه ایدان ای کسروک ای در باغ ایدان یک کسروکی یک زیری تو گنده ای زیر گنده که نقش متممی ها بزن مشخص کن که ای در باغه گی در باغ نه باغ داره. نو سید گوتی هوشمندی آد که همی زیر گوشتی اگه من زیر جنده بیلو بزن زیر جنده بزن در چیرا یک ری چیرا یک کسره بدن این مردم یری نکنن تو چون بی پدا همه در باغ وانگه بی گروه گوشتی من یک همزه ایده گیش کنه این زیر سرا اوشان کردن کنه ایشی بنویسه نون در باغ یه دابا دیگه پدرا دیگه یعنی زبان ایده گویا کبی چه ایشی یک برتری یک شری یا همزه زبر هم همزه زبر هم همزه زبر هم که زوره نو تو چه همزه زبر دیگه بازی نقشی هستی ابد چیشی که یک الپی دیگه بازی نقشی هستی یک جای نقش مفعولی هستی یک جای دری معنای ده باغا برو بچه باغا برو باغا نیم باغ ایده و یک کلمه باغ همه باغ فارسی باغ یک کلمه سید یاد گوشی شما را واحد که شما گال سرجمه دیگه شما علی پیشی گیش مکنی که همی گال جنده کپچوند کنی دیگه چیزی گیشی کنی نه باگ یک گال یعنی بچار گویا باید یک زبان ایشین که گالان چه یک دیگه رو گستا ببن تو بزانه که ای گال چی آ گال چی نون گوشتی گوره ای باگا ایشی بدل تو علی پی گیش بکنه بعد ایشی سرجم یک گالی بی دیگه باگا وادی تو چیه چاره باگا ترنی لفظ بلده تا نون گوشتی گوره ای دابی نکنه همشیه الف جاها یک همزه زبریه کنه نیم بچه من ایشیه گوشان که ایشان یک وحشی یک شری ایشان سید گو پیگر یارتا پدا سید جن تهنا نبودتا کشان یارتا سید جن تهنا نبودتا کشان یارتا او دیگه دیوانی بودتا هر چی زبانزان هر چی نوشتکار هر چی بلوچی زبان جهدکار بودتا او دیگه یک جا بودتا ساعتان ماهان نشته بحث بود نتیجه گرفته گودی آسرال همشی بوده که همزه زبر همزه زیر همزه پیش زورک ببیده همزه پیش باره بچه همزه پیش او نو ای نوکی رهبندن درو همی وی ازیره اوی بدلا وی ازوره وحدی که وی ماره بلوچی ود جداگانه گستانی تواری ها دیگه ماره ود گستا تواری ها بی من و روان تو چیه کنه نو ایشی هم وی نویسه من و تو هم آدا بنویسه گوشی پارسی اگر وی زوریتی وقت گوشی من و تو صندلی و نیم کمیس صندلی و میز نو آی وی زوری بله من و تو گوشین که من و تو مثلا حسن و حسین نو ماشو اوی زوری او تو هردوکی اوی نوشته نکنه نه
ای وا چپه هورد کنه نوشتم گوشتی گروه من یک همزه دیم ای اوی بولسه نویسه ای مجبور بم بنویسن تی بزن یک زبان گویا کبی می مراد ای گپانی کنگد نه یک بند خدای نام گرگ نه یک میچی کنگ لحتی به اصطلاح جنجال همین سیاهی که تا هست سیاهی بس یه نه که گوشته یا ای گوشته نی اگر کسی اگر یه داب دیوان دیما بره تو یه داب گپ کنی ای شرطیر بی پچی ماشمار نوکی سرپدی رسی ماشمار کار ایشی و آیی سیاهی نیست همین زبان سر جند اگر من نوکی هم مرچی بودی چم پچ کتا گو چی کتا بل من پدا هم دل نبو که ده من گو هم سنگتن توارش کنم همی که یا گپ بکنه بل منی برازات که مکرانات کچو کم کی نواش بو پدا بیا برزک ماشما گپ دیگه دولتی ما بری سنگتن که جهل نشته که هر کجا میکه بالا یک جوستی کن یا چیزی که ما پا دل پاکی پا دل واشی دیوان کتا و گپ کنی دیگه نارضایتی ایشان و دل رنجی مبی واش سلام ما کرنجا بیا برزه تو پدا ما چطور پهلی لوٹیں که کم اگر داب مداب بو اسلم جان سعید جان محسن شبیر هر کجام کای برزه ملاخر ما واش بی بیا برزه ماشما همی واد در میانه گپ بکنی گپ سیاسی و چشن جنجالی گپ نکنی من توار پیدا که واجه پاره وجه شما تا چاره سر پیدا کن. میں استاد کریم جان اماد بچه هر بونگه پیسر مردم اگه یعنی پیشچاری مکن یعنی ذهنیت پیشی چی مکن و په جوانی و په ادب گپ په دیما با مردم یک آسرال نوکین رسی یک چیزی برای سرپدی نوکین رسی یا چیزی من سرپد با یک چیزی دیگری سرپد بی ماشوی مراد همشین یعنی کسب اطلاعات اینفورمیشن یا که دیگره بدهیم به جایی که گویا که دیگره دب مدب پوزیچنگ بزیچنگ بی و جشاو توی سنگت جهلا اکرکس بیارش برزنه درو تو درابات واجه پاره ای و یه دیگه واجه هانه اگه بانو که یا دیوانه نشته واش با درود واجه اسلم جان اصلا واش یاته یک سلامی ما بدهیم واجه اصلا و واجه که و استاد کریم علیکم سلام جی واجه پیروت کلم واجه کریم سلام علیکم درود و درآمد ترجمه استاد امید شما خوش درآمدید منتوار واجه شما دعوت من توار که نه من چوچو واجه پاره شما تبار پیدا که بلی من یک جستی کنم بلکه کمو آورد ما برو جای واجه باری استاد زورشاه سید رهبند وقتی ما گوشیم سید رهبند منظور یه رهبند و بلوچی نوشتان که یا شما گوشین که مثلا یه پیمی که بلوچان عبر کنن به هر حال سیدا چی پیسرا بلوچان بلوچی عبر کتا یک نظمی زبان تو که یه نظمی پیشا پیش بیتا ایه حساب و کتاب مثلا ایشه نوشته که مثلا بلوچی گرامر همچوشه نزنم این که شما وقتی سیاهه مثلا مسئله عبر کنه که همین اصولی که من انو شما گوشت که مثلا همین کسره و این چیزان که من بی سمجان که همین مثال در باغ و شما گوشت که این چیزانا
یک نظمی داده که یک علامتی یا مثلا پیشنهاد کتا که یک بلکی مثلا راحت تر بی مردم نوشتن که واسه راحتی پیدا که چون مقصد می بلوچی زبان عبر گویش نظم و نظام یا هر دو یا گنشتر مقصد نوشتن کیه اگر سرپدی بدین کم مهربانی شما. نه ای نوشتانکیه و گوشتانکیه بچه یکی از همه زبان زانتی حسابا نوشتانکی رهبند صاحبه گوشتانکی هیچ رهبند نی پچی گوشتانکی بیتن گالوار یا لهجه ای تا پابندی گرامری نی پابندی گرامری برای گوشتانکی نی پابندی گرامری بس به نوشتانکی پچی نوشتانکی چوشین که هر مردمی چه یک سردگاری بچه مثلا منی که پهره نشتگان با آ مردمی که سرونی بلوچستان نشته یا آ مردمی که رودراتکی بلوچستان نشته ایشان گالواری حساب گویا که دیگر زمین تا آسمان فرق ها یک گوشه ای پنوشتانکیه که ایشان پهکانه یک استانداردی حسابه بی ای پیشی یاد که پا گالواری حسابه گوشتانکیا گوشتانکی خاصیت باید که همشه که رهبندی آنچنانی نیست پچی که تو دیم پدیم که وحدی هسته گو سر و دیم مثل سوریه نگو داستانی و ایشان و تی دیم پدیمی مردم سرپد کنه بله نو که تو یک چیزی نویسه و تو دیگه ملکای دیگه مردمی ده آوانی تی ایده دیگه رهبندی ما کهده یعنی هر زبانی همی دابه نه تنها بلوچی این رهبند و گرامر مال نوشتان کی من تواریای یا نه شما تاور کمو بند بو دو سه دمانی ما نوش کو. ما همه گوشت که بچه این رهبند و گرامر برای نوشتانکی برای گوشتانکی نه بزن برای سرزبانی یا شفاهی نه سرزبانی یا شفاهی پابندی پر رهبندی نیست بچی که هر سردگاری هر هندی هر محیط جغرافیایی یعنی کیلومتر به کیلومتر این زبان اصوات تگلن بزن تا حتی جای کلمه در جمله هم تگلیته حتی بزانتا هم تگلن تو بچه مثلا در مکران و سرک جنه براتا گوشن در پهره جنه پتا گوشن یعنی ایشان سرزمینی دیگری یا تفاوت یا پرک و پیره ایشان کس کار نداری پچی که باید اینکه همه داب هستن بمانه بس چیزی که باید اینکه رهبند پابند بی همین نوشتانکی نوشتاری زبانه واجه پاره به هر حال حتی من این سوالشه که گالواری حساب ما سرپرم ولی به هر حال وقتی که حتی مثلا مکران یا سردش یا دشتیاری یا حتی لیاری بلوچان عبر کنه لاتی چیزا مشترک هم گرامری حساب حتی گوشتان که وقتی عبر کنه ساختار جمله هم تقریبا مشترک بلوچی من گوشن که به هر حال سید همین جودی که کدا این چیزا بی یک نظمی داده همین گوشتانکی ها یا فقط گالوار ما هم سرپدم که فرق دارید مثلا بزانت مثلا هر گال یه بزانت هم فرق دارید ولی ساختار جمله چو فرق دارید مختلف جغرافیایی منطقه هم. بچه چارچوب زبانی یکی شان بشه چارچوب زبانی یکی
چارچوب کلی زبانی تگالوارا هم یکی. بچه تو وحدی گوشه که این زبان هندی اروپاییه، یک مشخصه که هستی که شی هندی اروپاییه، یا این زبان مثلا ایران قباستان یکی چه زبانانه، ایشان یک مشخصه های هستش. بله ای که به اصطلاح سرزبانی ها این چوکی یعنی بازی پابندی په رهبندی و گرامر نیست. پچی که بوده مردم دیم پا دیم گپ کنه کم راحت تر گپ کنه. بعد کسی نه تر ایراد بگی که ایتی جمله خرابه. ایده رسمی حساب و نوشتاریه. حالا کریم جا ایده نشتا شرطر چه من ایشان زام. کریم جا تو اگر بهتر گپت روشن تر کنه شرطره. گلدرات درابات من هذا يقام مني لكو هي الفرق نقول واجب محمد جان گوشی که مسئله بلوچی مرچی رهبند مسئله بلوچی منی خیال رهبند نه بلوچی هر رهبند که نویسک بگه ستا کرزی اما رهبند که سید نام مشهور سید رهبند در واقع سید رهبند نه بلکه بلوچان رهبند جورش بوده و سید چیز گیش بوده یا کمی رهبند یا که اما یا که چه بونگش کاران همی رهبند خواجه اکبر بارگزایی تام اکبر بارگزایی پدر رهبند نوان کرد دیگر رهبند زور که گوما رهبند که افغانستان چاپ بو گوما نزدیک که همه رهبند پدر اپسالا یونیورسیته دانشگاه چه کرد کنفرانس لوٹائیں تو کمگه شما رهبند یا کم دیماتر چه کتش ای دیگر رهبند که هست همایی که واجه مولانا عبدالله نوشته وچیان ای پاک واناکم ای پاک کارمار زبان پاک شاباشه بله گپ ایشی که مسئله اصلی بلوچیه ایشی که مارا دنیا تو کا که ساس 40 تا 65 میلیون بلوچ هست 40 میلیون هم تو مگر بگوش 20 میلیون 20 میلیون تر دنیا تو که هستن که بلوچی خبره کنن ها که زبانش بیان کرتا کم ز کم گوشم و کم تری آمار من گوشم چه 20 میلیون تر بلکه 5000 6000 یا 10000 مردم باره هستن که بلوچی نویسن توانا به زبان جوت کنه یا نه اگر हमें 20 मिलियन ना 1 मिलियन 2 मिलियन हमें जबान निवगा दिलगोश बुकते हम मार्च बाद दिमात्रते पे खातर गेस्टर माशमा पे के चेवे कने मनी खाला जोत बकने के बलूचान मुगोश वाजे बिनुस से वाजे वो जबान निवगा दिलगोश बकने वशी मा बलूची न दानी हमा चीज के शमा खबर करने हवा बलूची हर चीज के शमा गोशे के हमा बलूची است हमा शमा खबर करने هرچی هیچ بلوچان هیچ گالواران فرق نه همه گالواران ما شما پیک زبان اهمیت بده گوڑ مشوی زبان ودی همه گالواران هر گالواری بگوش واجه توی گالوار اصله بنویس آگه بنویس تو دیما بیاد اما مدنی زبان دانتا گوڑ باندت فیصله کنم وقت گهتنی سنه داوین دسته بی و پده مشوی گالواران گار نبود همین مثلا تو نروژی بچار یا نروژی سوئدی این نروژی سوئدی که تو بچاره ایشانی تفاوت چه پهرایی و کسکندی هنگت کمترین بلکه
तच्चे बरसी के मसलन पहाड़े गो राक्षानी या गो मेरे बोक्टी है ये बोझदारी है गा पीछे एक माशमा जो बेकने के होती हमें मर्दमाना दाइमा दिल बड़ी बदे कि बिनवी से बुआने ओ इसी मदने ही जंजाल जोड़ना हर बंदे बिनवी ये नबी ये जंजाल नबी पर शी बांदा मदने जुबान जानता बांदा की बलूची वजारत खाने बीबी दौलती बीबी थी ची बीबी थी गोड वो तो मदनी जुबान जानता नहीं आए तो फैसले करना तो गैत्रे हमें अडांदा नहीं किसी ना हमें मसलन कोर्दी माशमा विचारे कोर्दिया कोर्दान तुर्की कोर्दान ओदान रोमन अनविसगा तुर्कमती जुबान रोमन गोन अनविसा वो कोर्द तुर्की कोर्दा हम वती रोमन अनविसा वती कोर्दिया कोर्द के अराको ईरानो सूर्यो ईशाना हमें अरबी अलबाई गुनन विसगा हम सारे चीजें गेश कुतगेश हमें दाव कुमाशमार टे हस्ते आप पवत हमें जबरदस्ती हम चेकता जोड़ कुता वो अनविसगा नु वती दाबा अनविसगा ये वती दाबा ये हेच मदनी जंजाल नहीं वो ऐसा होती स्क्रिप्ट बदल कुत कनन चे कुत कनन वो बांध दशान दौलते भी ये मदने नोके जो दे चे कन बोंगे चे कन मनी ख्याल माशमा जुबान ने होगा दिलगोश बकने कार के हार का कुता सता कर दे वाजे से दा बास कार कुता वाजे मसलन नदुई बास कार कुता वाजे के आजाद जमालुद्दीनी बास कार कुता वाजे हुजूर बख्श जतुए बास कार कुता देखा बाज मर्दों कार कुता मसलन उनका वगैरह या दिगर वगैरह या बेगल वगैरह या दर मुल्की मर्दों नु एक कारण पाक बितगा बले पदा ये बलूची 1000 दरसद 4000 बल्कि 1000 कार बिता 999 में हंगा थास्ती बलूची जुबान सरा वही कार हमावादी पूरे भी कमाशमा सिंगन बलांच मतोर से हेच मतोर से चीशी मस्जिद तर्जुमे कनन बांध मन कसे इरादगिरी तिया चेका मतोर से मां जिंदगी चीचू मां जिंदगी 20 साल 30 साल 40 साल 50 60 साल देगा बांध मार शमूशा मई नाम कसे नगरी तचे के बगोशा के फलानी चून में मैसर इराद बिगड़ा इतना एक माशमा पैकी बिनवी से जोहद बिकने हर दाव के कुत कने गोड सता करजी हो वती हमा गालवार शवा बिनवी से गोड शवा मदने हिजमत कुता जुबान है मां मसला जोहद कुता वती वसत हमें तारेंता की चीजें कदे चार चिन वेस्ते की मां जोहद कुता के स्टैंडर्ड बलूची बिनवी से बल मन हमान वेस्ता कान गमन वेस्ते या रजा कुता बल्कि मन कान लगे मर्दों मनी शहर मर्दों हमारे उधर के बलूचिस्तान है मर्दों आवाने कमतर सरपदम बुआ बहुत दारियो बोक्टियो आदगरन गोश करीम गोश तो मैं डियालेक्ट न्यूज़ मैं बोली न्यूज़ के पर्स के मामून गाना ने मामून कलमात जोड़ता कारमार्स कुता ये इराद नहीं बल इसी एक माशमा बल्कि हंगा ताजागा न रस्ते के गेस्टर वती मर्दमानी नेमगा दिलगोश बिकने हमानी जुबाना हमानी ची अच्छी बिकने वो जुबान हाँ चुच्चे बिकने आम बिकने हम के मर्दमान सरपत बुद बिकने वत कलमात हम ब्यारे वतियाना ब्यारे भले जुबान बात से मर्दों दूर मकने के हमा सुच्चा बलूची उच्चे ईशान माशमा गोड़ा वत जुबान कार कने जुबान दारू हमें वरना के एहसास नशास या के
اما پهوالی مردمانی گونه زبان ماشما کارنورد بکنی گود ماشما وقتی سیادی و نزدیکی گو هما پهوالان داریم هما جند مردمان داریم یاد بکنی هنچ بکنی که مشمن نوشتان که اگر یک اما عام بلوچی دیوانی نشتگان مردم بوانندی اما سرپد ببند دیگه ودا گالگنج ضرورت مبی که بران تو کی گالگنج پاتن که ایشی کلمه مانا چه تو کلمه مانا چه اگه جگه کلمه هم باشما کارمند کنی کمانو که تو که پر یا پرانتز تو که بنویسی که ایشی بزن دیشی و ایشی گرد ماشما زبان سک دیمارو یعنی زبان اما کاری که بتگن ای یک مقدمه ای یک اما بندات ایر کتگش که اما زبان بنداتا رهبند گوشه چی گوشه ای یک کم ایر بوتا هم हमें खसमान का नुमाशनामे तो बनिसे हम याग बंदाते हस्ते हम बलूची folklore तो बनिसे हम गेदी कैसे ना याग बोंगी जो बंदाते हस्ते याग देखे चीज चुकने यानी इधर ने के इधर मावत हम मदारी बल्कि दूर बिचारे दुनिया अदबियात बिचारे दुनिया लफ्जां के बिचारे गोल्ड माशमा दुनिया जहानी अदबियात जोड़ बकनी वो लफ्जां के जोड़ कर जो बकनी तर्जुमा करने वो चीज ज़बाना बलूची लफ्जां का तर्जुमा करने की दिगा ज़बाना बलूची लफ्जां के बेदरवारी मड्डी हस्ते बेदरवारी मड्डी हमें तो बस डॉक्टर सैयद बल्कि ग्राम में भी वलखान नसीर हस्ते रजांग करे मुनीर हस्ते रजांग करे मुबारक काजी रजांग करे या मुनीर मोमिन रजांग करे या उनका या ऐसा हर कुछ तो रजांग दुनिया अल्लाह की अदबियात तो अगर मुनीर अहमद बादीनी किताबां शुमार रजांग करे आज जानशतन बे किया मार्क्सिम गुरकी हेच कम ना बल्कि अगर हंचे मजमू शर्माने के आवन तस्वर तो कम नहीं बिता पचकावन चागिर हंचे चागिर ने बिता के मुनीर अहमद बादीनी है मुनीर अहमद बादीनी हम नफ्सियात साइकोलॉजी फलसफा एपाक जोरता वो निवेशता kan तो का मर्दमान आकाशी कुता नो इधर के माशमा मनी ख्याला गेश चरहबन जुबान चुकने दिलगोश बकने वजूहत बकने के वती मर्दमान बगोशें वजह ब्याह एक तेज जुबान है कैसे गोश्त में बलूची न जाना गोश्त तो बलूची या बलूची न अगर तो बलूची जाने बिनु समादा तो निसे हमादा तो खबर करे लेकिन रहबाना ने तो मर्दमान माशमा चिवकने तबाह मके रहबान या अकादमिक चीजें के दो अकादमिक नियंत्रण तो गोया गप करना तो रहबंद सरा अच्छी सरा रहबंद आम मर्दमानी गप नहीं बल्कि आम मर्दमों की जुबान दे मबरा नुकरा ने के माशमा में निकाले गेश रहबंद जुबान सरा जोर बदे वजू अदकने के गेश हमें वो मर्दमाना जीवजाम बकने जुबान नेमग बियारे के बिनुइसान कलम بزرگم بنویسن هر دابه چپ چوتم بنویسن پدا شاباشش بکنی پرش کما 4 گشت 10 گشت 50 گشت چپ چوت نویسی پدا و سرپده بی که راست مچو بنویسن راستره او ایشین که زبان مردم سرپدن او ادانه که گشترین جنجال ایشین که ماشما زبان باب ده مرچه بعض संगठन بعض वतियान जानकार بعض अच्छे करन हर से गप नबी वशी सयाद रहबन दा हमें चीजें के सयाद रहबन दा नाम मशहूर है ये आम बलूच राइटर चिया नवष्टगन तो फैसला कुतगा कमा दीवाना तो का
عبدالصمد امیری بوده، صدیق آزاد بوده، تانو زندگی خدا رو شکر. اکبر بارگزئی بوده، گلخان نصیر بوده، سید بوده، مراد ساهر بوده، لحت دیوان مراد آوارین بوده، خیر محمد ندوی بوده، محمد حسین ونکا بوده، غلام محمد شهوانی بوده، آزاد جمال الدینی بوده، عبدالله جان جمال الدینی بوده، دیگه بعضی مردم بوده. ایدانه که این چیزان که فیصله بوده مانیتگان تش همه آب و 25 آب و ایشانه شانه الفابین ویشان گلخان نصیره نشتم چی کتن گوشتش که ایشین بلوچی گشتر مردم ای آبانا کار مرده کنه گوشتش شو بردامی آبا چی کنی نو ایدانه که این چیزان ما شما یک چی هسته که همشانم اگه کسی همشانم زوری بزوری نزوری هم مزوری بل پده بنویسن هر الفبای لوتن 32 حرف یا 50 حرف گونه بنویسن بل بنویسن ایشین که ای منتگین گپن و یعنی ماشما وقتی زبان نمیگه دلگوش بکنی و جهد بکنی که بلوچی زبان نه 2000 3000 4000 مردم بلکه لکانی مردم بنویسن همه وقتی کلاو اینترنت تو که همه کلایی که دیم ده مسیج دیم ده و کسی همشه بلوچی بنویسن اما وقتی دکان نام بلوچی بنویسن همه کروان بازار پا سودای گرنگ بلوچی بنویسن چی روان گرن چی بگیرن وقتی چیان همه هرچی هسته بلوچی بنویسن گوت زبان دیمارو زبان بانده که بلوچی وزارتی بی تو وکالت چی بی تو وانجا وانینک بی گوت راه پچ بی گوت راه پچ بی تهانو ماشما پک جوات بکنی که مردم بگوشن واجه دیما بکن وقتی که دیما کنزتم گشتر مردم تو نه مدنی میتینگ هم جور بکنه که واجه مای زبان وانینک بی مای زبان وانینک بی تو لک مردم مرچی که تو مرچی که روش من شمار گوشم لک مردم تو تیار بکنه چی بکنن تظاهرات بکنن یا کاغذ بنویسن امضا بکنن بلوچی پیک می مدرسه وانینک بی ما شمار دلجمی گوشن که 6 ماه تو که های وانینک بونگی جی لک مردم شما توانی 50,000 توانی بکنی ایدان ما شمار ذمه وحده که ما شما بلوچی ساده بکنی مردمان دلبردی بدهی بلوچ اما که تو زبان پشت وشتی بل ما شما وحده که مردمان بیارم گیرو چل بکنم ای تو رده مر راستو آل بلوچی نه ای بلوچی گوڑا بلوچ چه بلوچی جدا بی کاری مکنین بلوچ چه بلوچی جدا بی جواد بکنین بلوچ بوت زبان پشت بوشت منتوار منی گپم بعد درای بیتم بیکار گپ بیتم بله امیدم که شما سنگتان چی مبی واجه ما گپ پہ جات کنی واجه پاری اوکے بامبروٹا واجه اجازه بده من جی یک کامنت که شهریار جان واش شاد که دیوانا واش این که دیوانا هوار بیده من گو استادانی اجازه یک کامنتی بجنو واجه استاد کریمی گپانی پرا من گو ادب و احترام چوشه لیکوا نمانو ای چوشین که تو شما انگریزی بنویسید هر طور نویسید بنویسید منی واجه انگریزی یا سیاهگ است شما پارسی بنویسید گره هر طور کنید بنویسید نظر ای گپ ردیه بری منی فاجه وحدی ما یک وطی راجع وشیم برای بون گره باید داستان پکا گره باید برای گنی پروازی آبوانی حکیم بلوچی آبوانی بانل دشتیاری آبوانی واجه گچکی آبوانی ای کلون راه بنده باید بزن راه بنده تنزه بخوای بلوتی بوانی تجنو بسکنده برا کی پرا نقدا بوانی کریم دشتی ها بوانی نزو آدگه
ناگمانا بوانی صدیق آزادا بوانی پروفسور دستیاریا بوانی گرا چون کن سیاحت آشانی همه سیاحتی شما یک کده شما را توانی شما گوشید تا گپ بیوشید سید هیچ چونی گپ منی واجه ایش سیدا جور نکده سیدا احترام بری مردم حالا برد یا پر راسته وشن سیدا رهبن وگرنه این سیاحت بلوچی سیاحتی تود یک زاندکاریه یا جودکاریه یه پرا بیده ما بونه رومانا بوانی هنچو برای ادبیات کلاسیکا دوره کهن آوتیا بوانی میراث آباد بوانی میراث کنان ره بنده خواهد چو بیده خوب اتفاقا منی فاجعه همی اگه چون تای هزار رهبند مردم راج دل پروشه بید اتیوکیا و گوهمیا و همواهگیا و همکوپگیا و یراهیا و یکشکیا مردم تا پر که نبی دل پروشه نبی اگه چو بیوشی بند شما حالا زنده بگازینید سوسیال بی ماتریال بی بنیادگرا بی این نه حق و واقعیت یا چیزی قانونی یه رکنه یک گپا من اجازه بده که من نمانو که مثلا باشه حالا شما چون کنید تعلوته تا 6 ماه سرا ما برسیم به همه واحقا گرا هنی ما توپرک می وحدی ما رسیم به واحقا که یک رو چی رای سرا یک کشکای سرا منی واجب رندی ما جی بنویسن ولی جود کنن دا بنویسن که وانق بی که راج بمانی پکه نویسیم ما ایر کنی هنچو باید دا بنویسیم منی واجب که راج بمانی بمانی چوشی ای گپ راسته سلامت باده من گوت اتفاق کنگو هزار خبره ابید چه یکی هم یه گپ مگوشی تا و پرکی و چون سیاهی شما بچارین چون سیاهک ابید چه همیشی که هنی یه سیاهک سید ناما برد یا براس مونک ببیا ابید چهشون چون چین چک سیاهک آد که باستانی آد که امیخی آد که رومن نویسگا حالا رومن ها جدا مکنی ها من نتگی نده ادوی یکی تازی و رومن ولی دیگه ابی چکنا نام من شما هستین که همین پرا جودش کده سرجم نبی دیگه واتین و مرتنگانی و نویسک ایشونی جمع کده این گم نبی هم شین کنه یعنی مراد مول مراد چی بیتا هماشی منطق مردم در رندن کتابونش ترجم کنن چیه کنن نام ایشون چیه کده جود کده همین مای زادوگی را و مای چمک دیما دیگه که ما بگندگش نه اینو ندیدگن باز گپ اینه ما باید جهد کنیم که راجع بیاریم یکی جاها یکی آبریچه سرا یکی خطه و کشکای سرا ای چوشه بی که گرا ما ولی بک آد نیاد که واها گونه هم انشالله و مرادانی سرمنزلان هم رسه سلامت باده پهل کن واجه پاری من تونا گپ بجنا واجه لیشاو اجازه دیتے ہیں نا گپ جی او بزن واجه اول قبل از هر چیز واجه پاری عزیز میں استاد مار دوست بھی بہترین انسان ہے ما ہچ ای گپا رنجم نے ما سے جو فکر نکو کہ ما باس بیت ما تو دیوان کو بس گشکند واجه کریم میں گپا منت پاکا یعنی زبردست یعنی اما گپی کہ کوتا من ہچ گپ پی واجه کریم میں گپان تو کا چیز در نگید کہ ما بیاں آئیں گو نات پاک پہ واجہ کریم گپانی مول و مرادشت آ سیاسی انسانیت گوشی کے ای بلوچی زبانا شما کہ انی مثلا شما گوشو دوست زانک سیاہگی ہستیں گوشی ہر کس کے بہرحال بلیک کیتے ہیں آئی منظور شند کہ انگیں وحدت توکا کہ میشم زبان چو آما چینت مارا نیلانت مدرسیان توکا وانگا انی مردم کے کائنتے وات یعنی کول مردمانی گا به یک شکلی که خودجوش کائنتے کار کننتے زبان یاد گرانتے و کول مردمانی گا زبان سرا کار کننتے و حگش ہستے علامہ سفارزان مثال جنگا من منظوری نہیں کہ شما یکی ایر بجند یکی مزن بکنه نه یعنی مثلا فرزان ما وتی طرفان چه گوشم مثلا فرزان دانشگاه اوبسالا یا بانو کارینا گوتی پارٹیا مثلا زبان سرا کار کنتے آلی کیتے واجہ عزیز دادیاریں لکھیتے کتاب لکھ کنتے واکار کننتے مثلا واجہ سید ظہور شاہ ہاشمی کیا و بہرحال بلوچے
زبان بلاهی نمادی و انیلاهتی هستند که به هر حال همه سایگش زورتا و لکگند و دیما برگن کتاب متاب لکم چا ایشا یعنی اگر منا یکی جست بکن ما بعنوان توکی مردمی که مثلا ادبیات بلوچیا ضعیفن تو نودربریا انگا شهری سر یک تاکی وانت نکنه من گوشان که ای زبان که چو حمله بیتا اشانی کاره یعنی همه جهدا ما قدر زانا یعنی بسیار قدر زانا ماشا که ای زبانا این نهی لگند که ای زبان از بین برو چرا اگر سیاهی که تو کا فرقی هستید انچو که واجه کریم ما گوشت انچو که ما پیسر دیگه دیوانان تو کا هم گوشتا ای یک اکادمیک کاری ای منی کار نہیں چونکہ منی رشته نوانتا ای کارا باید بده کاردان دستا متا حتی می سوئدی زبان اسی زمانی استاندار بید که رادیو تو کا تلویزیون تو کا ہت کنا ان ای باروا علی شاہوا یعنی ما ہرچی گوش کو کہ علی شاہوا دا پانچ مامی گپا واجے گا اش بکنا امی گپی اصلا نجا گپی بورت اینگو جتی ما شمالا کشتی ما جنوبا بورتی ما شرقا کشتی ما غربا نگوشتی که اگر زبان مردم چه که وقتی خبر کنته تو که خبر هم بکنه علمی خبر هم بکنه سوای از ادبی گپا سیاسی گپی که تی زبان چطور استاندار بیته که سجی زبان چوب استاندار بیتگا تو گره آگپا هم بکن که بلوچا مروچی بوجه دستانه بلوچا حق حاکمیت نیسته بلوچا آ سنتر اکادمیکی که بیبیتے آیا پھول برسی آکار بکن فرنگستانی بیبیتے نوکیں گالان اس طرح بنندا مشورت بکنا نوکیں گال درگی جان زبانہ بران دیما در شاخصهای مختلف زبان گنی بیبیتے دینی صحابہ گنی بیبی اقتصادیہ سیاسیہ فرنگیہ ایک گیشتر کلمه بیانتے و کامپیوتر بیایتی دیما اسی باروا علی شاہوا گپ نجات اصلا گپی نجات یک کلمی نگوشتی نی من گپ گوش داشتا واجہ کریم میں کریم گوشی بابا ای بلاہیں جنجال نہیں ہر کس پہ بلوچی زبان واسطہ زحمت کشگیں لیکگیں کار کنگیں مردم باید کمالو شرائط سنجم بی نا تو سچویشن بچاچا سچویشن تر چی گوشی ہنی سچویشن تر یہ گوشی کہ تو بلوچی زبان میل کے گار بی یعنی بلک کتاب اگر عزیز دادیار وتی اما ابسالہ یونیورسٹی کا لکھی واجہ پہری اگر کتاب مثلا رجان کنتے سید زوشا ہاشمی کا لکھی بلوچ چوک کنی پا کتاب محتلمہ ببلی بوانی رندا کہ بلوچ ہوتی حاکمیت گیب نی نندا تے اکادمیک مردم درو نندا وات موتا دیوان کنا بلکہ ہفتے کی طول کشی بلکہ 2 ہفتہ طول کشی ماہی طول کشی 12 ماہ طول کشی 6 سال طول کشی آخر عاقبت رسام با یک جنبندی گوشی بابا ای مثلا سیاہ مارا اکسپٹ دے اکادمیک مردما رندا پدا حاکمیت بلوچ دستا بیتے تلویزیون رادیو بلوچ بیتے بلوچی زبان بیتے استاندار من نزانا والله یاشی که من نپاهما یاشی که من یامی برکنه ما هیچ وقت یعنی واجب پهریه کارا که اینچو زحمت کشی ما هیچ وقت بیقدری نکنه هیچ وقت یعنی و طرح سے اجازه ندیا باشا واجب پهری زحمت کشی ما هیچ وقت و طرح اجازه ندیا که بگوشن که بانو کاری نه کار یعنی زحمت نکشی چاہے ایچ انسانی نہیں کہ آئیے کارے تو کا یعنی ضعف مبیتے ہر انسانی کارتوں کا ضعف ہے سیاست مداری کارتوں کا ضعف ہستے یک اکادمیک کی ہوتی کارا روز پر روز آواتی کریئر تو کا رشد کنتے رسیتے انگا آخر روچشی تو چیچو رشد کو توشی ما یک کار تک جاگا یہ بورتا دیما بل نوکی جنریشن کہتے پدے کارا شرطر بارتے دیما نا علم انچی چیزیں تدریجی منسان دیگه گپی بمانی تے نی واجہ ما که تو کی مردمی ما چی گوشی ما وجہ تنا کارے کے کت کنی واجہ پہری واسطہ آرزو سلامتی کنی آئی واسطہ ای آرزو کنی کہ بلوچ کے واسطہ کتاب بلی کی رجاک بکنتے مار شمارام کمک کے دستا بیتے مواجہ کمک بکنی کتاب یہ چاپ کرنے کے واسطہ یا دیگه مدد دلگرمی یا مثلا تحسینی کنی تشویقی کنی دیگه ما چی کت کنی
ما وی و گپا کوت نکنه که واجه پاری تو لکه اشتباه یا بانو کرینا لکی اشتباه ما ای کارا کوت نکنه من دستا بیت نکنه ما آ کارا کوت کنه که آ شرط ترین کار سلامت صوبی وقت منی گپا میشه من دی گپ نی ما واجه کری میں گپا کو 100% اتفاق چونکه آیه نگاه من دوست بیت وشه نگاه یه گوشت واجه علی شاه منزان مات که برزا ما ابا چیا جنو بسم الله که سو بی ما دی دوشی گو ما ماشوان مارچن جنو بسم الله نه مرزا پدا شد گار بیت مرزا چی واسطه سلامت بات نه واجه شما تو یک تو یا هی بلاک کرتی آترا بلاک کرته انا نه تو کات بلاک که نه عاشق ما بلاک نه نه بلاک نه وات شدنا او اندا کہتے اتما گوشی شهریار با کی چیز دی گوشی پر واش نبیته ما انا وجه ما ترنگو واش مارچ نه مارچ نه او نه بله واشه بیت البته بچه ای که مردمان لیکه دیگه دیگه نه ای هم شاید این چیز مشکلی نه ای باید اینکه بی نبی که مردم درو یک دابه فکر بکنه مثلا منو کریم ساک یک دیگر دوستی بل بهرار آیه لیکه دیگرم میگه دیگرم ای بابتا و واشی هم همیشین که آوتی گاپا بکم آوتی گاپا بکنی بچه تو وحدی که یک زبان یه لوٹ دیما ببره زبان سرزبانی زبان نه که دیما بارتن زبانه این نوشتنی حساب زبان دیما رو یکی رسانکداری حسابه بزن گو کتاب گو نویسک گو آثار ادبی زبان دیما رو نی تو وحدی که لوټه بنویسه تو شهر توکشه و جام بنویسه نی من یک کال گجرگا آموزشیار زبان بلوچیو منی جین 10 ساله بلوچی درس دهگاه وادی که من 20 نفر 30 نفر 40 نفر یک جا جمع کنم من گوشم شما را بلوچی درس ده نی اولی جز شک تو چون ما را درس ده چی ما را درس ده نیم بیت نکه تو بگوشه که من هنو صبر کنم این وحده ما را حکومت نیست من ننده یک بری دانشگاه اپسالا اگر یک رهبند در کو یا یک حکومت ما را بو یک رهبند در کو گوڑا من شما را درس ده و نبودتگین گپی گوڑا باید اگر ما گوشیم که شما بنویس شما بوان بعد ما باید یشی هم باشه که تو چون بنویس چون بوان یعنی بچه این نوشتاری یا رهبند یا سیاهی یا من پیسرم گو یک چیزی نه که چه آسمان بیته چه آسمان آیاته آیات پده به همه به زبان همه مردمه یعنی زبان آسمانی چیزی نیست زمینی چیزی زمینی چیز همیشه که مردمانی در میان هست یه نه که یک دانشگاه بنندی ایشی جور بکن زبان همه چیزی که هست مردمانی در میانه چیزی که دانشگاه جور کن همیشه دیما کاری که بابا این مردم ای دابا گپ کنن توارانش ایشن نو نبی ایشه گوشی تو یه ساعت هر چی تیده شنبو شگز بی هر چی تیده دل کاشی بنویس بهرحال اوانوک باید ایشی سرپد بی چطور اوانوک نباید ایشی سرپد بی که هیچ من چشته یعنی وانوک و نبیسوک در میانه باید اینکه یک رهبندی یک قانونی یک چیزی ببی که بزن که نویسو که مراد ایشه همیشه یک گوشن رهبند یا سیاهی نو اگه ای مبی این رابطه چون جوڑ بی جست ایشه جست همیشه ای جست هر که پس ده گوڑ ای مسئله حل منی نظر تو کا مانے کی تی ادا تو لکھتا اے سارگال کے تو لکھ بچی سار امی تایتر کے تو لکھتا منی واسطہ اسی وانا جو راحت ممزہ حقینگ اپا کنا منی کتاب بیر مکلاتا واجہ کئی عزیز دادیار ہمیں دیمیں بلن ایما وات وانتنا ما وانت لکھتا بلوچیو آئیے سیاہگے جنجال چو بھی من اصلا نو در بریا چنگا نو در برترانا ما بلوچی زبان وانگا بله ما ای مثلا من کسا نگوشت من وانت نی ما یک دیگه یک همه کتاب انچه انچو یک تا که درگی جا
یا حتی که بلوٹم بوانا چرا منی واسطہ بہرحال چاہے کجا منی واسطہ کہ منچیاں نو دربریاں منی واسطہ راحت تریں تو گوشه وتی نیلی دیگه رنگ جت کو چاردهی دیگه رنگ جتگ و چاردهی ماها وطارا شیدا وطارا ای شادی ای کملو ای منی واسطہ فکرنا ای کمو سخت رہیں ای کہ تو لکتا ای منی واسطہ راحت ترے مانچو فکرنا البته بلے ای کمو کی تو گیشتے رگا منی واسطہ نوشتے گا تو ادھا لکھتے گا دیم داتا گا اما ترا می پیشنا آتا مگا تو کمل نوشتے دیم بدے مردم وانی تین گورا ہما نو دربر چاری کے آئی واسطہ کجا مثلا فرزن راحت تریں گورا من تونتے گا مثلا وطی حسابا گپ بجنا وطی طرفانچے موشا کہ ماں مثلا یہ منی واسطہ راحت تریں بل من چو فکر کنا کہ ایک تو نوشتا ایک باز راحت تریں بلوچی او آئیے سیاحگ جنجال بہترین من چو فکر کنا نزانا والله فعلا زیدت نه ما هن چیزی که تو گوشه ما قرآن جان ای پچه بلوچی تبه نو ای بلوچی زبان جدید تبه ای داب نوشته پده ای همیشه پده منی جند پچه هنی 10 سال 12 سال 14 سال باز این سالی ما هیچ حساب نکته من بلوچی درس دیگا یعنی من زان نی من اولی چیزی که منی پیگرا چیه که من روان کلاس رگ من ایشان چیه بگوشم نی بچه بی سیاه گا بی رهبنده تو هیچ دابا زبان دیما بولت نکنه تو نی من دیگه گپا دیگه وادی دیما برم نی من ای گپا نکوته هیچ بر ما ای سرکار وحدی گوشین که آقا ای کتاب چاپ بکن گوشی کجام سیاهی گا تو من هم بگو گوشی من هم سرپد به ما ایشیه چون من هم لوتم بوانانی سرکار یعنی ذات در سایگانی فرقا این ذات مبی ای هیچ نکنن تی ای نکنن یعنی دن تو بچه یک حزب سیاسی من دیگه آدم را یک حزب سیاسی اگه پلتفرم بی تو چو آیه عضو بی تو بگو آقا من پلتفرم نی همه تا بیای من گم بکبی نبی باید اینکه تر یک چیزی بی باید اینکه تر یک رهبندی بی کریم جان یک چیزی گوشی البته کریم جانی جند هم سهتی رهبند نویسنگه بله بس همه وا کم مشکلی هست دیگه اگر نه این بلای نوشته کاران گیشتر همین کارا کنن یعنی بیت نکن این که شما گوشه من چارته من این کار من این چو وحده که من ایده زبان کار کنم بیت نکن تو مردم بیاره سر کلاسی پده بگوشه هر دا بشه می دل کشی بنویسی نه باید تو بگوشه که یه دا بنویسی جه چوش بنویس ری چوش بنویس همزه آدگاه یه دیگه تا این مبن نبی زبان اصلا درس تیگ روحانه نویسگ هم نبی اسلام واجه جان باید پاری جان تو برو چای بیار و میکروفونات دو دیگه بند کن واجه پاری واجه استکریم منطقی واسطه واجه پاری گا درود خاصه واجه تواربند اراده درود درابات واجه دادشا چوشا که اگه یه تمام ابرام واجه استکری میگن ضبط بیتن و هنچو که واجه مکران باک چنل تکس دا منو واجه مکران گپان محتوا مطلب چیزی که استاد کریم مگه ماها گوش کو ما استاد کریمی ابران ترجمه نکتم موضوع اصلی مطلب اصلی استاد کریمی ایشی نه که شما هر داب دلون لوٹی بنویسه گوشتی واجه شهریار واجه بارکزئی واجه پیروت شما چه ننویسگا بنویسه شرطره شما مداره 10 سالا که واجه پارایی که شما را درس دن شما را 70 سال بی نیش موتی کتاب بنویسه شما اگر مروچی واهگوها انچو منی دابا که یا پناهنده این چه کشور اروپایی چه اینگو کپتگند منا آ کامپیوتر نی منا اینچو بلوچ گورانی منا اینچو خانواده گوران نیستن من وقتی جودا کنن یک مطلب بلوچی زبان ترجمه کنگم
شما هم وقتی کوشش بکنه. ما امشیا افسوس ورم پرچیا لات مردم استاکری میگا یا شهریاریگا یا ای دیگرانیگا گوشکت نکنم. انچو که در اندام گوشته، هنچو که واجه عبدالحمید ایرانژاد، آزاد بلوچ، کریم باشنده، ده ها نفر دیگر تمام دنیا وقتی یا جا جمع بند یا ملک یا زبان بیگانه یا اقلیتی زبان ها گشته چه 5 جلسه یا جا نیندند، چه بانو که رئیسی بی چه کراچی ها نام نگرن، چه 50 نفر 60 نفر نشته. این 30 سال توکا جود بگین که بلوچی زبان سرا کار کنگ بی پدا هم مردم نیندی کلابوسا توکا به جایی که راه حل باره یا گب بکن مردمانی پشتا دوباری من واقعا افسوس ورم. شما پدا برای برگرده واجه کریم استا کریم که 30 سال کاری کتا چوشین ابری کتگی که شما حساب کن یعنی من بیسته یا دیگه چیه مکنه استا کریم تا روک راستی گوه واجه شما را که اما چیزی آشنایی منی وتی کلماتا من استفاده کنم منی منطقه مردم منی روستای مردم منی شهر مردم نپهمه، بله من تا جایی که جودون رسی چیزا نویسن شما هم بره بنویسه. ایشی نگوشتی منا اصلا تو بلوچی سیاهگ باره من بیس آیا گوه که ار مردمی یا واهش ها تشویقی کتن شما برای وقتی کارا کنه یه دیگران که جوازه اینه دنی ملکانه یا همو دا دوبایی ها نشتگن یا بحرین ها نشتگن دیگه چیزی نزانم. اگر چیزی بلوچی یا وقتی جودا کنن بلی نبیسن تی ایشی مطلب نه این که واجه اپسالا رهبنده یا سید آشمی رهبنده رد کنگه. ما امشیگی افسوس برن که پرچیا شما با استا کریم یه بران چو تفسیر کنه تو گوها دیگه واجه باز مهربانی. ما اتفاق ما ترنگ اتفاق واجه کریم گپ من تی نه گپ نه ترا من و تو من و تو اتفاق من و ترا نگفت تو اتفاق نه ما دیگه واجه اوشن. اسلم جان ما اتفاقم واجه کریم گپ شر پامه تا تی گپ کو اتفاقم واجه اسلم تو تی گپ در اوشن تو مانده سے हमें जामताई के तो काशे पुलमुल जम कने किताब चाप बीते नी फर्जन याकी बेते बुगुशी के असलम तो पुल्ला जाम्मा का मांदेस इशी वास्ता के मारा स्याह के सरा जंजाल आस्ते चा इगापे ना मंतिकी मारा सियासत से जंजाला तो अबर दास्ता बिदार पुल मदे के वाज पारी उदोत किताब लिखी पर ची वास्ता क्यानी 2 दाना सैदानक मसलन स्याह गस्ते असे ई गा पुआसे में कारा मारा मारा वला मन नजाना ما هیچ سرپد نبا بلش خیر شهر که واجه کریم گپ جا شهر که تو گپ جا واجه پهری هم پهری چونکه پهری هم بنده خدای حق هستی پهری زبان معلمی یک استادی آئی هم به هر حال گوشی چیزی که لکه بیتی آئی مثلا ما هم چو بی انصاف نہیں که مثلا آئی دل ہو ریا کول مردمانی کا مزان درک مکنی نا مثلا درصد آئی کاری آئیے زندگی آئیے کاریت متوجہ نا آئیے شپرو چو تو وحدہ پامی زبان سرک واضح نگی نا من داری جائے گا نا کہ زبان بار وگا پیجنا بلے ما از لحاظ سیاسی گو موقع مرچی میں زبان آماچے ہنی ہر کسے جہدی کنتے آ جہدہ ما قدر زانے دیگه ما واجتے کہیانگو پارینگو اچ چی نیا ها استاد ہے یوتی چم می ضعیف بیتے گا می زبان خاطر ہوا دو زانا چم دوی عملی کتے گا واجه شهریار من یه باره سویت پام بود من تا این باره هیچ نگو نه نه تیگ اپ ما مثلا اتفاق نه تو باز مهربانی من واجه که شد در کردن ما آیا که یک دفعه گفتی که بیا شد آکای کجا رو این جگه هم ده پتا کہتے سنگتا واجه علی شاو شد پروانه که خراب مردم نه بله همه گوتی گل سری هسته منی گپ اینه که بگوشن که رهبان جوانه یا رهبان جوانه منی گپ هیچ اینه منی گپ ایشه که ماشما جود بکنی هر رهبندی که توانه لوٹه جود بکنی یکی
بعد همه بلوچی کلاسان توکا من نگوشم که این رهبند چی مکنی یا رهبند چه کنه تدریس کنی ما همه کلاسان توانیم که همه سرزمین رهبندان بگوشن که رهبند بودگا هستن چوشن فلانه هیچ پروا نه و هیچ چیزی که بسه مرچی ما کار مرز کنگی ایش ما ایشی سید رهبند نام داتا این مدن جنجالی نه که ما چی بکنیم گپ ایشی ما گپ پا چهرنی پا دیمی مردمان دیمی پادریچا ما نه زبان زانتیم نه اکادمیک کارو کرده نه چه اکادمیک اما مردمان که زبان چارن تو که زبان کجام بنیاد پکی نویسک ببی کجام بنیاد پکی گیشینک ببی آوان کاره چی بکنن فیصله بکنن تو فلان بکنن و ما یه چیزی که من گوشگا بلوچی 1000 مسئله که هست یک مسئله تهنم ما راه کپتگی همه که راه کپتگی ای بلوچی یک کچا 1000 مسئله آدگه مسائل هنگه دیما پیکه پولن پٹن مننده تو گپ کنن دیوان کنن و گشینن تش مدن جنجال نه و هر کس هر دابه که کتکم بکن گپ نه ما بگوش ای سیاه خرابی ها سیاه خرابی من گوشه بنویسه 25 آب گونه نویسه بنویس 30 گونه نویسه بنویس 40 گونه نویسه 80 گونه نویسه بنویسه جهد بکنه بلوچان بگوش بیای بنویسه واجه نه ایشی کسی اگه 26 آب گونه نوشت گوشین تو بلوچ دیگه نه چه بلوچی در بلوچی آب همیشه ما گوشین بس نه انگا پیشن که هنگت ماشما همه آبانی هنگا بلکه هنگ فیصله بکنن تی دیگه فیصله بکنن هیچ پروائی نہیں بله انگا پیشن که ماشما چی نکنن کسی دیما نگیره دیما نوشتی و مردمان مفت جنجال نکنن گو مردمان ما چه مفت جنجال کنیم که نه بلوچی ها 25 گیشنده با نه اما مردمان جند ضرورت ہے کہ تو گوشه که پرچه ما 25 کتگا همه عربان بعض جگه هم چه گوشن هم بلکه پی هم بگوشن چه بعض جگه عرب گوشن بله ننویسن پی پرچه گشتر عربان کار مرزی نکنن نو ایدانه کما گوده وقتی ما آبا چه کتگانتش اما چیزی کتگانتش دیگه کسی ایشی سر چه نکن نو بلوچه جنجال هم همشی باندت بلک ما همشان گوشت بکنم کواجه شما خی گوشه بله گشتر بلوچ گوشت نکنم گوده اگه ترجمانی حساب ببی گوده اما گهتری ماشما یا مجوری که ترجمانی چی فایده ایده مثلا گیشه نو ایدن گوده تفاهمه که ماشما به تفاهم رسیدیم گپ هیچ ما این گپ هم نکتا که بگوشن که ای رهبان جوانه یا رهبان خرابه من گوشن که بنویسه مولا عبدالله رام بده دا بنویسه اکبر بارگزی دا بنویسه سید دا بنویسه گلخان دا بنویسه دیگر رهبان دیگه هستن رومن بنویسه دیگه ما چی گوشتم ما همیشه گوشن و همه گپ ما گوشتگن تو گوشتنش و ما جهد بکنیم که همه چون میلیون بلوچه بگوشن که واجه شما گوشن که بلوچه ما بیا یکم که بنویسه شما یکم که بنویسه که ما دل واشه بی ما بگندک شما نویسه که ما دل واشه بی ما شما را ایرادم نگیریم که شما چوٹ نویسه راست نویسه هر داب که نوشته کنید شما باشه
آگوش ولی تو مردمان چه کنه کموگیش وقتی زبان نیمگا هارت کنه دیگه یعنی گپ بیشه که ما اکادمیک چیزان مردمان تو که بزور برگا صوبه نبی یکی مردمان چه وقتی زبان یک کم هم چه کنه دور کنی سلامت باتون ما انچه نگبهت راج انچه نگبهت مردم ما باور کن چو بری بری من که بنا مثلا چو جنجال وشبی ابر اون وشبی چستیر بله ما هم باور کنی دم برد حقیقت ما وشتا من دم نبرم بله نی من دم برد اما چارن که زبان سر ما دیگه که سوان دوم بین که بلوچی زبان ہوتی مدرسیان تو کا وانینک بھی بلوچی زبان رسمی بھی ہوتی سرزمین تو کا نی پدا ای زنه یک بلوچ دوست یا راج دوست یا درست مار شمار درست ہوتی ملک دوست بھی ای زنه واشین گپ نه انت ای مردم ناراحت کنه نه نی هر کجا مسوات موتا که سوینت که حدیث انت گپینت چستیر انت واش نه ایشیا دریگش کنت خوشحال بھی بله ایشا اکادمیک حل بکند تی بننده دیوان کنا فیصله بکند هنی بلکی شرایطش نیستی بلکی رنده بیتی ولی یکاری بکنا سیاه گا دو سه دانگی بکنا یکی بکنن تی بلکی زمان بارتی نا یا تی منزانا کسی اگر یہ باروا سرپدی آشا مثلا راغب بیتگن که دیوان بکنا بننده اکادمیک وقت موتا ما صحیح نہیں نشتگن چو بدل خان و بانو کارینا و دیگه هر کس که شما پجاه کاره نشتگن انچی باروه شما سرپدی ها نی کسی گپ جات کام باروه یا نه واجه کریم تو واجه اسلام واجه اوشاما من یلا نوشته که بک چنل که لوتی بیا برزه واجه پاره یه اوشاما کار برزه نه واجه شهریار چو جود بیتا بله ایسی این سال تو که انچو که اوستا کریم اگوا که انچو کریم باشنده یا انچو واجه ایران جادا انچو که واجه پاره ای وزای 10 سال تو که آیان جود کتا و واجه پاره 100% منیه برای تایید کن که یکی چه ودا چارپادن سرکار شرطان همشن که ای رهبند قانونی طریقه یا وقتی کریم باشنده یا وقتی رئیسی یا وقتی ایران نژاد دعوت کن تو دنی ملکان بلیت دن تو هتل دن اگه شما ایشی رهبنده بزوره بلکه شما یک روچه به هدفی برسه یک روچه بلوچی زبان صلاحیتی بی یک چه دوت شرطان همشن شما اگه کتابی بلوچستان تو که ایران چاپ کنه آی رهبنده مزوره آی رهبنده تغییر بده منی کلا اجازه نامه دیان چاپی کنه همین چون که درآمدین کومه ببی که بانده بلکه شما را کامپیوتری یا سیستمی یا دیما با آی رهبنده مزوره زن آی رهبندی آوه یا پیشنهادی زاید رئیسی واجه صدیق آزاد واجه کریم باشنده واجه عبدالحمید ایران نژاد واجه بارکزی واجه بدلخان درستان آد که درستان یکین صندلی سرا نشتگن واجه تاج محمد آب سواران نمود استخدام بیتا واجه دادیار که اولیگه متخصص بیتا که ایران بلوچستان تو کا تنها اولیگه بلوچ بیتا که بلوچی کتابی وانتا و بلوچی کتاب تو کا فعالیتی کتا 50 سال تو کا پیسر وقتی که گورنمنت یا سرکار نلوٹی که این رهبند ما برو پیشنهادی در واقع رهبندی نه بلنیش ما یوشه رهبند ما چشمه کلمه ها استفاده کنگی هیچ برا من و شهریاری جندان نشکتا این مردم ناما که شما گره آب گوشی منا یا این شهر توکا ما را رهبندی ها گوشم ما عبدالحمید ایران نژاد کریم باشنده صدیق آزاد دیگه بلوچ کراچی ها یارته چه کویته ها یارته ما یه پیشنهادی دین چاریم بلوچان کجا راه کجا اصول شرطه قبول کنه سیستم مدرن زمانی کامپیوتر شرطه نویسک ببی من و واجه پارهی واجه عابد آسکانی کتاب سرا که اردو علی بیانی سرا نویسک بی وانتی نکنه ما 20 نفر یکین کلاس نشتگیم واجه پیروتیم واجه پارهی تو بانوک
دانش و 10 نفر من را دا پا دانمارک و کسرکند و 2-3 نفر سر واجه عابد آسکانی تکستان و پونتان انچو که شهریار تو کوشش کو که بوان ایوانگ نبو تیپس نیتی که ماشمای سویده وشین تیپس نیتی که اردو سران بیسنتی اصلا گو ماشما وانگ نبی ای بلوچانی که کانادا و انگلیس و اروپا و دبی و مسکت زندگی کنه رابندی واجه عابد آسکانی که یک که چه قدیمی ترین بلوچانی که گون واجه سید آشمی یا نزدیکی کتا اکادمی نزدیک کتا رابنده ماشما وانت نکنی 90%. من و واجه پاره ای اتفاقی که ای رابنده انچو واجه شهریار که تو مسائل جا که ترین که اتاقه کوٹیه وتی عادت کتا شری نبیسی پا ماشما راحت وانگی بل واجه عابد آسکانی واجه محمد پهری کلماتان پونتان قبول کت نکن تا همشه که یعنی یکین شش ماه تو که من واجه پهری گپ کتا که اگه چوشی بنویسه پا ما راحت ترین تا واجه عابد آسکانی تا حدود کانه کتا بل آی دل نلوٹی همین مثال واجه پهری جند که کتابی که نبیسک بی کتابا بلوچی زبان دیمان رو این نسل واجه شهریاره مروچگین جوانا اصلا کتاب نچارن درستان که گوشی گوشا فقط کتاب گوش کنن کتاب 300 صفحه‌یان زمانی که رانندگی کنن یا زمانی که 10 کیلومتر را تچن روان گوشی کنن پس نسل جدید واجه پارهی تکست نمانی منی چوک که انی مهندسین کار کن نیروگاه برگا نبیسک مسخره کن آیان وقت کامپیوتر مزن با آیان وقت کاغذ و قلم وقت کتاب وانه صفحه کامپیوتر وانه ای گپی که تو کنه تی نسل درسته عابد آسکانی نسل درسته بل نسل جوان آینده بلکه اصلا تکست من بیسی کتاب من بیسی ماشمان نباد این چو اما کاری که 70 سال پیسر بیتا بگوشن که 70 سال آینده چوکان کتاب وانه بابای شهریار که رو 10 کیلومتر چی اصلا کتاب رنگی ندیسته آی زندگی و تو تلفن تو تمام کتابان گوش کن چی آی نسل اصلا خودکار نبیته بلکه پس ما شما درو چیزا مثل 70 سال پیش فکر مکنه واقعا سید زوشا آشمی یا که فکری که تا زبان بلوچه سر هیچ کسی کت نکن اگر سید زوشا آشمی مبیته دانشگاه اپسالا نتون که یه دانشجوی ببیتی بدون سید زوشا آشمی کارینا زبان بلوچی یاد گرفت نکتگه بدون سید آشمی تکست و مطلبان تاج محمد آبسوان نبودی پی اچ دی دکترا نگرفتگه ایشی مطلب نه که ما حساب کن گوشین که در آینده شهریار شرطترین تکست من بیسی کس نزان در آینده چی بی ادا من افسوس برم بعضی موقع که مردمان ینده دو بارن دگران ای شهر نه هنچو که واجه شهریار توگوه باز مهربانی منی آخری جمله کلین که اوشا ما بیاره برزه بیلی برکن واجه دادشا اگه توگه پکنه بفرما درود و سلام وجه استاپاری وجه کریم وجه مهندس فرزند دینی پیروت و مکران و لاکست و جال مردمان سلام پیش کنه امیده که شما درست جورده باشه سلامته والا منی جنده از دوشه هاشمی راست نویسه کتاب وانتا چیزی کلاسا ما برزورتا چیزی رنده مواد وانتا آرده بلوچ اما سبک نگارش بلوچی زبانی بوده آیی فارسی تو کایا نوشته آیی ما وانتا من یک 2 هفته 3 هفته انچو و کریم منی را اورد گو کراچی گلمو دیلینا انجمن تفتان انگلا آجا عابد اسکانی پروفسور سبا و دیگه مرالدین و معیار شان کلاس برجا داشته مشو برزو 2 هفته 3 هفته 2 هفته انچه یا 3 هفته رنگ سجه می ام کلاس و واننده کل شتند فرنگستان همه چه موید مهندس باشده نوشه که کلاس بند بودن ولی ما همه دیما بران کو وانان کو سردوشه هاشمی رابن ما وان یک کشتی یعنی وان تو مطالعه کو چونکای زبان بابت سیده چیز رسم خط و در بور تو بلوچی من نوشته بعضی کسی هم نوشته گتن لطه ماشین کتن شنا روچ ماتا که لندن اونتاریو و جا محمد یعقوب دورزایی پابلیکیشن ایشه که ما وقت اولا بلوچی نوانتا
ما هرچی چما دیگه مردم گوشت ماشین او ای بلوچی سرداشمی رابند جوان نه ما دیگه رابند لوٹیم یا کسی بلوچی یا زبانه یعنی بچه ترکیه ترکیه الفابت گفت انگلیسی ها یک کن مثلا سوئدی و یوروپی پاک یک کن ولی آیا الفابت ها نوشته رومن ها ما وانتی نکنن البته وادی که ما ترکی کلاس ما رو کلاس مزدورن که ای گالان چون تلفظ کنن یاد نگرن انو عربی الفابت بلوچی عربی و فارسی یکی الفابت هم یکی آب هم الف با هم. یکی اگه اردو وانتا نتونی قرآن بانی و یکی اگه عربی وانتا نتونی مثلا فارسی بانی جوانی سر تا فارسی کلاس هم مزیدی که نیشی که کسی که لوٹی بوانی زبانه البرا بروت امیر رسم خطا بوانی که هسته و ای تو که چی چیز انو کیبورد هستن که ما تونه سرزروشه هاشمی رابند هم شنید بنویسه و در محمد پره چینچو کتابا چاپ شنگ کتاگن بلوچی سیاگ راست نویسه که رابند چاپ شنگ بودتگن و فارسی تو که مثلا هم فارسی جوانه من فارسی نداره که من خواهم آمد مثلا یا خواندن خواندن هم مثلا خیلی الف توارکنتی او نشته خوندن بس برزن چوش مثال بازی هست من رو وعده گرم ولی نویسه که دیگه دابه تلفظ دیگه دابه عربی تو که رحمان مثلا ما گو الف ها نویسی قرآن تو که باز یا مچینه الف ها همزه جرات آکرا جتای زنه الف وانه بیته یا یک حرفی سرا مثلا یک کشکی برزه جنت عربی وانه بیته مثلا مالش ری یا رحمان مثلا آیسان یک کلیفی جنگ بوده نوشین هر زبانی یک طریقه یک دستور زبانی هسته که زبان توکا ما برابند ایرکنک بی مردم آیا یاد گیره اما یا رندگیری کنن تیما رو و انگلیسی زبان انچی هم بازی گال هستن نویسه دیگر اسپیلینگ دیگر مثلا رید وانک ما یک گالی تنوشه رید مثلا رید زمان مثلا اسم مفعول و گذشتی یک توار کنه بل نویسه یک که سجینا رید لکتا ولی وادی که شوانه پرونانس تلفظش پر کنته I read a book I'm reading a book ولی اسپیلینگ سجین یک که هیچ پر نکنته ولی تنها مردم تشخیص دنته که این گال گذشته یا آینده تلفظ کنته چوشی بازی دربار هستیم و تونه بدینه اولا ما رو بلوچان روگ لوچی یادگیره لوچی سردرشه آشمی شری سر بوانه سرپد ببین برنده ترگه آب سالای شهری رابنده هر نکوتش که آوشه کامپیوتر ایشان شرطر جوانتر نویسک بی مردم زودتر پو بی چه زبانی که تو نوانه من یالا تو زبان یاد نگیره فهمچو انو باز مردم مثلا شی اوکی من اردو ابر کنک زانه ولی اردو نویسه که لگی اردو گرامر مزار اردو گالا مزار شهر سر نوشت کت نکنته سمانی پیشانش عربی ملکش سیات عربی زانته نه عربی وانت کو کتا عربی مثلا کانورسیشن عباره کتا کپیتال ولیشان نه لکک زانته نه وانک زانته کتا گش نوشی که اگر یا کسی لوٹی زبان بوانی بلکی آیه در ببات رو هر زبانی بی چینیز بیشتر و بلوچی بی عربی یا دیگه زبانه بعد از زبان بوانی یا گرامر را یاد بگیرید و بتونی شریس را آیا در بباته منی دل سید زوشه هاشمی رابند جوان رابنده هر کسی لوٹی زبان بوانی میشه گو بونگیج بکنه شه در ببا برو افسالای گو بوانی ته و شه تا زبانی که سجه بلوچستان تو که سجه مردم یک دانشگاه جای یک رابند شریس را موانبته استاد باز مبا تصمیم گرگ نبی چه تو گپ کو افسالای و بانو کار جانی که آی کار کرد من را سک توی کار کرده مدنی کار کرده هستن تی کتگی او آیا پیش داشتش نه تنها گوشگاه بوده عملی کتگی چی که ما رو پاکم بلوچن عملی کار کنگی تو لوटे بلوچی رابند لوटे بله که بزانه باید بره بوانه اولی چیز همشه کتاب موچه آنلاین هر جا وانگ لوٹی هیچ کس هیچ زبانی یا نه واننده بی نه فا انچو عبر تونیتی یا بله کشری سره تا که زبان کالانا گرامر رابند
یاد مگیری بلند نبی. انا مثلا من انگلیسی وانت کنم ولی من همین الفابet سویدن زبان گال بلکه همین الفابet نوشتن ها، همین آبان انگلیسی نوشته رومان ها یا ایتالیانی یا دیگه گریک زبانه یا دیگه زبانه. ولی من که آیا وانه ماشا او ما الفابet دانه ولی من نتونم آیا بوانه شریف من نظر چی گوشیته تو زمانی که ما زبان ما رو موانه آی لغت ها یاد مگیره آی گرامر یاد مگیره ما نتونم بوانه نوشه که من از بندی همیشه پیش سپا کنه البته ما کسی که ما که زندکار نیم ولی که همه که مردم وانت کد کنته لوتی وانگ یاد بگیرید بتونی بوانی جوانی سرا بعد بوانی تی ولی چی رابند راست نیسته بوانی ترگه آب سالای گا بوانی و آیا هرچی کجا میشه دوست بیتاش موانی انچو یاد نگیرید مثلا ما پارسی وانت ما عربی وانت کنه کنه آب هم یکی نه ولی که عربی هر یک هر پیاس توار جتگه یا بلوچی زبان ما هر گال یکی ما نویسه آیا زبر زیر و شد و پیش شن ما وقتی دلتو که بدنه ما واند کته کنه ان یک بلوچی شعری تو ایرکن تو آیا اگه پاکز تو شنان زبر زیر پیش بجن چو قرآن دابا هر بلوچی تونی بوانی تی وقتی که یک بلوچی تونی قرآن شریف رو بوانی من را بلوچی انتونی بوانی تی اور کسی که زام بلوچی گالانه اگر نزانتی و هیچ ذره گرباده بلوچی انچ قرآن عربی دابا زبر زیر پیش سجی حرفان سر جنگ بیته که وانوک چو قرآن دابا تن جی بکنته و جوانی بوانی تی ایشه که من را زبان یادگیرک لوٹی او زبان گرامر یادگیره لوٹی او فهنچو الو الو یادگیره نویته چینی زبان مثلا ما گندگاه چینیزان زبان باید پاکه لغتان حفظ بکنه هر یک گالی مثلا آیی کرکتر باید حفظ بکنه و لغت حفظ بکنه چینیزان چه یادگیره هر یک گال چینیزه حفظ کنگی گن چطور که نویسه بی شکلی صورت آیا نمیشه که بلوچی هم زبان مشکله اگر نوانتا هر زبان مشکله تا که نوانه نزانه نمیشه که منی دستبندی همیشه که ما وقت بلوچی بوانه آیا دیما ببره دیگه دل پدردی گپی وجه مروچی می استاد وجه غلام رضا اونری یکی چه بلوچ زبان استادی چه موزیک استادی بوده دا کانادا تو که تقریبا 30 سالش جد کتا بلوچی سیدی داته یک سیدی نام وشان بوده یک واشین بوده و مروچی واجه وفات کد صبح سر بانگوا من منا تلفونی کو ماشتا بوده مشه جسد برت چشنا سردخانه و من شهرش نزدیکی مردم سنگتی بوده من منتور بوده من استاد و وفات شما رو بلوچ راجع تسلیت کشه که آیا اینسترومنت آب بلوچستان آیا یاد کتا بوده بی بی سی شنگ کتا درباره مثلا شنه بلوچستان تازانی چه 3-4 سال همیشه کار کتا بوده همه پروژکت بلوچستان شده اشیا امودا فیلم برداری کتا مردم استخدام کتا چابارا زابولا پیرانشهر سراوان سزین جاگانا مرچی اچانک آی وفات کو دیگه انچه کم دیابیتیز شوگر نادرایی بوده که انسولین جته زیکی شیا کم که شانتا بوده و دوشی برامشه صوبی وفات کتا و باز کاری کتا در بلوچی هر جا وانکور تو که واشنگتن استیت سیاتل کالیفرنیا نیویورک شیکاگو ادا برتش کلمبیا وانکور هر پارکیا ادا کانسرت بوده بلوچی زبان شهر بلوچی ساز زمر شهر و جاتگو پیش داشته دنیا تو که بلوچی موزیک جنوب ایران سیستان بلوچستان موزیک شنگ مروچی خدا وتی مال کد شما را یه دل پدردی بده مرچی 15 می 2023 وجه وفات کرد و آیه وتی دوان تو که یاد کنه و آوان مارا چه
زندکار دیگه بدن تا ای برای بازی تقریبا 30 ساعت 35 ساعتش یا فیلم برداری کته بلوچستان تو که چی گرا هستن برای امیده که بانده پوشی یا آینده اشی چوکشان شنگ بکنن که مدن گنج بلوچستان مردمان دیگه انا لله انا الیه راجعون وجه منی گا پام شتا ما کتا ماروات وات بلوچی یاد گرگی من تورش واجداد سے ماتر تسلیت گوشیں و آواجه هم ارواح شاد باد بلوچ راج هم تسلیت گوشیں تو گو که چی باروا کاری کتا کجا فیلم برداری کتا کجا تونی مردو ایشیگا یوٹیوب تونی سرچ بکن داره بگی جتا لینکی مینکی چیزی ها ای کارا مردم بطمان بچاری یا نه اوش یوتیوب شما تونه بدن فتیه هنری شما دانه فتیه هنری نام شما اشکتا فتیه اف و نامه لکن تکسا دیم ده فتیه هنری یوتیوب بچاری ش دو سیدی داتا بوده یک سیدی نام بوده وشان یک دومی سیدی شن داتا وشن واشنگتن تقریبا 7 سال پیش شنگ که یکی چایی ها مثلا کلی 2004 یا 5 شنگ کتی پدایشی instrument بلوچستان بی بی سی شنگ بوده بلا آنا بی بی سی شنگ کتا دیگه آنا نتونته پبلش کنه پسش رضا هنری آنا اجازه نداده بوده که شما پخش آن داده اجازه که شما تو برادکاست کنه لایف ولی اجازه نداده که آواتی ویدیو تو که شنگی بکنه نوشه که رضا هنری 2006 شد ایران چه درخواست یک کمکی چه دولت کانادا کتگت درباره موزیک بلوچستان روشه فند داتگا شتگا اجازه خاتمی زمانه برای همشه چایده شتگت ایران زایدانا چه زایدانا مزن بوده ایش به زمان شایا بخشدار بوده میرجاوه سراوان پاش و جونری فامیلیه و ای وقت هم انقلاب چه پیش رادیو تلویزیون زایدان کارا بوده و کار فرنگی کتا و که رنچ انقلاب ایشان چه دیم داتا بوده که تو برو بلوچستان ما ترقی مرقی داتا و ایشان سالهای 60 شن نوشه شده و بلوچستان بزدگی پیش داشته که دا آب نه دا ورگ نه دا چه و ایشان که نمایش شیر کتا بوده زادانه رئیس کلا وشته تو چی کتا تو ماشته تو برو دا بلوچستان مثلا ترقیاتی کاری که ما کتا تو شنا باید بیا پیشتر شما بلوچستان تو ترقی کار نکته ما چی درو بنده یا شما رو پیشتر بلوچستانه عمود زر گیری زره خومینی یکتا دریته نو فراری بیته نو روت پاکستان چودا دیگه پناهندگی زیریت ساله 88 همه چی ما پر کانادا کته نو هم شهیدم یا تا موسیقی دیما بوده آیا اصل اینسترومنت ها بلوچستان ولی بی بی سی مچاره من سرچ کنم من درگیر نکن پچه از شنگ نکتا تنها یک رنده انچه زنده پخش کتا بوده یک دو رنده بله دیگه اما تو بجا فتیه هنری من تایپ کنم پشتا اشی دا کانسرتانی ویدیو هسته شما گنده ته که واقعا یک بلوچ دوست و بلوچان تو که مزن بوده بلوچان اول فهمتا بله اول کتی بلوچی نکتا بله بلوچی سازی جتا وجه غلام رضا هنری بل تنها رضا هنری اوتی نام داده بود البته و باز جوان شهر مردم تو من شهر سنگت تو اشار بلوچی شعر که لوچتا دومی سیدی یا شنگ بکن من داتن تلت شعر اشیشم بدی بیس من نوشتن تو داتن تو شا شنگ کتن شیا تقریبا چواتی کیسه را 25,000 $30,000 خرچ کتا یک چشنی استودیو یادی کتا که ای تو که بلوچی همین موسیقی ایشانی کارماری کتا که واقعا هرچی مای تعریف بکر من یلا کم کانادا تو کسی که وقتی زندگی ها آیا یک سیدی دومی که لورتی بدن تی دیم درایی کتا تی یک کس بلوچ نیاتا ما پاک دعوت بیاتا بارزیره در من تا من فامیلی ها یک دیگه سنگتی قادر بلوچ امی یاد کرده یک بلوچ نیاد کرده وقتی شی او ما بزن تی بلوچ چوشن سرا جل کنن نیاید زنه ستون تی فارسی زبان دیما و فارسی موسیقی برو دیما رو بارده
که ایرانی سک بازتن گشتران تحویل گرفته بلشه که بلوچی زبانه مثلا دوزوا و بلوچی زبانه خدمتی کتگه نوشه که فارسی هم کتا خراسانی و سیستان بلوچستان مثلا موسیقی سرا کار کتا بوده روشی اگه تانا فارسی سرا بکتنی ایرانی ها گشته تحویل گرفته گته و گشتر آنا چی کتگه ارزشش تگه بله افسونه که بلوچ نوتی زبان سرپد بی نوتی دود رو بیدگا شری سر سرپد نوتی ساز دیمولا شری سر سرپد بی نه لوٹی واد بدن نه لوٹی زر خرچ بکن ما اشکال لوٹی هنچی پیتاری کنه نه پا پیتاری کار شر بی نه پا جگا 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 کنه کار شر بکن ما را عملی طور کار کنه لوٹی هر کجا هسته لوٹی کار بکنه و تی زبان و دود رو بیدگا دیما ببره و تی فرهنگ دیما ببره ما عملی صورت باید کار بکنیم فعلو کار نباته او که ما رو باید دوستی بیوت زبانه وتی کلچره وتی دود رو بده وتی پجاره چند دنیا اینانی که در ننشتن گلوبالیزیشن تو کر زندگی کنگی دنیا یک دکده بوده بلکه یک گسی بوده او که دنیا الان نزدیکه او ما بیل واجه میکارن دیگه دادشاه کنته واجه دادشاه ضبط بگین واجه پاره او گشته بلوچی مهربانی زبان باره اون سیاگ باره اگه تی جنبندی کنه که چاره که او واجه مهربانی استکریم آره استکریم بشی اگه او دیگه وجه کسی منده گپی ها چو منتورم ضبط بگین مزانا واجه پاره لوٹیشی گپاند یه دیگه مردمان که بر نزورته گوش بکنه واجه پیروت تو منتورم اولا وجه نشتگته نه مزان تشی و مزان بله مخوب رضا و نری بخاطر شی مزانه هنرمندی په بلوچی زبانه بوده بلوچی گپ دا بوشه که بلوچ هم بزنه ته که چه کس بوده په بلوچی یا خدمت واجد تو که बादशाह और एक बात मनने zara ची लाती का पंसरा तईगा ना कुल्ली वती की खंदक के ना बा हैरान माँ चिन एक बातें राजी हंचिन एक बातें राजी माँ इत्तेफाका नमी गप जाता मैं मर्दों के जिंदगान माँ बाज रंतानी मन नजर तो का माँ गोश्ता के मर्दों के जिंदगा شما اصلا رضا هنری بنده خدای نام یک روچی نگی یک روچی ما اولی روچی من یشکو نگا ما واتی ایمان ده نه دیگه بلکه اشکو تا بله من نه اشکو تا نه ما چه واتارا گپ جنا این رضا هنری بنده خدای اگر تو موشتی بلوچی ما مثلا نام فهمید موشتر کی مثلا فارسی گجری نه هنی رضا هنری بنده خدا مرچی چی دنیا شتا این چو زحمت کشتا گورا تاو که آیه سنگت ته تو بگوشتی مثلا کانادا تو که چی مرد بیتا و ای کاری کتگن تو ای مثلا چی هستند مردم یوتیوب برنامه چارته تا مردم مثلا یا پارگی اجاکو نبیته نه مردم چاری تانی مردم مثلا یوتیوب دیم بده ما چرا چاری چرا شکاری کتا بنده خدا روی سلامت با بازانی چطوری ما انچو که تا وقت گوشه نه تیگه اپن دوست بیان تاوشه که عملی کار باید ببینه ما ولا عملی کار کنگی چونه که ما عملی کار نکنی مثلا همی مهندس اسلمه که برزا نشته خب همین مثلا اصلا مگوشه بابا هیچی نکوتا اصلا این مردا هیچ نکوتا یک کتابی چاپی کنه ایتا یک کتابی نه الان گیشتر یکی چاپ کتا ما آیا موشه وجا تو چاپ نکوتا یکی تو چاپ کتا بله چاپی کتا زنی چطور چاپی کتا همه دیوانان تو کن نشتا گپی جتا گشتی که سنگتا مارا کتابی چاپ کنگی شما کسی کمک کت کنتی کمک بکنتی وچا ای کتاب گوشه که اشکی خبر کارشر نبی ای یک فکری که لحظه مردم چی آیانی اتاق فکران چی درکب متوجه نه آپ به خصوص من شهریار گوشن تو آئی من دیم پتی من گوشتا که شما تاو شهریار کای کلاباو خبر کنه بابا من خبر دوست بی ما بلوٹا خبر بکنه ما لکه که شهر نه لکه من واش نبی اصلا لکه ما خبر کنه متوجه نه یکی بلوچ چوک پر لکه که شهر یکی پوله جمع کنه که شهر یکی چار مردم از زنگ جان چار مردم آئیے روح نجان آ دیوان یا اٹکنے کے واسطہ شر رہے متوجہ نا یکی جو عابد آسکانی یا بلوچی لکھے گا شر رہے یکی جو واجہ پاری ہے گا بلوچی درستے گا شر رہے ما حیرانا ای فکر چی کجا کہ میں فکر دنبائیں ای کجام اتاق فکران چی کہتے کہ مارا بری بری گوشا کہ شما شاریار فقط حب کنے تو چی کجا زانے ما عمل نہ کنا
ما ترا نگوشگا من کلی گپه تو شرری گپه جا چون که من باز رندش کوتا مانگا تی دپا می ابوی رندش کنگا نا چا ای مثلا لحتی انسانا هستند که آینی اتاق فکران چنچی گپ در کپی وطارا تافته جدا بافته زانا یعنی گوشان تی وطی پارٹیاں گو چو رمپ کراتے گو یک روچیا کھایا نا ما چاہنے ما درست پجا کاری نی چاری سرک مرک درست ظاہرہ نا چا مردم کس کسا مگوشی ما سعی کنک مگوشا ما اصلا ای گپ نہیں اتفاقا ما می گپ ہر وقت جتا مشتبه با ہر کس یک کاری شر یا کہ لکک یا کہ پہبر یا کہ پا پول جام کنک یا کہ پا دیوانداری یا کہ پا مردمانی زنگ جنک مردم آئی روا جات نہ کننتے کائنتے غور جام بین یک مردم اتفاقی آرد کنتے یک مردم چهار دانه مردم گپ جام شبا مرچی بیایتا ما شما اور یک رومی بین منگ وی کار بیت نک بله منگ و خبر بی دی کار پر که اونگو بیت نک ما جاک جنا جاکا ما شر نا ما بابا یہ سرزمین محسنی ہر کسا یک ظرفیت یا یک توانایی یا پتانسیلی هستی لازم نه درو یا دابه ببین لازم نه درست هنی لاته گوشم شما سجی روز کپته کلاب هاوس جاک جنتا ما ما لاته مردم ترا سنگین زانا سنگین چیه واسطه ای بازدگان یعنی گوشی که مارا یعنی وطن چه اعتماد به نفس نی گوشی مارا هیچ کس هیچ مگوشی نه که مارا چوبی یکی اگه کوچکترین خبری کو ما چوبی شخصیت رو زیر سوال نه یعنی مکران کہتے دا جاک جنتے مردمی خبر کنتے مردم منی برات من خبر کنتے باندھ وطن آرات میں بعد من کر تماس کر من چه معذرت خواهی کن هزار رنده یہ اتفاق پیشت کن من کار کوتا ما مردمی سر جاک کوتا ما دومی روچا معذرت خواهی کو ای دنیا رواگین دیما ای دنیا پا منا ترا نداری متوجه نه تاو گوشه که من روچی روزگاری بلاهی مردمی بیان مردم منی واسطه استاتوس اد بکنن تی منی واسطه یک مجسمی اد بکنن وجه ما مجسمه دنبانه مات کہیں خبر بکنی مات کہیں مشکلات ہم بگوشی مات کہیں بلکہ مواد سے مشکلیں مات کہیں مشکل ببین مات کہیں سلوشن ببین مات کہیں راہکار ببین مات کہیں خبر بکنی مات کہیں جاک ما دنیات کہیں ہمیں کارم بکنی تا میں واحد تمام بیتی میں واحد کے تمام بیما چادرہ چندیں کسی میں نامہ گری بگری نہ گری تے اللہ باوٹے تمام شد رفت متوجہ نا ای واجب کہ واجہ دادشاہ ما الکی گپ نہ جنا ایچ یک اتاق فکری پیدا کینگا اس کے خبر پائے دینے اللہ باوٹ ہو جو وجب پار یہ دیوان مارام نہ کنی دیوان بندے کے یہ دیوان بلی روتے دیما ضبط بیتا مردم بلکہ ہنچی گپ پی ہستے میں وہ نادانا نی گپا گوش کرنا تی بلکہ چیزیں میں نادانی مزیرانت نا سلامت سو بھی بات تی سنگتا نی گپ واشتا مواتی گا ہوش سلامت تو پرچه نادانی توی مولا هنچو تا چند که چیه بگوشه جدی گوشن شهریار تو اگه باس مکنی روم دیرین بند بیتگه هاو یک سنگت من هستی من گوشی وشی شهریار تاونا زیرک بای نه چگل دیگ بای ما گو جب من چگل بده من مزیر ما زیرگی لایک نه بله تو تی دلا جست بکن تصمیم بگیر من چگل بده من مزیر زیرک دیگه چوک موچی همایم بیزی من چگل بده خیر تو لطف هستی نه مرا دوست بیتی بلان ایک بات همه گپی که ما آئیه بیارال چه مردم هر کسا چه یک انتظار کشی نه مثلا من اگر بعنوان مثال ما اگر دولتی مردمیتا ما شتگا آکار یعنی بلوچی زبان من گفتگا خامنه‌ای کر رہا یا ابراہیم رئیسی کر رہا یا دیگه کر رہا ما شتا گوشتگا بابا تو پرچه بلوچ زبان نہیں لے کہ بلوچ زبان مدرسے تو کمانک بھی متوجہ نا پا اگر تعریف پا مزانا کہ خامنی یا چو من اشتے تا دیوانا من یابری قبول کرتے گا من تعریف داتے گا نا من ناصر بولی دیا چو تو شوق کا تعریف تے یا دیگه سنگتن تعریف تے ہر کس کے تعریف من ہر کس کے دوست بھی من یہ تعریف تے نا بلے بد نصیبی شی کہ من خامنی دوست نبی ای بد نصیبی موشا خوش نصیبی نہیں بد نصیبی نہیں من دوست نبی دیگه من دیر زبان گفتگا داتے گا بلوچ دستا مشتا بابا یہ زبان شو مدرسین تو کمانتی نا مردم تو که قاعده دیوان جنه گپ جنه مارا اینچو واسو واق نی ما یک جاگه یک فیلم یکی منی واسه دیم داتا تو نشته وجا دومی اصلا ادیم پدیم واجه گا تو نشته واجه رحمت الله دیم پدیم تو نشته متوجه نا دیم پدیم هنچو که واجه رحمت الله چمتی چمان دوکا لگنتی نا نی تو قاعده
مکران habari kan to zar gere مکران سر چه زار که مکران کپتا جو شمال اروپا ششمایا چیه زمستانی ششمایا تابستانه نه تو مکران بل تو برو تکارا بکا مکران دکا جاکی جنتی تو क्या उधर जुबान गिफ्ट कने जुबान बरो बगे ना तो मैं हमें मैं कार कने साथ करो मौसो वजह असलम मैं तरफा ची साथ करो चुवती किससे का और बेकम मा कार कने बदल कने जागा इतर दे मैं दस्त दे गिश्ते कार बीत ना का हकीकत तरह उशा ما وتر تعریف نده مگه همیشه که هست 2 سال مردمش گوش داره کنه ها نه هر کس وقت کار کنتے سیاست مداریں وتر مزن لی کی کار بکن بلوچ پیش بداری بابا یمنی کار ما شما است کتگا بلوچ هم ناشکری نہیں ایشی مرچ واجد آدشاه پیش داشت که بلوچ چوک ناشکر نہیں ایشی واجد آدشاه که دیتگا حتی واجد تشکری کد واجد واسطه ان الله راجوینی گوشت واجه واسطه رو گوشی که اگه رو آرامش بیتی بلوچ راجه تسلیتی کو گورا درو با واجه دادشاه براتا گورا هم که شما رو تشکر کنه نه شما کار کنه پیش بداره درست شما رو تشکر کنه درست بلوچ هنچی مردمی درست تشکر کنه خدا بهرحال واجه اصلا او نما لوټه تایگو واجه دادشاه دوین برانی چا انچو واجه دادشاه درآمدین قومی که په بلوچی زبان کاری کتا سگموارن تو هنچو پشتیبانی کو چو درآمدین قومی که بلوچی زبانی مدد کتا و بعدی سویت پاهم مبی تیسرا چو زهر نگفت گروه من بزن در کبته تن کوٹیا بله چوک واجه استا کریمی یا بری تفسیر کتا ما برداشت کنه کو من در کبتن چه کوٹیا من توار بندی پا استا کریم و توار بندی پا واجه پاره یا رادا واجه استا کریم تو واجه سلام علیک کنه تو پدا واجه که واجه پیروت رو ما بند کنه دیگه بیواد ما هر روان صوبی کارا و ای واجه ما دعوت کتن جالا کسی نیاگیم برزه واجه علی شاهو عزیز شاد کا واجه علی شاهو عزیز ما گرش ما شاپو واجه علی هم گپ पे بجنا کوتاهی واجه بلکه من یابر نایش کو تگه دا نبیتا ماشتر کام دا بیتا ما هم تصویرا نہ چارگا گراتما ادا نبیتا که چی نگوشتا بلکه هم دا بی هم صبری باز ہیں چی نگوشی واجه علی شاهو عزیز تو باز نکته نظر گوشتند ولی یک نکته نظری که من البته منتظر تا که تو آ نکته نظر بیار پیشا آئیے واسطہ تو ہچ گپ نہ جا آئیشیں کہ آتے کا بلوچ گپ نے ہر دنیا ملک کی تو کا انچوش سوید تو کا وشی سوید زبان ہماودی استاندارد بھی کہ کول مردمانی کا رادیو تلویزیون ہت کنا وا زبان استاندارد بھی ನಿಮ್ಮಾಚೆ ತರ ಈ ಗೆಲ್ಲೆ ಹಾಕನ ಮತಿ ಯಾಕ್ ಫಿಲ್ಮ್ ದಿತ್ತಗ ಕೆ ಯಾಕ್ ಚೀಯೆ ತೂಕ ಸಂಗತಿಯ ಮನ್ ದೇಮ್ ದಾತಗ ಬಲಾಯಿ ಯಾಕ್ दीवान या वाजे देमा तो निश्ते थे तो दूमी रदीफा थे अंचो के वाजे छमति चम्मन तो का खपतात ना निम्मा रांगा दीवाना रावगाना मारा उदा दस्चूदम ना कनंते माके दस्ते बिशुदे वाजे दस्ताम बिशुदे निम्मा तरा हमी गप्पा कने कि तो ई के सोयदा हारता ई बाज वाशी गप्पता بله تو زنش دیگه کاری بکن تو یا کاری شیا بکن که تو باز کار کتا سوال مکران نام تو آرتا برزا نی سوال مکران تو دوشی که دیوان تو کا نام کے یہ تئی زحمت بھی تیں کہ مروچی مثلا واجہ مولالی مثلا گوشی تیں کہ سواحل مکران نی تو دیگه کاری بکن کہ بلوچ زبان اگر گفت کنه رضا و همیشه رضا پهلوی ملک ملکی بازدگی پاد ایٹوک چی بیتا تروچ روزگاری قبول بکنا رضا کہتے ہیں رضا مردم اتنا زبانہ گرا بلے من یلی واجنامی تو بزیر تو برو واجه پترا بگوشی بو بلوچ زبانہ بده بلوچ بیدی چوک وتی درستا وانی تیم کلاس اولا چی شروع بیتے تا کہ کہتے ہیں دبیرستانہ تمام کا دانشگاه ہمشہ تو دو واحد داتا نی ای واجنامیہ تو من یلا بزیر تو بزیری کارا تو بکا اگر تو گله چی ما به منی گپ چی من نظر تو کو بعدی گپ نه تری گپ مزانه دوست بی تو انی کندگی هم بلنی کارا بکا پدا سلام مکران جان شهریار جان شما را سلامی بچا ما به 2 واحد دانشگاهی ها هنی ما را مواد نی ما را استاد نی ما را وانوک نی ما
مجوز میں واجه ہوں میں استاد ہوں گپتا هنی 4 سالی بله هنی ما را به همین 2 واحد در سیلاوس درسی دوره کارشناسی هنی نمای بلوچ راجا واحد دارن که بر زیرای کلاس ها و نه هم ما را استاد مواد تماشاگر 12 سال بزنشی ماتماتیکس بکا فیزیکس بکا شیمی بکا کیمستری حساب بکا بکایی کتاب دیگه وانگی پکارم ما را این مواد منی واجه هنی نیستم من جهدیشم من راجع لبزانکی پر جهدکارانی جهدیه که ما را لغتنامه ما را شعر ما را داستان رم بزن نثر و شعر این مواد سرجم کنه هنی من راجع 70 ساله در میانا لحتی چه خزانه گون ای هستیان آدکه سرجم کده دیمارتا دستانتی بله چو که ما بننده 12 ساله هنی مارانی ایشیا هم ما بزانه هم تپاک یار بزانه هم می دشمن بزانه که ما را همان ساعتا که ما را هستی وطی دستامه ما وطی ماتی زبانا بونگیز کنه وانگو دربرگا به همه رسمی و سرکاری پرانده بله هنی منی واجه ما را هنچی هستی و بودناکی میں راجع دستان نه که ما را هموخه مواد ببن سیلاوس درسی چه اولا تا 12 که بوانی که دیپلوم بی که گراجویت با همیش که یک اپای دیمیاره نبی متوجه یک و تا جز کن چه دکتر عظیما ای سکریتر بیده ای جهده بزن همی 2 واحد درسی های دیگه سنگت گوگره بیده کن جستی که بزن چک کرده ما را اینا تعب بیده ما را نزوری بیده که نتون تگی همی 2 واحد هنی هر فصل هر ماه بزن که بونگه جبی فصل دراسی فصل تحصیلی ما را نیستن ترم راجع نبیده کن ما باید که وقتی هستی آن سرجم کنه یا جا کنه و ای پرا ما را نقصان دیگه ناتپاکی شما هر پرا وشید ناتپاکی گورا ای پرا هم ناتپاکی مای زورا کم مکن ما هنی مای جهده که مای راج هنچو که بوریچانی نیمگا و رودرات کا و مای نیمگا هم تپاکم پی سیاه گئی تهین تگی و من تگی نای زورگا دیگری گب می راجا دل پروش مکم نتکارو ایشی وگرنه کی دیمه داری یکی لوتی یک آر پی جی و دی کوها کم برات مبارزه کن یکی لوتی کاری دیگر کن برام بکنه بل ما و تی گپ جنی می گپ ای همانی واجه او کسی می دیمه تون تا نکم بداری هنچو که هنی ما و تی کتابا و تی ماتی زبانا نویسه گیں چاپ و شنکنه گیں و کسی نتوند اگر بلوتی همه نتوند مای دیما بداری وحدی که مای هستی سرجنبی هیچ کس مای دیما نداری سلامت باته بعض واج علی شاو ما حقیقت امر इसे के ترا دوستوں بھی تر ناقدم کنا ترا ما شدیدم ناقد کنا تی دیما کہ تو بہرحال یہ انسان توانمند دیوشی ناقدہ ہما انسان بکا کہ آئی دستا کار بیت کنا تو ہر کسا ناقد کنے فائدی نہیں نا تو ناقدہ ہما مردہ بکا کہ کار آئی دستا بھی نا من اشیا مطمئن نا کہ اگر تی دلا بھی بیتے کہ کاری تو بکنے تو کارے جاگا زانے کہ کجا برے کارا بکنے بل ما امید کشی آکارے کے تو کنے آ زبردستی کارے بھی پا بلوچ راجہ واسطہ کہ ماندگار بھی انی ماتر یہ چیز دے گوشا ای 2 واحد دیں دانشگاہ تو کا داتے گنتے علی لاہتی گوشا شہر کو تا داتے گنتے ما گوشا انشان بازدگان وطار انچو زحمت مداتے انی چیئے واسطہ ای مثل ای معنی کہ لوگی تو بندے فوندانسیوں نا مثلا کبھی نہ کنے نا ہم ابا چرئی شری سر نہ جنے تو لوگا مثلا یک مردمی آشنایی هستیم ایشان اونجا یک لوگی بست
کوٹیو کے بستش کوٹیو کے بستے آ بنا آ بنا مچے چیئے بیتا بلا نسبت اچھے نازانتے بیتا و آ لوگ بندو کم ناکام بیتے گا بزن اشیا لوگ چار نجتا بزن لوگی بستا دکیه سرا دیگه دکیه بیتا ما دکیه سری بستا ما دکیه ما نزان شما نیمگا گالوارا چی گوشند نیگورا چیز مدت گوستو اینچو هزینه بیتو سامان اما کوٹی بزن تالی چه وسط تالی وای ایشیا چو بی حوازدگی درست سیمان حوازدگی بیتی پرچی واسه چو تل بی گاو سبو والا حقیقت موجه چی واسه تل بی چو چی واسه چون بی گوشی بله بیا که ایشیا کسا گوشی بیا که ایشیا کسا چوشی که ایشیا چره نجتا فونداسیون مگو شما را شاباس باته شما برابره مگو وجه ای دوین وعیدانی واسطا مارا والله حقیقت ای چو شاد نبا که ای چو تر چو عذیت بکر حقیقت اینه منا شاد نبا منا بزرگ بانگا شما گورا دیگه کاری کنی شما اصلا اولا دانشگاه گا مدیتا شما شروع بیتم بلوچ چوک چی ابتدائیه من نزانه ای چونه گپی معلم هستت معلم 2-3 سال تو کا معلم شوق معلم جور بیتے ہمیں واجہ پہری و تونی تے 15 20 30 40 50 درک معلم تا 1-2 سال تو کا برابر معلم کے در اندازے اشی کے ابتدائی درس بدینتی بیتے در رہنمائی و دبیرستان درس بدینتی شروع بیتے رندہ گرا معلم وقت کلاس روان کے اشتر قابل و توانمند بیانتے کہ اشتر بلوچی زبانہ در برند و مثلا پروسے تو کا کارا شروع بکننتے پا شروع واسطہ ما فکر نہ کنا چوشیں کے بلوچا معلم نیستے نا گورا دانشگاه یا کسیا که هیچ نظام بلوچی یو بیت دانشگاه سات تو کا گورا آو پاک اجکو بیتی نامی کسو ہما کوٹی کسو بیتی نا بہرحال ما امید کشا کہ شهریار جان از جانا رنچی منا پهل کا منی واجه چوب منی حیالا مشمع دیتا سرجم نیا دوشی من ترا خبری گوشت بلکه بری مردم لحظی فکر کنند که ما چواتی گپون درگی جگی ایمای وطی حیالی من یک پاراگرافی پتا وانا بی که گپا بوجون که چی بیده تا توت بزانه ای گپی که من وانا گون تقدیم 12 چه سید هاشمیه یک کتابیا کوروشی پریا بزن یک 2 دقیقه گشته وحده نبا بچا که ما گپا چوات در نگیجیم ایشیا واسطه عبید چه بلوچستان گوشن که ایران دیگه یک راجی هست که مالدارن بزن پسو میشو گوک و وشتر دارن که گرماگا سارتی جاگا هم روان تو زمستانا گرمی ملکان کایا ای بلوچن و بلوچی گپ جنن بله وطا کروش گوشن یادنی دوشی خو ایران ای بهرا هر جاگاهی که روا کنن دیگه ایرانی راج ایشان پشری زانه ای بلوچ و کروش هر دوی نامان زانک با ای گپا آخریه ای گپا دفترزان پا جوانی زانن که کموگیش 2500 سالا پیسر ایران مسترین و نامدار پادشاه کوروش بوده که پا مزنی کوروش ناما زانک بی زانا ایک گپ بوت نکن که حقامنشی پارسی پادشاه نام کوروش گو مرچی گی ہمیں بلوچانی ناما که کوروشن ہم گرانچیں و زانان چوش بوت نکن که ہمیں کوروش گال پرشتگو کروش بوتک و پدا میں کوہنی لچکارا ما بلوچی دفترا چا اسلام دوستیا ای گال ترین تگو قریش کرتک بزا این یک نمونه به درور من ترا پیش داشت که ما منی واجه ما چوات گپا ساز نده میں راجا آتکا پا ما یک چیزی داده یک جهد بیده چون پدری چاد بین نسلی اولا میں زبانی که میں پیدو پیرو کن چندی نسل تارتا برا انوح اونگته مارا گونی هن اچھا یشان یک سیاهگی میں راجا آتکا ما خواهد نکتا آهون آتکا مارا داتا ما ایهی زیریں ایهی دیما بریں میں جود ہمی ہیں چواد گپا در نگی جیں
پمیش که ما وشون وادی کوروشی گپ بی یکی دیگر گپ بی تو فلانت پکانی بلکه اگر شهرنی مردی خو مای وطیگین کوروش مای وطیگین گرا ہمیں کوروشی کہ یہود نجات دا گرا ہمیں اسکانی ہیں کہ من دوشی گوتا کیسا کنا من دیگه گپا دفتر نبو جنبون دفتر یعنی بزنم منی واجه که ما گپا چواد در نگیجیم ما خرد جمعی بزن مچیه فکر و ایالا من نتگی فکر و ایالا رنده گرین اگه پیشا بگین ده من مولاییم نیکراهی مردیم خوب بزن یک بحری مزنیت نیکراهی مردم سید سیاهک به همی تازی آبانی ریسگیگا نمانتا نزرتگش بله هنی من پگل یه گپ به شما اولا یه دیوانه یا دیما آورد که فلان مولانا گودی تفسیر قرآن پاکه که دیما آرتا گو همی سید من نتگی سیاهک خو بچا چمه تلا مردم مانا به حواره گوی سیاهگا هما که چون ده مخالف بیدگا پارادوکسش بیده گوما خو اما را چه ناس این که هنی بیان یا نوکی ار جنجالی سیاهگای گردنا ات کنی دیگه دل پروش من مردم مایگا منی واجه ای جی هر کس نویسی بنویسی بله گهتریش این که با یک راه بند نویسک بی بلوچ یک راجی یک نژادی یک ملتی و زبان یکیه گرا ایشی نباید که شما بحر و تاک کنه سلامت باته تو بیا من تو مرچی یک دیل کنی من تو مرچی بیا یک این چوک ما 2 سال جاک جتا من تو بیا یک دیل کنی وقت با تا 2 نفر این مردم هم نشتگند تی شاهدند من کوروشا مننا بله تو هفتگی توکا برو برزا اما ملکا برو که به هر حال کوروش واجوا سک بازن تا ملکا ماها کوروش بدوا نہیں تو برو هفتگی روچا کا هفتگی توکا نامیا بگر بیا بلوچ چوک مدرسه توکا یعنی کلاس اولا چی وقتی که مهرما کے دی میں پیدا کینت ای مهرمایا وتی چوبی کلاس بلوچیا بلا استثناء سج مدرسیان توکا ای کلاس باید بیبیت من تو به ڈیل کنه نا به تو آماده ای ڈیلا گو منا بکنه جی ما قرآن تی جواب ای ہیں من ترا مثال دیام هنی ما را نیکراهی مدرسه هستیم وانکجا هستیم سرکار اوزنا هیچ زوری و نه چوشی گپ من دیما صبر کرو بھائی جان او 1 minute please منی فاجه اوزنا مای دست وازین خب بکنی جو هم بیده من تنها به دروار گوشم نمونه گران واجه هانیا قوتی مدرسه ای کارش بونگیج کده تا بچا پتو پول کم پرچی دیمانه شده همه نیمونه سرا که من ترا گوشت هستی و بودناکی پرا باید ترجم کنگ بی سلامت باته گورا توزانی چی کنه تو که ایک گپ جات ما کوروشا بد نگوشی بله قبول کنگ مزنی گپ تو که من ای گپا گوشه که آچا بلوچ وتی لوگے تو کا وتی اما جاگائی کے عبادت کنتے بلوچ جاگائی نا آئیے او دوانی نہیں ہوتی دل تو کا ہودام باید برونتی چی بکنا نا ای گپ نہیں نا گورا ما کوروش بد نگوشم بله قبولی نکنم قبول همادی کوروش بیت قبول منی کنه بلوچه هم چیه نه بل من تا تو چه من دپا انشالله که نیش کنی تو ای مهرما که شروع بیتیں مهرما ای نام بیار سجین بلوچانی مدرسه تو کا کہ ہیچ کس بلوچ دیما مگیری معلم اگر نیستے دیگه ایکسکیوز مشکل نیستے کارم واجه پهریا واجه اسکانیا و دیگه واجه ایران نژاد اما ملکا که مردم هستند زبان ذاتا واجه علم سنگتان دیگه پارتی مردم محلوک اود ای ادا اودا جاگا برزا جهلا شرق غرب بغیر بدار این معلمہ ہر نمونے کو مکنک بیتے کہ معلم کمبود برابر بھی بیتے چا مردم خبر کن ڈیل کنتے نا اس کے خبر پائدے نہیں متوجہ نا اس کے خبر ہیچ تو کہ 2 سال مارن کو نشتے ماشما دیوان کنگی گولا ماشما باید 1-2 سال رند یک حرکت یک اکشنی چست بکنی نا
حالا ما هم گوشی بابا ای اکشنی که بلوچ راج وتی زبان رسید زیتر هر چیز زیتری شروع بکن بهتره یعنی دیما تر کہتے تو میرما برو تیران باندھ پوشی ماتی واسه دوا کنی مایگا دوا کا مستجاب ما نشتی سنگت نشتی تی واسه دوا کنی تو برو نام بیزیر بیار تابلی بده وزارت تامز پری ارششی گریب واجه اول پر واجه بو به مات که پچش نامی واسطه او ni waja uda pada zangi janti wizarत sara ushi baba ye naam ya kabul kanta ushi ni pada ma naam ya bizir biaro balucho kabu ma waja ali shahwa shuma wasta yi kar kot au ni shuma ga yadi gereta zubana wati barda dim tani shuma janam bale ye shumara ni kas nagushi ke shuma zubana shuma dima kas nadari madrasan to kawani hauna shuma cha mara ani man jaak jana ya keruchi mani mantra gosha ma I jaaka dekbarati kerana jana na kurush jaak ker kesso yani hal bitti ta wududi na to bali kara beka to harakati beka cheeze pesh bedar auna to cheeze h pesh na dare par loote mara che mazane wahado che mara loote ne par ma wasa to kitab kare o dastan kare paragraph kare o saman kare o wane o maam goosh dare mar tar dost bhi to main brat hai مازی گپا گوش داریم بله نیش ورا اگر من نتونت و منش راه ندا به تهران که من حتی داخل تهران با و من هیچ کاری دیما نبرد ورا شما باید که تاو پارک بین اینه نه من تو هر کسی یکی به راه بیاد من تو براته من تی براتی کدی گاربی من تی براتی گاربی تا 2 سال پیش گاربی تا من تی براتی هستی بله براتی پتا تو دانه برات چه دو دانه برات هستن چه امید سکی شر چیزه نه نی تو چاره چه سای 4 دانه براتی کی چه انسان نیچر تو کاستی نه نیچر کو جنگ نبی نه hani brati ke mesela vazi şartların çarptırın ni ayı çok kam tara dostlar beyante ayı cehendam tara dostlar bitti na insan ançışı hani mani rangini ançı ne kayte moşan na hoca tara tu pul laste şar na istişar mana tara ham dost bi aham dost bi na bel çoşi mardum ni kam ma indab ge del pak dro del pak na yana del pak ançu kanante dro del pak na yana ekbat او dro del pak bitti ta vasak şar na ni tao एक हरा बेकाम अगर ये वजनामिया बल्कि तीना में सर लेकेता माचीजाने ये वजनामी बल्कि तीना में सर इतना रजा सार कंते मुल्का के गिरते तो पेसरे वजनामिया बिजीर आओ और ये वजनामिया ताओ बिजीर जाने ना नी पदा माँ काएं गुशे हो जा माँ 2 साल गुतरा आओ रजा तो गनुक मबे 2 साल मतरंग को नेश्ता जंग को ताके मनी माता मन मनी मात गंजा तूने tei noche gusha na awaja kar bitta waja ikesto tamame ni mastiri di ye wasta to amade baya na be matu waja na ni matto nende gap jane na aman ka awa mana rase ake tao habar kot na ko adigi mardan geftart ni tobe matto nende diwan kare ni to chelu ni matran ko mastiri pada taran gucha siyasat ando cheez da gusha na ba siyasat max luti max پتی سلولای خاکستری کار بکنه شا اکتیو بمانه من همیشه اوشان جمهوری اسلامی با تمام کارهایی که کتگی جمهوری اسلامی یک مزنی فرصتی تایی واسطه مزنی فرصتی تو باید بلد ببی متوجه نه تو باید بلد ببی چی بایگی نه تو برو نامیا بگیر بیا haber amid çuke تو برو نامیا بگیر مهرا بدی مردمان دستا بابا ایشو میں نامه ایشو میں زمان او اتی زبان وانه تانی شو کس شما دیما داشت نکن هیچ کس حق نیست او هیچ کس شما دیما داشت نکن ای شما کلاس اولا چه شروع بیتا بلوچ چوکا نی شما که این چوشتا ماتی زبان ای شما نامه مدرسه ان تو کا رستا نی هیچ کس نباید شما دیما بداریتی بلوچ چوک وتی کلاس اولا شروع بیوتی زبان وانگا نی پدا من کے دنایا یا امثال من کے دنایا نی ما بری رہی وان کوئرا بری واشنگٹن دوسیا موشا مرد گوشی کے مگو آبر حل بیتا نکبات آبر تمام بیت شد ہورا گوارد رینا جات نی بیامت تو دیگه گپیا شروع کنے نی دیگه گپی شروع بیتی نکبات نا نی تو کجے تو
آبار من ترشات نبی منی گورجی کا مگر وجہ آبار فیصلے بھی تن دیگه گپ شروع کنی وجہ برو نامے دومبا ادا کائے کلا بہوسا 2 سال تو ہم دے تو ابر ہش کو تگانت برابر یہ سرا ما ہم تی ابر گوش کو تا تو ہمیں برات تے میں ابر گوش کو تا میں 10 ترا رسی دیگه جاگا نہ رسی تو ای کارا بکا باندھ من نظر پرواز ہستی تی ملکان چی پوشی ہستی کدی پروازا یا مثلا بسیاں گو رہے یا مثلا ہوا پیمائیں گو رہے ہر چی طرح دوست بیا ماشین یا کہ راندے راندی دیگه کی راننده بیت ماشین تو رے کمم کو یواش یواش اسفانا یا کہ استراحت کنے یا استراحت مکرمانا کنے اچو بورز بے برو وہ مات کی وجالی ماتی پترات کی ما بلوچی زبان لوٹے او ما نشتگام د تنبو جتا او اگر من زبان نہ دے ما تنبو جتا دیگی او ما مشی پر دموکراتیک پر آرامش تی کرا ای زبان لوٹا تو چی گوشے او تی گپ چی بکا کاری بکا نی پر بیار من بوش با مکران تی زبان گپت نی تو دیگه چیزانی واسطه گپ بجن زبان تی زبان تر رستا چوک وانگا زبان شری سر من تایید پسو دا البته دیگه تکرار نکنم نه پر یا تکرار پر رمی تو دیگه منی بس مانتی پاسو گپ ما وقتی گپ سر ماشو من که ما تو ای وجنامی بیزیر نه وجنامی مردون دا براتا دانتی نه دگری ونا دانا سلامت باتم سنگتم گپم مشدی گپ مانت نی پدم رضا پر رضا اور ما اگا کوچی خیابانی یا سیمیناری یا جاگای گپ دیوان بیت ور ما ای پر دی گپ ایمگو کن دی ما دی پدیم بیت ور ما دی گپ شروع کنے ماشا ترا مرشات نبی تو مزن رضا نے ماسگے نی تو پدا آئی مردار گندے تو پدا بو مار ترا شات نبی ما پدا شیو شیو شما مار پترا شات نبی کار درو پا بلوچ واسطہ بے بانتنا تو ان وطی کارا بکا ما وطی کارا کنی برمائشیا دیگه نمونه پدا جستی کنی که تا وجہ گوشتا که ما ملکا دست گیرم و ملکه گپا کنم او تو مزنی چه کنه گه نی من تو بیا دیگه گپی جنی نی پدا ما آئی دیگه ڈک کے مزنی جنی نا دیگه مسترین ڈکی البته سکه مزنی ڈکی بل دوی مزنی مردوان دوی نما مزنی ڈکی جنی ونوانی ان من اوشه کجام ڈک مستری کجام کستری ڈک او واجه بیای برزه جالشون نشته مردم بیای تا گپ بجن تا واجه شما ما شما رو کول مردمانی که شما را حقوقی نده صوبه مارن کارا بیگا ماتکن شما ریدوی اون ما جنه گپ ما نیا برزه دیوان پتا بور بین تیما که کایا برزان یکی وشی شاریار باز برکن یکی وشی کم بری کو یکی وشی جاهلی کوتی یکی اگو کبری گوش کو زان شما رو الله خیر بده شما بیای برزه یا ایشی که حقوق میں واسطه بنده یک کاری بکنه شما هم یک کاری بکنه واجالی که بوده روتیں واجالیه که آهو دیگه کاری کن شما دیگه کاری بکنه واجا رضای مایده گنده پا دیگه کاری ایه چی دسته هر کس یک کاری بکن ما همشی وقتی مسئولیت قبول کتا میں مال جا کے جنک کوروش واجا شما ای کوروش چوک نماسگان تو امی گپا کوروش چطوری کوروش قبول نبی تا کوروش چوک نماسگانی زبان میں بلوچ یعقوب نام مردی بیتا یعقوب لیس سفاری گوشگا پا حال ماوا نیتا یعقوب منی زمانہ کا نبیتا مانچو عشقو تا یعقوب اسی بیتا مردی بیتا بلوچی و ای یعقوب اشانی زبان نجات داتا گوڑا شما یعقوب دیگی وقت من اوشنی یعقوب قبر سرا برویتا پاتیا بوانتا یا گولیر بکنتا یا قبری بشوتا ای کارا بلکہ ما شما رسی نکنا بل شما نی دیگی کاری کنی یعقوب چوک نماسگانی زبان آنی شما مرچی شما پدا پنجک چیترین زور ترین نه مرچی شما پنجک زور ترین مرچی شما پدا یعقوب چوک نماسگانی حیالا بدارتا مردم کاسے گی آپ و 7 سال وفا کنتے وہاں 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 7 سال وفا کنتے
मैं वास्ता मर्दमा कार कोता मैं हर दीवान रसे व तारीफ पे दे वजह मैं वास्ता या कार कोते के शमा हर कुजा रसे चुआए गोलां चिकल गजरानी का नाजुक ते नगुशी शमे के मैं जुबान के ची कोता शमे कुर्च ने मासगानी जुबान दिगे मैं नजर शो तुर्की आए थे वादी बारे अरबी दिगे जुबान गाप जने गाते मैं चिश शो शावकार है शो हंगामा खदरा मजान ni मैं यानी मची शमे पंजाब जोर तेरे मचिन पर शमा कार बेकन वाजाली अमानी चुरा देम दे वाजाली मात ये डीला को तरह बात बेकना दिगे राह नमांत मात्र शात हम नबी चुरा देम देगा बल्कि मजबूर استاد سعید دیوانه هوار بی واجه سعید بفرما واجه سعید بفرما واجه سعید بفرما سلام و درود و درهبات عزیزین بیل و براهندگان البته حقیقتا من دراهیم موضوع پجوانی نشکد پچیه که من گشتیشتگم کیچن و سامان مامانی برابر کرد و جاگهان ششتگم تو وتر تیار کرده که بو افسون اگه یک دقیقه تاها اگه بتوانید وجالی شاهو صاحبیان که مکران عزیزین من بگوشید که موضوع رواق په تهران چیه آیا نوکین کتابی چاپ بوگین کتابی چاپ اجازت گرگین چونه کاین من شهر نیش کد پچی که من کدی اشتگون کیچن و یهتگون سعید جان واشنگتن که سلامت باته मैं वाजे शहरियार मजाक करेंगे बिज़ां कमी वाश लफ्ज़ी मुश्मा वाशकांदी वाजे गोशें के यानी शुमा बरेत मुजावज़ा बगरेत कि मुश्मा चुक मदरसा चावला के बुंगेज कना बलूचिया बोना तो बिनवीसान तारन तो डिप्लोमा करा मनी पासा उपवाजा ये भी कि हर करा यह हस्ती पकारे ما پیسرا می راجع سرو کن بزن لبزان کی سرو کن و زانکارم هم یک گپ دیما آرتا واسه که بله برد شما رو وقتی ظرفیت بیار دیما شما را چه هستین معلم و استاد و مواد و است پدا گپ همو می زانکارون یه بیده که هنی ما را به دو واحد مواد و مدرس است دو واحد دانشگاهی بزن در سیلابس درسی هر رشته‌ای که در دانشگاه‌های بلوچستان هستند دانشجو دو واحد هم زرت بکنن بلوچیا بیان بونن در برن مطالعه ایتا و پدا سکرتر یکی از سکرتر هم هستیم واجه دکتر عظیم شهبخش بیتا پروفسور و دیگه واجه دیگه هوار بیتا بله هن یعنی ما را 4-5 ترم گوسته که یعنی گپا بله همین دو واحد ما را بودناکی نه بزن مدرس بزن نو دربر وانوک مواد هست گردن سرجمین کده بله آچو که باید بین نبی چطور ما تونه که اچه اولا بزن 1-2 تا کلاس 12 که دیپلوما بگی گراجویت ببی من گوشم وحدی ما رایی هستی به من بزن وانوکم ببی وانوک معلم و مواد ببن کسی مای دستا داشت نتون بکن و یک مثال من یه که ما به نیکراهی وانوک جاها اونا سرکار هیچ نفوذی نیست ما هر چیتونه اونا دیما برای عربی بلوچی و ما راجع در میان هنچی جود بیتا که ای کارش بونگیت کتا بریم پتو پول کنیم بیچاره اونا ده هم پرچا ای کار منتا دیما شد نکتا دیم روی نکتا په همین هستی و بودناکیا گپ خلاصه ایش منی واجه استاد که من هستی و بودناکی په یک کارا سرجم نیند وقتی سرجم بیتم منی روگی په اونا هم ضرور نبی منی یادگریه ما وقتی کارا دیمه برید ایش منی پسو پیسر البته گپ باز بیتا دیوان واجه استاد پرهی بود که و ماد که هوار بیتا که واجه هوار کتا لحتی من بیدگو لحتی نبیدگو هنی دیگه کن هوار بیدون واجه شهریار دیگه هنچو وطی مهر هنچو پیش داشتن تو مزاحگونه و البته هر شوخی دانشمنده باشن
50% جدیه. هر شوخی گو جنه کنه گو رفیق کنه گو هر کسا چه بخواهد چه نخواهد 50% جدیه. سلامت با سید. ما تی هوا رو عشق کنیم. بفرما. والله حقیقتا مکران جان یه بهره گپا که وشکندی کرتگی و گوشتگی یا که شوخی و گپشپ کرتگی یا که موضوع پا تمسخوری گپتگ ایشی بارو که من نتونن وتی خیال درشان بکنم پس که من که حقیقتا ادانه بودتگان که واقعی بزانن چیه گوشک بوده آی چپم یه گپا اظهار کرد. بله همه اوله که واجه پهری گپ کنگت گشتر سید رهبند بارا و گپ بود و پرچه که من اشکد رندا و واجه استاد کریم هم یه تو گپ کرد من گوشت بلکه هنگتا هما گپ انت همی ورا دیما روانند و پدا هم پهری جان تنقید کوشه کارینا جهانی ها که منی خیالا تنقیدی بالکل صحیحه. راستیه که اگر من یه 3-4 دقیقه اگه وقت بدهید من همه موضوع باره گپ بکنم. اگر من ایمو هدید اگر من اجازه این گوڑ من گپ بکنم. جی بله دیوانه بهر اصلا تی وتیدیم با اجازه اساتید که دیوانه هواره من که 10 دقیقه تکش کنم. سلامت باته. سلامت باد سلامت باد. یک دیوانی حتی 2005 میلادی سالا دیوان مهمان هنرمند هم منتون و بانو کارینا منو دعوت کرد. دیوان تها بازیم زاندکار کواس زبان زاند ش مختلفی ملک و کشوران او دعوت بودگد ش ایتالیا دکتر بدلخانت ش یوکه مهندس بندویت دکتر ایوب حسین برت شکوته هم 2 نفرتن که یکین پشتونیت بله یونیورسیتی تها بلوچی بلوچستان سانت جاه تا کار کنه باید هنو بلکه ریتر دیرگی وادی دیگه هم شهز مردم هم ناصر بریدی گوند و هنچو واجه بندی گوند دکتر محموزه شمولکا یحتگد نمیرانین استاد عبدالحسین یادگاری یحتگد آقای عزیز دادیار هم دیوان نشتگد و ما هم همودن مختلفین کواس زاندکار پرتپولکنوک محقق یحتن وتی نوشتان کانا ما مختلفین زبانانی تاها وانتند شه بلوچی بگیر تا انگلیزیا البته شاید جایی که لحظی مهمان دیوان تا حتت که بلوچی آوان مادری زبان نهد آوان یعنی دیوان مجبور بودن بری وتی گپان انگلیش تا بگوشند وتی جز پرس روچی یک مردم من خیالا مشی بودن دیوان پاک واجه بودن یک روچی بانو کارینا جهانی جندد یک روچی دکتر محموزیه دیگر روچی من خیالا واجه دکتر ایوب حسین برد که بری گو هوشنگ نارویی پیل کرد هوشنگ نورایی ناما بری یت واجه محمد ریکی کوتیا اوگا پکن و عزیز دادیان هم نو من گوشان همی البته ایشانی کوشش بانو کارینا کوشش ایشیت که یک رهبندی در گیجک ببید که دراهی محلوک و مردمانی خاص کار زاندکارانی پسوند بید یعنی شم مشرقی بلوچستان بگیر تا مغربی بلوچستان تا شمالی بلوچستان مسترین گالوار اویدان 2 گالوار مندی یک رخشانی یک مکرانی رخشانی منی مقصد سرحدی هن. البته اصل نام رخشانی هن. سرحد یا سرحدی انگلیز هم گفتن بله همه کرکت لفظ رخشانی هن.
نو هر کس یک ویتی گالوارا ودا ما بلوچی زبانا ویتی نبشتان کی وانتی عزیز ویتی گالوارا دکتر محمود زئی او آی لوک بانوک مهین برهان زئی ویتی گالوارا او شکوته هم ویتی گالوارا به هر حال شستون سراوانا هم ویتی گالوارا هر کس گون ویتی گالوارا ویتی نوشتان کانا ویتی آرتیکلارا و دا وانتش دیوان تا چونت روشه منی بهر که هما بلوچی انترتینمنت بهرت هما ویکندی تا کب شنبه و یک شنبه تا منی خیالا بچه همی همی رهبندی که هنو بانو کارینا جهانی معرفی کرتا پجارین تگ ای بانو کارینا جهانی جنده نه یعنی بچه هرچی که زانت معلومات دانش نالج بانو کارینا جهانی برا بلوچی زبان بارو هستند ایش آیوتی جند نهند آی جند بلوچی نهند آی جند بلوچستان روا کرده یک براستی پچی که من صحیح دو سه برا کوتاش ده دو سه برا زاهدانش ده یک بری هم پهرهش ده که پهره منی ناکوی مهمان بوده مرحوم ناکو برهانزئی که دکتر محموزئی و مهندس بندوی وسیر کن و هنچو واجه پرویز افغانی که استکر نشته آیه هم وسیر کن گویی کاروان هور بودن برتگش چهبار دانشگاه زاهدان دانشگاه بانوکا برحال تران داتا سپیچ داتا گپ کرتا سخنرانی بوده گشتر همی زبان سرا گپی کرتا و هر نالجی که بانوکا هستن هر دانشی هر زانتی که بانوکا بلوچی زبان بارو هستن شهمی بلوچ پرتپول محققان و پژوهشگرانی که بوده برزورته شهماوانند شوتی جنده نهند همیشانی آرتیکلانا همیشانی نوشتانکانا بر حال جمعی کرتگن مچ کرتگن کتابی صورتا چاپی کرتگ و شنگ و تالانی کرتگن نو باز این دیوان باز این کنفرانس اپسالای زانتجاه تها برجم داره بوده که مختلفی مردم بوده یهته برزورده و بیهوش مکنن ماسکو هم یهته بوده آلمان هم دکتر اگنس آیه سرنیم یا فامیلی نیم من بیهوش کرده بله دو آلمانی هم گونتند ایشان همه سفره کشان شده بوده پهره یونیورسیتی ایشان گپوتران بوده یا تران یا همه سپیچ سخنرانی بوده هر دوی آلمانیان گم بوده و بانو کاری نبود کشی همه زدن بوده که ناکو آوانی کاروان گونه همراه بوده دکتر محموزهی و آیلو بانوک برتگش بر حال عزت و احترامش داشته مختلف اینجا هم برتگش باز بوده 8 9 ماشین بوده منی خیالا من شخصا به حیثیت یک بلوچی من به عنوان یک بلوچی از بلوچ من نباید متعصب ببام من زانا که این رهبندی که هنو بانو کارینا ظاهرا همای نام به سرینتی ودی کرتا یا جورینتگی آیوتی جنده نه شب دراهم بلوچ سکالرانه شد دراهم بلوچ زانتکارانه شد دراهم بلوچ زبان زانتان و کواسانه همشان دعوتی کرتگن بر حال ایشانی آرتیکلا هم هر کس وتی آرتیکل کپی کرد و بانوکا داده و بانو ایشان وانته و چارتگی که اگر ای زبرین ادوایز آیتا بوده ادوایز داری آیتا بوده زبرین مشوره یا که سجشن آرتیکل انتها بلوچی زبان رهبند بارو بوده بود ضرور شعار رهبند بانوکارینا استفاده کرد و استعمالی کرد کارمرزی کرد مروچی اگه ما گندین که یک رهبندی که نامی اپسالا زانجاه رهبندن یا بانوکارینا
رهبندن من بس ایشی گوشان که بانو که جنده نهند شه مختلفی بلوچ زاندکاران و کواسان حالا که این شپی پهری جان یک کمو که ناراحت بود نتوان گپی بکن کمو که برحال ما درو یه حالات و یه جاور و سیچویشن تا بودتگین مختلفی ملکانی تا مختلفی جهانی تا یک حسابی هم پهری صاحب راست وشی گپی راست نه پچیه که وقتی گوشی که یه یه نمونه یه طریقه که بانو کارینا کوشش کنگن که بپجارینی یا پیش بداری که رهبند بلوچی زبان ایورند یا آیه گرامر ایورند شبنی ذهنک شد ها گپش این که سید عمرش بانو کارینا باز گشته بلکه پیسرش گلخان نصیر هم بود حقیقتا من نزانم کجام یکی پیسر تر بوده موت هم اشرا یه پرتپوله نکرده برای من یه چیزی زانو که سیدی هم باز دیرگینی باز مختلفی ملکان شد و بلوچستان کند وتی دفتر و کاغذ و کراچان زورتگی و وتی بندل سر زورتگی و یه کرتو شتا مختلفی ملکان تیابان، شهران، کوچگان، کوهان هر جا که بلوچ نشته بوده اوانی برحال گالوارانه چیتگو برابری کرده منی خیالا ای یک حواری رهبندی که بانو کارینا مروچی پجارین تا آئی ووتی جنده رهبند نه یعنی اگر بانو کارینا بگوشی که آئی بس همای ووتی جنده گالواره منی جنده باور نکن پچیه که هنچ که من ساری گوشت بازی شب بلوچ زاندکاران کواسان پرتپول کنوکان شب بلوچستان هر کندوگری ایشان بهر زورته بوده نه یک بری چون برای بلوچی زبان کنفرانس بوده بوده ایشان بهر زورته و بانو کارینا جهانی کوشش کرده که ایشان برحال ریکارد بکن ایشان برابر بکن شر بکن و یک نوکین رهبندی پیش داریم منیوتی جنده استنباط منیوتی جنده درک منیوتی جنده understanding ایشی این که مختلفین زبان زانتان کواسان تن شاعران پچه که یک شاعری یک زبانی را پا جوانی مزاند نتون شاعری بکن اگه یک شاعری زبانی را پا جوانی نزاند و لوٹی شعر نوشته بکن از زبان تها یا که نثر یا قصه یا کهانی هر چی که لوٹی بنویسی چونکه همه گنوی کائنت وجناگ نزان و تر به یک مستین و لهرین زری تها برینی خود ظاهره که یک شاعری 100% یک زبانی را پا جوانی زاند گوڑا از زبان تها شعر و شاعری کن یا که آرتیکل و قصه و کهانی نوشته کن هنو ای رهبند تها که هنو نویستگند ایشی تها کم شکم دوست مردم منزان دو نفرش حزب مردم یکی مهندس بندوی یکی ناصر بریده‌ای و هنچو جبهه متحد بلوچستان عزیز مبارکی معروف به عزیز دادیار هرچی که بلوچی نوشتان یا که معلومات اطلاعات یا سیاسی نوشتان کن گو حزب مردم نامشنگ تالان بند گو همی نوکین یا گو همی یک پیشنهاد حساب کن نشی که 100% همی رهبند باید گشین کنک ببید این یک مشوره این یک سجستشنی که شما بلوچ زاندکاران اوتی خیال بدید چیه گوشید شما تجربه مطابق شما اکسپریانس ردا
این رهبند چونه یک همچی پیشنهادی 100% این گپی نه، یعنی ایشی تها یک تپه ی رهبند سرا نلگته نوشته نکرده تاپ سیکرت، یعنی شی که ایتس دان. نه، این یک سجستشنی، یک مشوره که بلوچ زاندکار و نوشتکار و شاهران وتی خیالا برحال بگوشند نو چارند که باره که این رهبند تها نوشته کرده کن و مردم که این رهبند تها نوشته کرده کنند که چونه مردمند آوان زاند، آوان نالج، آوان برحال دانش تا چه حده، چون که جای یه واجهکاران زاندکاری مردم هن، معمولی مردم نه هند، highly educated مردم هن. They are very well educated people. چون که مهندس بندوی یا که ناصر بریده‌ای یا عزیز دادیار، هرچند که عزیز دادیار مچی مدرک دیپلمش ایرانا و ایده هم چیزی نوانتگی، بله برحال ای استعداد بلوچی زبان تها عزیزا ها، ای استعداد ای بودناکی آی وجود تها، ای استعداد آی تها ضرور هست. اگه مبوتین گوڑا یک دو کتاب کم شکم نوشته نکن. من هیچ ورش هیچ کدام شیز سی نفران حمایت نکنم. من بس یه لطو همه چیزی که من دیسته بر شما یه کسا و کهانی یه اکسپریانس بر شما گوشه کن، یه تجربه گوشه کن. من جند هم 100% به یه رهبندا مطمئن نهید. یعنی اگه من بگوشن که تو کجام رهبندا راحت تر بی جنجال وان تکنه، من دو نفری نام یارم، یکی گلخان یکی سید، ای دوانی بچه یک حالا بلکه سبب و دلیل یشین که من سالانی سال گو گلخان و گو سید رهبند پجاری نگ بودتگان من آشنایی ها مشانی کتابان وانتگ، مشانی نوشتانکان وانتگ مختلفین کتابش هستن، بله گشتر من گلخان کتابان وانتگ، بله من زانو که سید رهبند گو گلخان رهبند باز دور نه هشت دیگر سک باز مزنین پرکی اختلافی نی. منی خیالش هر دو هم نمیرانی گلخان نصیر و هم نمیرانی سید و ایشان یک و دیگر نوشته و رهبند مکمل کنو کند. دریه چتین همین رهبندی که سید و گلخان نصیر را نوشته کرده، همین رهبند همین ورا دیما روان بودیم پچی که بازینی ش محلوک مردم ها مشمه که مشرقی بلوستان خاص کار نشتگن گویی رهبند بالکل هنچو آسانی سر وانند، یعنی بی جنجالا نشی که من کارنا جهانی رهبند وانت نکنم، من وانت کنم، بله من گشتر عادت کرده گو هما گلخان و گو سید رهبند. من این گپا لورتم گوشم که این یک مشوره، این یک سجستنی که بانو کارینا جهانی دیما یارتگ و من گمان نکنم که این 100% منتگین رهبندی و دراهیم هرچی که بلوچن شم مشرقی بلوستان بگیر تا مغربی بلوستان تا شمالی بلوستان بایدین دراه این رهبند به من نه یه ور نه، یک پیشنهادی، یک سجستنی همیشه این گپ. اگر کسی گپی چیزی جست چیزی ها من گلو شاتبان کشمی جستان پسو بدین. سلامت باتید واجه علی شاهوسان مهربانیش. منتوار تی باز باشی اکسپریانسیا ما دی از اونای مگاب ده همیشه و هدی مشوره این گرا مای مشوره ایشین هر که ودی دیدان کو حیالا پیش کن و تا لوتای ما ودی دیدان کو ایپرا هم آواشون همی گپونیا جو من ودی گپ جنون نه با بلوچه علاقینون که بلوچه نظر ایه و نه هم گوری هم کتاری نتکارو و لچکارو و اسم کارانی چکه یا پرینون نه من وقتی نظری ما وشون اگر تو گوشای که کارینایی نه بانو که نه آب سالایی نه و
توک من باور نکنم که یکی گوشی که ای منی گئی گرا اگه چوشی یه چه یک سرقت ادبی یک کپی رایت رعایت نکده اپسالا اگه اپسالای اگر بانو کارینا این دیگه هنچو کذالک ای یک دیگر من ودی جندره حالا بوشم دیگر یکی من نمانو که ای چیزا یا ما ودی نظرنو یا ای برنامه منی زبان سرا ایر بی که یه دنی دانشگاه منی سیاه اگر رهبنده گیشو دیوارا بکن ای منی ودی حیاله ای دو سیومی دلیل هنچو که تهم درایند مشومه گشتری بهر چه مشومه هزانگان یعنی بزن نوشتگان همه بلوچی رهبند بزن سیدای پجارتگی و پجاهورتگی رهبنده چهارمی دلیل که ایشین که می بلوچی سیاهه گای پدری چیدگ همه کسانی همزه ششین که هون ریس داده پرچی حالا پرچی ادنا نفاق هم من وشون درکاری پرچی نفاق منا پهل کنید منا منی واجب پهل کنید بچا اولا من ودی چمشان کم من ودی چم مای رو خوشم من مشکوکم من با کسانی که مای پیرینش توپای دما بسته با پدریچ کشته مای ملکای هستی حتی تحتر حتی دار برتن ونیز برد بچاره در کلیسا و بچاره تی همو هستی و هزانت ایهون چه کجا برتگ و غارت کتگا ایک من مشکوکم هر کاری که کنه دن ایک ایمانی چمچاکه خب پرچی مشکوکه یالا مشکوکم که ایهون گو همی ریس دیگا همزه چون که می یک لحظه ندکار بزن نیکراهی پرا هم همزهش نزرته این کار منافقانه لوتی ده که ایدونا هنچیو گرنچ بدا این هم منی دگری دلیل من ودین دلیل نوشم شاید کسی نمانیدش واجالی شاو منو بسی خبر خب باشه منو بس نه سلام تو habar ka magu ke to mantorin dema yakwasu to wajali shahu ye gappa kane to mara bari bari dawat kane be sabr mudara yani mani makurana to dawat kane be sabr mudara waja makuran gwastigin gappam beshamush waja makuran ishiya chukuta aiya chukuta guzasht beka mazan daddar bebe upar beka sabr beka wati kara beka agar pa darani barak bibi dara kaya burtagan gora ai ye domba ma garba ma chakarri mutwaje na gora ke dar burtagan dar gora ama nazdikina baluchistan dar burtagan na ai ye domba ma incho rahwatara zamat made ke kaul mardwani ga viking mai mulkane at kabittega gora hama dar ama mai hamuda chi kar harabin tama nazdiki ham sahigan chi na ni taw waja ali shahu aziz sahibe mara incho takat incho panjag ni ke mai dushman baz beband mawti wasta boft pa bah mawti wasta dushman zort nakani mara na incho pul hast na ke mara incho kaul mardman ga thawan jaga hast na ma anga pul dai wati wasta dost at bekani mutwaje na pul bede wati wasta dost at bekani ta ishi ki wati wasta dushman at bekani ma nazane choto ma shumara wati kaul mardman ga wajah rasul ma ganda ti dasta ma ganda ani to atke dunya gar boni par shuru ba kesso capitalist chushi dunya gar chushi aju maju chushi shi nam chushi aye chushi wajah bel wajah rasul bel mara ma digi diwa mal bruta boap sam ban so broga kara bal wajali shawu ma gap jena ma sangati wajali shawu mani brate mastri ma yu diwane kana ni wajali shawu aziz
ای گپا اشی اصلا که هر چیزی تو کا که تو گوشه که آئی از شاباس ہما واقعا شاباسی بات ہے کہ میں ماہتی زبان یاد گفتا باور کا میں جنینے من ترا باور کا چی نزدیکا نہیں تا مانگا شنو بانو کنگا پولی گپ نہ جاتا انگا من نزدیکا چی نہیں تا شورا باور اصلا نکا انی یکی فکر کنتے کہ ماں مثلا بانو کان چی کہاں ادا گوشنی کہ دستی داد مکان شاباسی باتیں بلوچی زبانی مثلا کول مردوانی کا وتی اندازے وتی واسواکا کو مکا یکی فکر کن کہ ای شاریار ای بانو کے بستگی مردم متوجہ ہے در حالی کہ بانو ما اصلا نہ نزدیک دیتا نہ مائی گوتے پونی گپ چتا ما دیر یک رندے کہ ما وائلات کہتا ما یک ایمیل ماہا وات سرچ کو نہ کسی کر ایمیل کے وات سرچ کو آئیے ایمیل آدرس من دارگیت ما آئی پا یک کاری واسطہ دانشگاہی حسابے پا مردمی من گوشتے گا آئیے گوشو ما کاری نہ تو پجا کر ما نزاننی من نام فامیلی گوشتا گوڑا ما سرچ کو گوشو من یک کاری دانشگاہی ہستی ما واسطہ ایمیل دیم تا منی ہما ایمیل بیت تو بیت من جوابی دا بس دیکھ بری من یہ بانکوں واسه ارتباطم نبیتا و بلوٹا بگن دنی چی نزدیکا بگن دنی زنگی بجنا گپی بجنا بلے گپ پیشن کہ لحتی چیزاں واجہ شاہو چی خدایا بترس چی خدایا بترس میں دشمنہ گیشتر مکا اگر تو میں واسطہ دوست اٹ کت کنے میں واسطہ دوست اٹ بکا دشمن میں واسطہ اٹ مکا ای میں دشمن نیات ای میں دوستانت ای شر مردما ای شر انسانا ایسا انچو بلوچ جاگا داتا ہوتی ملک تو کا بلوچ وانگا درس وانگا اودا چه دکاش وارتا درک زورتگن تات که دا ما وطارا گوشا من دیگر بلوچا نگوشا وطارا گوشا ما وطارا گوشا اودا چه ما دکا وارتا اتکگا ما ای ملک تو کا معلمہ ای ملک تو کا کارکنا ای ملک تو کا کوتی زندمانا گوازی نگا وز بیارال ہمیں کمک ہمیں ورگا بازک وات ورانت ہمیں ورگا منان دیات شن تو کا محبت دوستی ہستے احترام ہستے و نگوشن کہ تو ما وتی ملک تو کا وتی زمین نا نیشاو تو منا گنو کنگے ہاو نی ما بواب تو گرینت حقیقت ترہ گوشا یعنی خدایی ترہ گوشا اسی برداشت منا نیستے اسی اگر میں لوگ تو کہ مردوں بھی انچی گپ پہ جنتی منا برداشت نہیں من مات تور گا بیتی منا گپ پہ سر برداشت نہیں ہاو متوجہ لاتی چیز علی جان ہستان آیا معشوما باید بزانی معشوما کرن 21 کا زندگی کنگی ما نلوٹ دیوار وتی دورا بکشی مولانا عبدالحمید گپ پانتو کا چی ہستے چی گپ جنگی مولانا عبدالحمید تو بگوش منا بلوچ راج کہتے بیائی تا برزا گپ پہ جنتا نا ما شما رادیو و نیا نا شما زن ما رادیو شما ما 24 سا شما واسطہ گپ پہ جنا یا شما ایشی کہ شما نا چی کتا یعنی کارمند ما شما یا شما نا پول دائے گتا انو حبر کنتا ما شما براتی اگر جو گواری جالا ہستے گواری ہستے بیتے حبر بکا ما شما دا بلندگو نہیں بلے دو حبر بکا حقیں گپا بکا ہمیں مولانا عبدالحمید نہ تنہا تی وکا بلوچ گپا جا نہ تنہا جغرافیہ سیاسی گپا جا بلکہ ما گوشا بشریت گپا جا رگی یعنی منا ای سمجھ رسگی کہ ای انسان بشریت گپا جنگی متوجہ نا نی ما بیائیں بگوشی کہ پلانی اشیا آیا وجہ ای گپ چیا کجام دار تی اگر داری بیتا بلوچستان تو کا دار مروچی تہران تو کے اگر خوزستان تو کا رسول وجہ مایا خواہشن برزا بل ما دیگه دیوانے کنی مارانی بلوٹا بوابسا باندھا مارو کارا نا مانا لوٹا باز گپ بیجنا پیتاری بکن ما بوابسا دادا کی تو کا باز دے گا بعد بوابسا چلو دوئیں دیگه 18 دقیقے کے بعد ما بوابسا اوکے واجہ کجام دار بلوچستان آرتا کول مردمان کے ای ملک تو کا نہیں آرتا ای ملک تو کا بلوچستان تو کا داری بیتا پورتا یا اسی کے تہران تو کا پورتا یا اسی کے پورتا اسلام آبادا متوجہ نا بلوچستان شهریار مشمع راد که تاوپر کده لاین گولد سمیت گرا که کده لاین گولد سمیت آیا بیشتر وقتی تفر دار جدا مشمع سرا مشمع داری که مشمع سر حقا دار دی گرا پرچی تخو باهوت وگنا مجبوره چوب بشه تهانی آهانی باهوت منی فاده نما هیچ مجبور فروغ نیا نی آقا فروغ منم نی کشا مرچی منم بکشه تی بله حالا گپا مرکا ما مجرای هیچ زنگم باوت مجا نیا منی ما فاده باوتا ما تو باوتا باهوت منم زور و مجبوره نکنه که من این خطا ہے باوتا نا اونا
کار بیتا این وتی اقتضای زمان بیتا کمپانی هند شرقی بیتا اتکگا مای کر رہا ما کے آئیں گوشاری آئیں مردم کے مردم کر رہا مردم کے دیوان کا گپ کنتے شو مہمان تا انچو رائیں چیت کہتا خستے کوفتے ما شمارا آپ دیں چاہ دیں دانی دیں شما نشتے ما شما گپ شو انچو رائے مردمی کے چا مردمی کی انچو رائے بندی کہتے انی ما اتکی ملکان تو کا دیگه مردم اتکه ملکان تو این چرا باستاد که شما اتکه تا مردم آتی لوگ پچ کتگا مردم آتی کلیسا پچ کتگا مردم آتی لوگ پچ کتگا این حساب کتاب مردم گفتا گود داتا ورق داتا سامان داتا مردم او دات که او دا وای ما و انگای با ای باز زگانی ام صاحب و نبی تگین وا ایشان شاباس باته ایشان دی هفت پشتا شاباس با تی قیافه فرق کن تی رنگ مو فرق بکن تی مید فرق کن تی قیافه فرق کن تی یہاں قول مردمان کے لائف اسٹائل فرق کن تی یہ سب بلے پدا با تمام ای تفاوتاں چا انسان تو کا باید بزرگی بھی با تمام ای تفاوتاں تر جاگائی داتا ہوتی کر رہا ہما لوگ تو کا تر پورتے گے واتی لوگ تو کا تر جاگائش داتا واتی لوگ تو کا واتی چکا نہیں کر رہا وحچو که چوکانو گو احترام کتا انچو طرح هیچ پجه نیار تبل ترم کو انچو احترام کتا مردم کاسه گیا آپ وارتے 7 سال وفا کا بله سیاست تو کا دنیا سیاستا دنیا سیاستا باندھا روچ حساب کتاب حل آواز بھی انی آواز بھی تانی آواتی زندگی کرنے گا ہر کسانی وہ تی ملکان تو کا رابط دیگه دا بھی شک بھی تگا دنیا دو کے دیما انرجی پاک پیدا کی دیگه حساب کتاب کا آئے گانتے ہنی کسا کسی واک نکا کینچو راہ پورو انی ہر کسو تی لوگان تو کا نشتا ہوتی کارا کنگے ہم دا کام تیرا سا کار بگے ٹیکنولوژی سامان بائے گے تمام شد رفت ہنی دنیا نوکی چوک دار کپگا نوکی چوک دگی صاحبی ہر دنیا ہر کجا نحوی نگاہ انسانانی متفاوت بے گی مردمان کی ذہنیتش ای آستے کہ بلوٹاں دیگران جس طرح سایترے بکنات وات واتی توکاں چا مردمش نہیں لکے ای چوشے مردم پاد بیانتے متوجہ نا ہنی دنیا دیگی نمنی ہنی دنیا مسافرتیں دنیا ایشنت کے یک دیگر دستا گرے یک دیگر کمک کنے یک دیگر وہ تو زندگی کنے یک دیگر بپہمے درک بکنے ہنی دنیا انچی دنیا یہ تو کا مردم روگے متوجہ نا ہنی تو گپتا داشتا کہ پچے تو گرپ ماں اور ہمیں گپا کرنا ماشاء اللہ پچے کورش نماسا کا مارا جنا مارا ہمشے کورش نماسا شانی روچ مترم گپ تمار جاتے گیش نہ ہبارا تو شموش نی پرچی واسطہ ای ہبارا ظاہر کا آئی شموش واجاری شاو ما ترچی خواہش کنا تو پکت برو تیرانا برو نام ہے بگر بلوچ چوک بل بلوچی بوانی نا مارا پو دشمن جور مکا ہاں وہ چی خدا ہے بیچارہ چا آوندہ بیچارہ میں واسطہ دشمن جور مکا میں دشمن اگا کم تر کنے او سرم پیری یعنی تو کم آشے اگا تو دشمنی کم تر کنے ماترا چی باندروچ یاد کنے واجالی شاہ ہوا 4 دانہ دشمن میں کم کو نا مار بدواہی کم کو میں دشمن گا بدواہ میں واسطہ 4 دانہ دوستی کو نا ماں کسی بدواہ نہیں اگر بدواہی میں واسطہ ہستی نا نی تو اگر ایکارا کت کنے ایکارا بکنا دیگه میں واسطہ پدا کائیو الیکسو آکایا وکٹوریاو پلانیو اشیو آو چارزو مارزو اشا میں واسطہ چوشین دشمن ہر مکا میں دشمن ہمودہ میں لوگ کشا ہستین ما چی آئیے گا بیزارے متوجہ نا واجہ از این شعبکش بری بری یک بطلی جنتی من دوشی پرندوشی دیکوا مگو تو این بطلا بگوش بری دیوان شروع کا ای خدا شما نه مردم ما شما شر دیوان بکنی شما وقت مردم کدینش شر وجه ما گپ شهریار نکنم جان تو وقت باز ناراحت مکن یہ چین جاورانی تها چین موومنتانی تها ای وڑین گپ بیت ای وڑین دل پدردی بیت بله پدا برحال نشما مچ براسن وشان بید اگه روی روزگاری واجه علی شاهو تهران شد و هم ای وڑی اجازتی بلوچ دانش آموزان میریم بلوچانی زهگ نواسگ و کراسگ و نبتک و چورک و نچورکان اجازتی گفتی که شیک کن تا 12 بلوچی زبان وانی نگبی و یہ مزنی انقلابی این مزنین آشوبی گودا من واجه دستان چوکان شد دور هم بندلی چند بله من گجران زانو که من 44 سال این سیاست میدان من هور بودم
یاش نزدیک یاش دورا. من زانان که بلی که ظاهرا مشمارا گوشن اید اروپا هممون هموطنیم، بله مشمه گندگ چم ایشان ندارند، مشمار گندن یک جورین بچکندگی شدورا جرند گجر گو یک کدگرا یک جورین بچکندگی خدای کسنه. من تو ده نبرم، من گمان نکنم، منی تجربه ردا هجبر گجر یه اجازه و ندن که شهر صنف یک تا 12 ها بلوچی زبان وانه نگ. اولا که آیا کتاب ما را 8 یک تا 12 ها، بلکه دانشگاه ها سال اول و سال دوم په لحظه دانشجویان من خیلی یه چیزا دکتر عظیم شهبخش سرتر زن پچی آوات همو دانه یا که دکتر محموزی منی باروا هیچ بری خیال درشان نکردم. بله لورتون یک کامنتی واجه علی شاهوی گپی سرابدهان که گوشتی که بانو کارینا جهانی گوره یه چیزا سرقت گفته. نه همین من بلکه من شهر توضیح نداده بل من پدا توضیح دیم. هر هر کواسی هر نوشتکاری مختلفی موضوعانی سرا پرتفول کرده، حالا قصهش نوشته، کهانیش نوشته، فکاهی یا طنز، یا که نزنان بهارگاه باروا، یا که نزنان نوروز باروا، یا هر قصه و کهانی که بلوچستان تا بوده هر کس گویی گالوار نوشته پورتو و یارته داته بانو کارینا جهانی ایشان مختلفی کتابان اتها چاپی کرتگن و کتابان هم دیمی دارتگن پا مختلفی مردمان. نمونه پا منوتی جندا 1988 میلادی اولین کتابی که چاپ بود زرد پوشی زرد تاکی کتابیت The Standardization of the Baluchi Language as far as I can remember. تا جایی که من هوشم تایتل همیشه یک کتابی تیکی حسابا پر من دی میداد و مختلفی موضوع تن ایشی مانیشی نه که دیگرانی نوشتن کان زورتگی و پواتا چیری داتگن و رند رهبندی جوری کرده اشترا پوتی نام کن. نه موضوع ایشی نه علی جان واجه شاهو صاحب، موضوع ایشیه که بچه آب به شکل علمی کار کن او وقت نزدیک منی خیال 9 تا 10 زبان گپ کن، شب پشتو بگیر تا اردو تا کردیا تا پارسیا بلوچیا انگلیسیا سوئدیا فرانسویا باز کم شکم 8-9 زبان آب گپ بکن. پدا هم اورینتال لانگویج اورینتال دپارتمنت اما شرقی زبانانی به صلاح و دپارتمنت مستر هم همایی دراهی یونیورسیتی رئیس نه بله همه مشرقی زبانانی یا که آسیایی زبانانی یا که میدل ایست زبانانی به سابقه مستر همایی آی وقت استادین همه وقت هم تدریس کن و وقت هم پرتکول کن پدا هم شخصا یعنی ایمانن بگوشان شخصیتی مثبتی مردمی جاهل مردمی نه آیه کاراکتر یک زبری کاراکتری و آیه نند دنیاد منو دوست بی یعنی گو جی و جان گو دراهی مشمه بلوچن گپ کن هرچند که منی جن گو هر کس جی و جانا من بازی نورم بلکه همادی که من 17-18 سال بوده من بازی ورته بله من هنو بازی نورم بله من کارینا جهانی باروشی بوشون که باز کاری کرده هنو این رهبند دی ما یهده گو دراهی همی واجهکارانی که ایشی تها یعنی گوایی کارش کرده بلوچی زبان سرا همشور بودتگن مشورتش کرده دراها پی نتیجه و رسیدگن که هنوگین رهبندی که هنو شنگ و تالانین البته هن دران بلوچستان بلکه شنگ و تالان نه بله هم دا یوروپا پرنگستان نامداری مردمانی گوره شنگ و تالانین منوات هم دیسته و منوات هم رهبنده من نوشم بدی رهبندی زبری رهبندی
ولی پر مردمی که قدیما 40 سال پیش عادت کرده گو گلخان رهبنده یا گو سید رهبنده که منی خیال آرنگی مزنین پر که من گلخان و سید رهبنده میانه نگیندون هر دو یک دیگر مکمل کنی کن چون که یک شاعری و سرود و آیه سرودی یعنی که یک سرودی و آیه شاعر و رهبند هم میوردی من بس همشه گوشم که نه آیه هیچ سرقتی ایده نبوده آیه هیچ کسی نوشتن که هیچ کسی آرتیکل به سرقت نبرده بلکه مختلفین کتابانی تا چاپ کرده و پدا همین کتابان هم دینی دادن به همه مردمانی که این نوشتن کانا دیمش داده به بانو کارینا جهانیه سلامت باشه. منتوار تی استاد جان چون من تا جایی که من از آنو تکی نمگه حزب مردم های همین دیر نه ما همین جست دیما آورد همین جست واجه ها درائین که ما هیچ رهبندی وتی حزبای رهبند بزن سیاحک نمانده ای گپ ای یک دو در موضوع گپی که من جب شما ای گپ پدری گپی که یه واژه شما را هستین به نام مستشرق سیاه جهانگرد که ای آتکرن تو و به ولی امپراتوریونی دیمه برغا و دی کارش کدگن بانو کما یه گلا هوار نه هواری نو بلی من ترا لوتون چون نام ببرم لوئیس آقای مایر اصلا لانگویج دیمز وادی پیسر که کلاتا اشغال کنه و رنچ کلاتا اشغالا من ترا نامون دیون که یا آقای حفظ ایشو چی کاری هستیم بیان بلوچه بارا و راویلسون ها بچار سر پیر سایکس ها بچار ایهون درست اومد که کار کده تا وقتی که رسی کار با گولد سمیت که آد کو مزنی تاوانی مشمع راجع گردن آبست و راجی به سی ملکا بحر و بانکو چین چوب نام دیگر هستی لحاظا یا مثلا که یکی دیگر که هنری والتر بلیز ایسی تلاش کو زمانی که بلوچا بلگینی به راجبوتو و سیاست های فرد را در موضوع هندوی چون دیما ببرن چی کنن نوم پاتینجی را بچه نچاره چی کنن نوم هستن که آتکنن این اولی نفر نیمنی واجه که یک کار هنچیو که عشقای کشته من برون بلوچنی بارا کنم نه من با همان بدگمانی منی فاجب به من اجازه بده من تی راجع چوک کن تی یا مستر نه یا هم سند و ساله این منی دیدم که بلکه منو تا هم نظر نه بله نظر منی گیم من هم تپاک نیو که ای چیده که برنامه منی زمان اسرائیل بی که یا دنی یا در چمای ملکات تمای سیاحک جوری تا من یهی نمانو ای مستری دلیله و دیگه انشالله شهرین و یوروپا شما کار کنید گو هر سیاقی که لوتید و برای یهی بزونید که شما راج گشتری بهری ای سیاحک نمانده و آش زورت ده و ای تا نمانی ضمن این که به شما آرزوی موفقیت کن سلامت باده واجه او واجه یک لحظه اجازه ده تو سنگتا یک لحظه ببخشید همشه بلوتو کم مسواک بزنم با افسا گوش در وجه علی شاو عزیز یک اپ پیتر من گوش دار شدیست تو ما نظر تو کا من چی هیچ کجام از وزیرایی که ایران سیستم تو کا هستن من چی آیا یعنی کم سواتر نه متوجه نه یعنی بعنوان یک انسان سیاسی من تو نه شرط کاری بکنا چی آ کاری که آ کنگا تو ای بله ما منو امثال بن ما وطارانی مثال زیرا بلکه دیگر مثال مزورت نکنه بلکه دیگر نلوٹی نه ما وطارا مثال زیرا تو من یہ اجازت نہیں گورا خدا تر نیکی بدا گورا تو کہ ای گپا مارا جنے منا ای شگانا جنے کہ تی ملک باہر کو تا ہمیشہ کہ تو آئین ملک تو کا نشتگی متوجہ نا گورا ما ہم تر توانا چوش بگوشا
که اگر ایشا منا بحر کتا گر آ مردم کے ترا دوست بینتے آیا ہمی چو حق ہستے ہمی چو حق بطر بدیاں کہ بیایا شپ و روچ مارا بکشند کہ پچھے یک روچ مارا ایشان باہر کتا ایشان وتی مفاد واسطہ مارا باہر کتا بلے من زانا کہ گورا کوروش چی و قبرہ پاد نئے کوروش چی قبرہ پاد نئے گورا منا آجو نکا اگر من آجو بیاں گورا بلوچ راج منا آجو کا اگر بلوچ راجا کمک لازم بیتی گورا ہمیں ملکی کمک کرنتے کوروش چی قبرہ پاد نئے تے کوروش اگر قبران چی پاد کپی گورا توپنگ ما قطار بیتے توپنگ قطار بیتی پا مکران زبان بور رگے واسطہ منا رونگرا ہم مبر چوٹینا رونگرا ہم مبر منا چوٹینا کہ کارا کنے کوٹینا گورا گرانی مشکلہ مارا گون جنائیں اوکے واجب مولا وجہ شاہوے عزیز مائی گرانی واسطہ مشکلان مائی چیر واسطہ تر رہے چیر تر رہے آفری چیر تر رہے گورا گرانی مشکلہ مارا چوشی مارا انچو میں پنجے گا انچو مائے گا درست ما طاقتوری انسانی طاقتوری راجی بلے میں واسطہ بار پا باہ مزیر بیٹی پیسرا پیتے گن میں حمدہ بلوچ چوک دنیا کا آیت حمدہ مشن چوکن کو ہم کلاسی بیانتے ہیں اپ دیوان کنان تہور بیانت نندان سنگت و ساٹھی بیان کچھ بابا شمیں پیرو کان شمیں پیرو کات کم ہے کر رہا میں پیرو کم اما پیرو کما زمانے کے بیتے گا شمیں پیرو کما زمانے کے بیتے گا ما شمانی سنگت ہیں نی ما شمارا پہمیں شما ہمارا پہمیں نی مارا شمارا دوست بھی نی کم کنے وجہ مارا ہوتی ملک گرز ہیں متوجہ نا گورا حساب کتاب تار رہا داریوش نماسا کورش خشایار نماسا کورش خشایار ہمیں اگر ہم کلاسی بہنتے صحیح میں ہم کلاسی خشایار نماسا بھی خما خشایار نماسا کشی بابا یہ مردن کو منن دیوان مکہ متوجہ نا اسے سنگتی مکہ پرچی واسطہ سنگتی مکہ بلے اسی ملک کا وجہ منی کر رہے ما اسی ملک کا ہر چیز کے ہستنی چیز ما وورا چیز گیشتنی باہر ما ترا دیا سیکی کا مورا نیم ترا دیا اسی ہیچ نرسی متوجہ نا واجہ کہے واجہ علی شاہو چرا ساتھ چنچو بیت شاہ تمام ہے جو من گپ جت نکن بد بوابس اوکے بعد واشی دیوانی شب بله روز باش شهریار جان پیسر ششی که تو بوابسه واجه شاهو یک گپی راست گوشی بچه هر کس پوتی امپراتوری مزن کنگا هزار ورین پتنه جوڑینید هزار ورین پندل سازید همی انگریزان پا بلوچ کامه بهر کرتنا پا بلوچ راجه ټوکر کرتنا پا بلوچ راجه نزور کرتنا هزار ورین پندل سازید نمونه و یکی شمشان که من هنو نامی بیوش کرده آی کتاب همه کم کدری وانته گوشته ای که براهوی تامیل نادو مردم ایشانی ریس بزن ایشانی نژاد نسل دراویدیه حالا دراویدی که هر چی که جنوب هندوستان مردمه این دراویدیه شد تامیل هم بگیر تا بازین دیگه منی جند هجبر نمانی که براهی که بحرش بلوچستان چاگردن بحرش بلوچ راجن یک مزنین تک و تکومیش بلوچستان ایشان دراویدی هن. اگه دراویدی هن گوره یه چه وره بود تکن ایشانی زبان تو گب بکنه مثلا حساب 1 2 3 4 بس همه ست دیگه لبزن باقی تره بلوچی و اینکه بلوچی لبز که براهوی زبان تاها هیچ زبان تاها اینکه پارسی بلوچی تاها نی خب و شان کوشش کرده که بگوشن که شام بلوچ نهند شان هندی هست هندی تباره هندی الاصل مردمه حقیقت چیو نه ایشان په مشمه ملکه بهر کنگا پمشمه سردگار سه توکر کنگا همین مصنوعی همین آرتفیشل بوده که ایشان کشته میانجینا
او همین یکی سرزمین سه جا برش کرده ایشان دیگه نقشه هم بوده. بیل کنید آقا نصیرخان احمدزئی وقت هم خان کلات صاحب نزدیکی عزیز و رشتهدار و نزدیکی مردمی، بلکه کازن ناکوزهت تروزهت من دقیق نزانم، بل من زانم سک نزدیکم. نویسنده آثر رایتری کتاب نوشتگی گوشتی که براهوی کرده و من گو بازی نشه کرده هم گپ کرده آوات هم من نه که براهوی کردان جن بچه مثلا شاهوانی شاهوان کرد وقت گوشن شاخوان. من گو کردان زندان بودتگم 1 ساله. من کردی بازی نشه کردی ناما گو بلوچی بالکل یک کن. شاخوان، شاهو، میران و بازی دیگه. تو برو کردستان یا اصلا همود کردان جز بگیر بگو همه سیه ناما شما چاگرد شما جامعه شما سوسایتی تها هستند، بالکل هستند. میران هم بلوچی نامی هم کردی نامی، شاهو هم بلوچی نامی هم کردی نامی. ماروت ناکوی بوده به نام شاهو سرومیچ روی شاد بی نام شاهو عظیم خان سرومیچ. میران من ناکوزاتی هنگه زندگی نام میران سوراب میشت 40 سال امارات هم بوده و کردانی گور هم همین ناما هستن. ورشی پیش داری که منی تجربه مطابق ها موت هم کم و کدری کردی زبان رو گپ کرد کن، بلکه نه 100% نه، بله من باز سرپده بون کم شکم 70 تا 80% کردی زبان من گپ کرد کن. و این ناما هم بلوچی هم کردیه، بس یک پرکی ها که لحتی بلوچی گالواران انتها گاره یعنی تلفظ نبی غین گاره. غلام محمد جاها غلام محمد تلفظ کند یا غلام محمد تلفظ کند، بستگی بشیه که تو مکرانی لفظی و مکرانی لهجگی و گوشن غلام محمد، یا اگر رخشانی لفظی میوره گوشی غلام محمد یا غلام محمد. یعنی لحظی جهان غین تلفظ بی هنگت هم تو برو اوده که سلیمانی گپ کنند، یعنی کوه سلیمان نزدیک مچی مری و بکتی و دیر غازی خان آنگو که بازی مختلفی بلوچ تک و تکم و ترایب و قبیله اوده زندگی کن و فهم تلفظ کنن لحظه، بلکه آف گوشند غلام محمد تلفظ کنند دیگه. به هر حال شاه حمود نشتگه همه وارد تلفظ کنند. و بلوچستان مشرقی بلوچستان قبیله ها نام شاهوانی یکی شهما پاورفول ترین قدرتمندترین مشرقی بلوچستان قبایلان خاصکار یک تکیش براهویه. یعنی حقیقتا براهوی وقت یک راجی، یعنی وقت یک ملتی، وقت یک قومی کردن کدی احتگم من گوشم که من برگردم په شاهنامه که گوشتگی سپاهی ز گردان کوچ و بلوچ سگالیده جنگند مانند قوچ که کس در جهان پشت ایشان ندید برهنه یک انگشت ایشان ندید. سپاهی ز گردان کوچ و بلوچ، کوچ همه کردن بله زمانگان بلکه نامش کوچ بود. یا ایشی که شاعر فردوسی پویتی شعره وشتر بیان کرتنا آسان تلفظ کرتنا آسان تر بسلا همه وارد تلفظ کرده که بیت تها پجوانی بیه یا شی که شعر و زیمر و موسیقی تها پجوانی بیه گوڑه کرد جها گوشته کوچ. منی خیالا کوچ همه کرده، کوچ و بلوچ یعنی کوچ همه کردند، کرد همه مشمه براهویانند که مشکی بلوچستان نشتگند و بلوچستان تاها حکومتش کرده. حد اقل 3.5 قرن
خوانین کلات براهوی یا همه کرد بلوچستان حکومت کرده و هنچو آجا کردان تاو سرحد پر سر شعباسه تاو پر دیگه داستانی پچ کتا پر نی پر بلوچستان پر دیگه دیگه پر تو پر دیگه پر آواز شاهو آگا دیگه درگیجی تاو پر دیگه وجه یہ بلوچستان بله شهریار جان تو و مارا قرارت بو مزدک افسه مکنه خدای بیچاره تو و قرارت بو افسه من واب تو من کجا وابا کله تا که چوشی گپ جتا وابا فاکت کنه کات او رگا دست جنا بله ای گرفت بله واسپی بده نیدی یه بابا چیزی که تکم من خدایا گوشم مارا بابا مارا بلتا ماما ماشی کشی بله سوریه شهریار جان مارا یه کله چیز که ماشی من و یه چیز که من کردانی باراوگ و مشرقی بلوچستان Cordova, براهوی Cordova, این فکت namba nambiga negbato corda bi namba nambiga ni cordi gajari drostur benti to شما نگ با اصلا نزانه شما اصلا شما مارا ولد بله واجه تو بابا من ساک آقا دوست به نصیر صحیح خان صحیح جند بر گوشی تو که ساک کرده دوست من به که بر تو نگوشم او بر تو ساک دوست به بر من تعجب کنم شما مارا بلوٹ داستان داست نی گنوک بکنه تا ما انی کورد و مارم گوانگا اورا گوشی ما وتی شما وتی ملکا بگیره ما وتی ملکا نی پدا گجرا ای صوبا بده که کورد پر باند کودی پر کوردی میں گردن پر مارنگو جنگی بکا یا جنگی گجر بکا یا جنگی الکس کومارا بکا یا جنگی نه کومارا هیچ چارلز کس گوتو بکندی جیری بابا هیچ کس ما گوتو جیری نکن بچه شهریار جان ایشان فکتن شان واقعیتن کتاب هستن یه کتابان هنگت هم انی هستن په کتاب انگلیش من په صوبا اردو شپا میں کتابی لکھا کہ ما چی بکنن سروشات یا بجنم گوش باتا تو صوبا شپا گوش میں گوش کتابی دار لکھا حالا تو گپ شپ کنه گواجه علی شاهو و پروار نه ولی یه چیز که من گوشتن یه گپان آقا نصیر خان احمدزی گوشته آی وات میر سلیمان داوود خانی مچی ناکوزهت کازنه کتابان همایی نوشته و من شک نی که هنچه من هیچ شکی ندارم I have no doubt on my mind that it's true and that's facts این فاکتوره این حقیقته حالا تو گپ شپ کنه دیگه موضوع بارا و گواجه نه علی گپ شاهو و پروار نه نه من گپ شپ نہیں یعنی ما میشه یه گپا کنه که من بعد بواب سا چون باند رو کارا دیگه من شو دیوار خزانه کردی چین ما وای شهریار ولی سعید گپ سعید ولی جان گپ شهریار گو جانم آخری گپ با مخالفه آخری گپ هر کسایی بی گو هماشی مخالفه آه بفرمایید آخری گپ اولی گپ پیشه که بلوچستان بلوچ راجه گی ما وقتی گپا جام بندی کرنا ور ما شمارا من شمار دوست داره بلشنی بعد بواب سا بلوچستان بلوچ راجه گی بلوچ گو هیچ کسا متوجه نه دشمنی نیست بلوچا دشمنی نیست جمله شر گوش کنتا بلوچا گو هیچ کسا دشمنی نیست بله بلوچ انگو چونکه بلوچ سرزمین یک سیره سرزمینه شدیگم وقتی چم امی سرزمین سر داشتگن متوجه نه چونکه ایشه تو کا ماهیگ هسته ایشه تو کا طلا هسته ایشه تو کا زمرد هسته ایشه تو کا هر چیز ها نه ایشه تو این چلو که مثلا معاشی آپ اچ نیستی تو کمل و سرگواره کہتے ہیں تو اما دمانا معاشا بکش معاش برابری سر ہنچو پات کپی تو جو نول بیتے متوجه نی ای ملکا درست چم سکن ماکشا بابا مردما دیگه درآمد و چم ما سک مکنه دنیا یا دیگه حساب کتاب هستن بلوچ تی ملک ہوتی دستا گیری بلوچ شما را هم دیتا شما هم بلوچ دیتا ما شما نندی وقت موتا عرض و تقاضای بازار تو کا وارد بھئی ہو نا عرض تقاضای گا شما را چی هستی پا باه واسطه ما ای زیره ما را چیزی هستی ما شما کرا باه کنی ما شما هنچو دنیا تو کا دیگه مردم زندگی کنه حق حاکمیت پا دی ملک بلوچه گی هون انی ده ما مات که غزنی ملک غزنی وشی ای تلمه لطکه وشی زبان ما ایشی خاطر آواز کنی نه این زبان ما زبان یاد گفته ما باندر و می زبان پا گپ جان من شما بچه میر سلیمان احمدزی که هنو ویلز نشته خب کاردیف is the capital of Wales آن نگوشته که ما هنو کردین و آ تاریخ گپا کرده گوشته که هنو ما بلوچه و من بلوچستانی گوشی مچیون خان افکارات یعنی خانان من و شی واقعیتی دروگه و نه 350 سال بلوچستان بادشاهی تاریخ ہیں بلے پہلوی تاریخ چین کریں دو نسلیں رضا شاه محمد رضا و پوسه رضا هنگ یتیم چورن ادگردی و ادگردی آمریکای گوره رو انگلیس گوره رو اسرائیل گوره رو پیری آتا که من شما بیاری ایران بیاری من بادشاه هم نبون بله من بیاری ملک تها خب حالا بلکه دیگه اهدافی ها دیگه مقصدی ها
موضوع ایشیه که بلوچستان بلوچستان تا مختلفیم چه قوم زندگی که هنو په بلوچه هنو په بلوچه اگه جدگال بی آب بلوچه اگه براهوی بی آب بلوچه تو برو دشتیاری تو و دشتیاری مردم دیگه و ماوا جدگال هستیم جدگالیا ماوا جدگالیا ماوا خلاص جدگالیا خلاص تو شهر شاباشن ترو حقیقت گوشته چا جدگالا اصلا سندی مردم من سنده اشتگم هموده هم هزاران جدگال ها حکومت تا هم گونند سی نه تا پول سنده دارن سنده جب آ چیزی که تو گوشه که مثلا جدگالا چی سنده ات که این پر دیگه ایشو پچ کنه و پدا پدا بلوچ تو کا پدا نه دیگه ایشو نه بجا تاریخی لحاظ من انا گوشگم چا آسا کا شهریار جان سال نکا اسی تو همی بیت اصل نه موضوع ماترا بچار کسوی کارا تو پرچه دیر رہی تو پرچه دیر رہی من واجه چو منتی واسه کسی کار مثلا مارا وقتی که گجرا حمله کتا متوجه نا ما مجبور بیتی که ما وقت کلاس ما کلاس نا ببخش رسی منی عمر 3 سال بیتا ما وشن کلاس سوم منی عمر 3 سال بیتا گجرا مارا حمله کتا میں روستا ما جلاوطن بیتی منی ناکوا جنگ داتا منی پیت جلاوطن بیتا ما 2 سال سندا بیتی پدا مجبور بیتی بعد از 2 سال پدا آشوب که وقت بیتا پدا مات که دورندانی یک مزن جلاوطنی بیتا یک کسان جلاوطنی ما دورنده میں پارٹی جلاوطن بیتا ما شوتے میں سندا ہمیں نپس ہوتی داشتا مودا دو سالا پدا ما اتکی ہوتی ملکا متوجہ نا ای جادگاله که اودایان تی ای شوتگا اودا ای کول مردمانیگا چون واجه حمیدالله شد تا ماشین میں کلیپ شو دیتا ساری گل ریچانتی و مردمانت محلوکت ای امی دشتیاری مردم بیتگند ای شوتگا همانگو هنچو که دشتیاری مردم هنی امان توکایند جدگالی الزجالی گوشتنتش یا البلوشی بلوچی چان نمیگه انگورانگوره ای شوتگا همانگو ای همه خاک مردم بلوچستان مردم ای بلوچند شوتگا همانگو چیز مدت لشتگا حمودا کول میر ناصرے گا اسی یک روچ کہتے ہیں انشاءاللہ کہ تو کتاب لکھ کے کہ بلوچ شوتند امانا پر بلوچ تارتات کوتی ملکا متوجہ نا آروچ کہتے ہیں امیدوارے کہ آروچ پہ ما شمارا چی دست بندی کنم یعنی دست بندی نا کہ شمارا چی درستان چی دست بندی کنم یکی بوتی گپن جم بندی کنم بلوٹا بوابستانی منا بیلے موابستا اولی اسے کہ ما واتی دشمن باز مکنی یعنی کہ اروپا امریکہ غرب ترکا شرق چین ای ارکس بھی یک وطن دوست واقعی ہے کہ وطی سرزمینی دوست بھی هیچ وقت وطی دشمنا باز نکن آتا جایی که سعی کنتے تونی ہما ترتگی مردما بہتر رینی متوجہ نا مردی شد بزا یک اداری چی کشتش یک مردی کشتش گورا این مرد شد دیگه مردمی کرده گوشی که بیا مردا زورت برتا تی پر دیگه اما مردم بشه معتقد مردم بیته وشی دوائی چیزی کرنتے بلکہ ہما گورا مرد کے فهمیده مردمیا بزرگیا دوائی کو گوشی زهر گفتگی مردم تران کایند یعنی زهر گفتگی مردم تران کایند دومی روچا امار ترتا ات کو تی جاگایا و زهر گفتگی مردم که زهر گفته تا وشی توی جاگایا ببند پر ترتا وشی بابا ای تاوی کلیت نا نی ما گوشی اگر کسی میسر زهر گفتا اگر دانا باعث بیتا وتی منافع واسطا میں زمینہ کش کو رات بند کشی ما پدام اپتیمیستیک ببینا ما باید خوشبین ببی به آینده امیدوار ببی که آروچ هم کہتے پر مردم تران کایا میں نمیگنا انی بلکہ دیگی دستی نمیگا بلوٹا دستا دراج بکنا نا کس نزا انی ما بله در ای جهت حرکت بکنی هرچند که ما گوشو واو ای سکی سخت کاره آیا ای پاسیبل ہے یا پاسیبل نہیں بلے تو ہما کار بلکہ پاسیبل بھی کہ تی چمان تو کمرچی توشے پاسیبل نہیں نا باندھا روچ تو چارے واو ای ارے ہمیں مردم تا خط درو پاکنش زورت پر واتش پاکو تا تو بلوچا ہوتی پیش داشت و تارا مردم تر رتا مردم ہوتی ملک گفت نی ما پدا باعث ما بھی کہ اختم پر رنگ بکنا ما باید باعث ببی که اخت روج پر روج کم رنگ و کم رنگ تر بباتا پاک بباتا تا بلوچ یک جا ببیت
سلامت صبح با تشکر شو ما واپس دیگه خداحافظ شهریار جان کاترهی بدار کاترهی خواهش کنم کاترهی بدار باز دم 2 دقیقه سعی کاترهی شهر کاترهی بدار بچار تاریخا گو یک کهانی کسی یکی مکن بچه حتی تن حبیب الله جند هم منی حبیب الله مرحوم واجه مولداد زهری لندن جستیه بچه تاریخ جدگالانی سند شروع بی تو برا هنگتا سندا جدگال هستن حکومت تا هستن یعنی هم پاکستان حکومت مرکزی تا استابلیشمنت تا هستن و سند حکومت تا هم هستن پچی که ودا نوع حکومت گو ایران پرک کن ودا هر ودا مشماوشن استان آگوشن ایالت ها البته هند هنگام شرطرین ودا گوشن حکومت مهاراشترا حکومت پنجاب حکومت گجرات حکومت تامیل نادو حکومت گوا پاکستان گوشی صوبه همه استانه یعنی محدودی کرده ایشی لوچون بگوش مکه بنیاد بی بنیاد جدگالانی شسنده چون جنگ تاریخ تها جدگالان و براهویان میانه بوده تو برو پتپول که این چیزا کتابانی تها یه چیزا پتپول کن بوا 5-6 جنگ جدگالان و براهویان تها بوده یعنی جدگالان شتاگه همانگو براهویان هندو دمگا که همی خانکلاتشان ببن و 4-5 جنگ تها حالا که پروش وارتا که سوبی بوده ایشی باروان گپ نکنه بر حال شانگورش یلا داتا براوین حدا پدا گوری یحتگن ای حدا کدی یحتگن ایشتر من نزانا یک نیاز به یک تحقیق پژوهش و تاریخی پتپولی هستی توانی تو وجه تو دیگه نه تو بله بلوچ چوبی یعنی من جدگالی وجه من بله من من آخری گپا گوشم آخری گپا بگوش ما بلتا بوابس یحتگن اینگو نشتگن نو که نو نشتگن نو بروچه نو هر کس درست جدگالی وطموتا گو یکو دیگر جدگالی گپ کنن خب پروانه هی اچه براهوی هم گو یکو دیگر دیکوره هم براهوی گپ کنن ها بله وحدی که بلوچ زبانی گندن بلوچی گپ کنن بچه که ای دراه یکین شاگرد تا زندگو از گرن ای هر سیان بولی هر سیان زبانا یکین جامعه تا هستن جامعه همه یکین جامعه بلوچستان جامعه دیگه 100 جامعه دنی بله اکثریت بلوچ زبانه خب نو هر کس حق ها ویتی هند دمگ زبانا گب بکن بچه راستی که سهرین پول زیباین وشند بله هوشانی پولگ پولانی هوشگ باز برادرترین پچی که چون مختلفی رنگ پر رنگی پول یه هوشگی تا ہے این زبانا پا بلوچان همه هوشگ حسابه خب بلوچی زبانه جدگالی زبانه براهوی زبانه پچی نه اگر روشی روزگاری من قدرتی بیبی یا من مشورت کنم من گوشم په هر سه این زبانا 6 صنف اول تا دانشگاه ها تدریس کنک ببن سوئدی وقت گوشن تو سوئد نشتگه من 37 سال سوئد بودم و تو هنگت هم سوئدی یحتگه حداقل هیچ نه 8-9 سال تو یحتگه نو این 8-9 سال تا تو ضرور ش سوئدی و اشکته که یک زهگی همادی احساس امنیت کن کوتی مادری زبانا و جوانی گپ بکن وقتی که شاباش گپ همیشه نه اوکانی من همادی گپ بگوشم ani man trägga ne بله من گپ آخرین دیگه من گپ آخر شهری است بواب سمشی واسطه من تو من پر شهر گپ من برام دار بکا باندا مرا کارا نمیشه شهر گپ ان شاء الله که جمعه شب شنبه که باندا یک شنبه دی ما بیا جمعه شب که شنبه دی ما بیا او دور ماشو تا دو سایه پروانه شهری است واجه سعید عزیز چا جی بلوچ جدگالان تو کا یک ضرب المثل هستی من جدگالی بلد نه من جدگالی پهما چون من لوگ تو کا بلوچی گپ جتا جدگالی پهما گا هر چی گوشا ما پهما بله من جدگالی خبر کنه جدگال زبانی کول مردمان گا آگوشوشی تی جدگال تو بلد نه چوی پاکان نه تی جدگالی من نزانه نه من لوگ تو کا بلوچی زبان مزن بیت نیگرو خدا تا نیکی بدن جدگالانی که یک ضرب المثل اوشی موا تو کرو بلوچه نه
आने के दी जादगार जुबान भी इतनी तलफ़ुज़ बाज़ बाशने बल मुआ कर तो करो बलोचे यानी कि गुशी मसम मुआ मिशी औरे मसलन अंचु अगर शर्ता ची करना तर्जुबी करना उशियारे तो चूनी बलूची है अगर यकिया कार कंते उशियारे तो देख बात चूनी बलूची है ना चा अमी मनी वास्ता काफी उशी मुआ तो करो बलूचे ना चा ये बावतार जादी ना करना इज़ाब मसले वजह सही नुक्ते 4 नुक्ते मैं यादाश्त को अव्वली नुक्ते इसे के वाजा अली शाहुआ वती सरीन बस्ता वती कमरी बस्ता बराबर ये सरा कि अलेक्सो चार्ल्सो विक्टोरियाओ सिल्वियाओ इशो आ ऐसा बेदांते रजा पहलवियाओ बेदांते गजरा कूर्श नमासेगा उसी कूर्श नमासेगा बगल कंता मारा बगल मकने यानी मैं मदता मया आयता कूर्श मदता भी आयता मतलब कूर्श मारा कूर्श नमासा शर्रे शोश से लाट मारा बेगेरा ताओ पदा शुमा लैब करने वाला शुमा नेक बात है शुमा साकी नेक बात है अनि पर ताओ चीको ताओ बले ताओ आज सही दे ताओ आत को जब मारा बलूचिस्तान राज तो 4-5 दानक बाहर को नहीं तो एक आरा व गजर कंते नहीं फाखरावर अगर या अबरा बिस्कोंत की मकुरान के जा कंती जदगार ची सेंदा नहीं मनी जा का कबूल न कनेक बात शुमा बाबर का शुमा गुशी मनानी मा साके बलूच दोस्तियां मा साके बलूच दोस्तियां मन बलूचिस्तान साक दोस्त भी मनोती राज साक दोस्त भी मांगश मैं कलब हाउस से कर रखाएंगा आप जना मांचू मर्दमानी कर झाक जना बलूचिस्तान वास्ता कुशी बाबा तो आराम बेबे कार बांध बस सब्र सरा झाक मक्का उशीना नी शुमा नेक बात है वल्ला راستی گوشته تی گو تانو چون این دکتر ترگو که باز سک بورز گپ مکه هنو گوٹ تی شرطی یا نه هنگه تمام बेहतरीन मैं चिज्जो मुद्दत हबार नाकोता ने मैं तकरीबन 2 से शपे मात कगा डॉक्टर मा एक मुद्दे सा काजियत भी था उसी तो जाक जता मकतबा चूननी उसी ना तो जाक जता आती तारा सौती कमल अजियत था तो आहिस्ते अबार कान चिज्जो मुद्दत में जाक ना जाने कन एक 2 शपे अगर मैं चो या हफ्ते दाम भी दिया पता दार्थ कंते वाशना भी ना निगोरा शुमारा गप्पे उषा मारा माशुमा दुरुस्त बलूची तो हर इंसान होवियत च आइए जोस बेका आइए वास्ता होवियत तारीफ में का तो मना जोस बेका ना तो बुको शारिया तो वतार ची लेके मोहतरा बलूची लेका दुरुस्त में मात जात गाल जुबानी बल मोहतरा बलूची लेका मा बलूचिया मतवजे ना ई हमी बित्तेगांत शुत्तेगांत सेंदा पदा तारन कायन तश्तियारिया लाहते शुत्तेगांत उम्माना पदा तारन कायन जश्तियारिया शंजागा दश्तियारिया है कुछ जाना रुआत ये पदा रवा पदा कायम दा मतवजे ना आज जो के तो रे पदा रे पहरे आ पदा रवा पर कायन दश्तियारिया ना अंजागा मोदे नी खुदा तरनी की बिदा माशवा दुरुस्त बलूची चौके बलूची जुबान मजनी जुबाने मारशवारा मुख्तलिफे डायलेक्ट हस्ते हर रोस्ता या आनी आवा फर्क कंते माशवा एक मजनी सरजमीन या वाहुंदे अनि मर्ची में सरजमीन देगरे दस्ते मुदाम देगरे दस्ता बीत नका दिगे दाश्ती नका ई लेवारा ई गर्मा ई सगत नका ना ई रवा ई दुरुचात कगत ई रवांते पदा मनती दस्ता कपी मनती मर्दमान दस्ता कपी माँ उम्मीदवारे वतारा बावर बेकने वतारा मैं मुल्क मारा रसी बावर का 1000 किलोमीटर मर्दम चुतो तारा दारी मुल्क तू का मर्ची दारी बांदा दारी दम बारते ननिंती वत रो हंचो को बितात का कारमत बीतेगा 2 साल दाश्ता 6 साल उसी बाबा दीरे बाशोता की ना लाती उतरा दाश्ता चमजालिया बल रवांत माशुमा वती मुल्का वत्तारे वती दस्ता कने वती का माशुमा निंदे माशुमा इंसान आए एजुकेटेड दे फामी दे मा निजाना के वाजा सईद मसकारिया चेतरे देमातरी मारवागियों शाहरियार साहब हाँ ना शाब वाशमा भी पहल करने एक अफसरा कदी वाशमा एक अफसमा एक अपकने वो तो रहे एक बात बल तो बुरो हम नामे अभी तेगा वाशिगा पमन हर चमा ब्यास कोनो पमन काम में अफरी तो बल चिया बुरो तेरा ना बुरो नामे दोंबा बुरो दी
کاری بکنه دا 24 ساعت ماره کو دیوانه وشکه تو دیگه مردم دکی بجنه کاری دنبا به کاری اٹک ما سیدن یدن درانی ما که دست دی کار نہیں مکان جاک جنه تو برو تو امود کار تو که امود کاری بکن بلوچ زبانی چیزی رسیدی بلکه کلاس اولا شروع بکن. ما شهریار جان در استانی که بلوچ اقلیت ما در استانی که بلوچ اقلیت 4 مرکاه منطقه‌ای شهر بلوچ برجام داشته و کسانی کاران مرکه بزا ما استانیه که دیگر راجع هوار ما استان بلوچ در اقلیت استان ما بل ما پی وتی استانا وتی راجع نتکار لچکار ازمکار سال سرا ما ایشان لوته ما نندین دو شف دروچ گو هما شگروانه شگران گو چین چکاسه و وتی راجی زبانا با پهر و شان دیما کاره ای می دستا بود کن و گو وتی راجع کو شستکار و جودکارا که من ماتی سردگارا بزن بونکی دگار پشتان اشتگا گواهانی گرا هم کوپگی تا دانشگاهی پرا و دیگه هر پری دیگه را می زبان دیما برا هنچوش سلامت باته تو دستی می کار دستی چود نی ما توازنه یک کلگیان اشتگی یا روستایی که کسی ما را سال گذی سلام نکن اتیوتی پهروشانی علی یا عکسی ما را دیده یک جایی تو میں امید ہے واجالی شاو تو باور کا میں نے تب منا حچو اینی حقیقت روشا منا حچو تی بلوچی وشبی من ازان تو اشیا چی فکر کنے بلے واگن تو وقتی کی کنے گپ جنے بلوچی من حچو تی توار حچو تی گالوار وشبی تی حچو وشو بھی بینایت پہنچتا ترہ پرمایا کہ تو منی واسطہ واتساپا دودانا سیدانا شاعر هنچو وati دفگال بکنه پا من دیم بده و بری بری وati تنهایی ای شاعران گوش بکنه نه حقیقت تر گوشن من ازن تو چه فکر کنه بله ایشی مطلب پا دله جولان کی یعنی با تمام وati وجود گوشن تو بای میں چھم میں قبلہ زمین نہ ہر کسا کے کول مردمانی گا ادا گرمی گیریتے گوشی واجہ علی شاہو کرا رنگ ارماوتی کا سارت کنه نه او نه چو هم نه منی فاجعه چو هم نه بله جی بلوچ ہے ہر لوگی ہر بلوچی ما ہر مدنی گیدی ہے 4 کنجا اگه بی بلوچ ہے لوگای ده وازی اگه آف گرمی بید یا نبید ای دیگه گپی ما را هنچی جوازه نیک وتی راجع تو شکاری کنی ای را تی پهر و شانن تی وتی لطف سلامت باته باز باش اوکے واجہ سلامت صوبے بات تا شپروچوں واش بات واجہ سعید عزیز باز تی واشی گپتا سلامت صوبے بات واجہ سعید اوکے سانگتا جہالا درست من طرف خدا حافظ تا کہ بان شپا شما اجازت دیوانا من بات دهم خدا حافظ اوکے واجہ سعید تو نشتے بنے تو مر رہے واش واجه علی شاهو من باز کسب فیض کو ششمه دانش و من زانان که شمه بلوچی زبان ستاندارد بلوچیش آی ست سک برزن و من شمه سایت چارته شمی دانش سک بازه هم بلوچی زبانا هم اردو زبانا هم انگلیسی زبانا شما شکست نفسی مکن وجه یعنی خدایی من فخر کنم افتخار کنم که من گوش شما نندو هر شب دل و لوتی شما گپانو گوش بدارم من وقت گشتر گپ گوش بدارم کمتر گپ بکنم بله بری مردمی دل نمانی پچه که برحال لحظه چیز مردم تجربه کرده لحظه چیز مردم بوتی چمان دیسته و عشق و تک مردم ضرورت گندی که په یک سو تفاهم یگار کنگا یک توضیح دیگی ضرورت هم سلامت باتش شب شمی باش واج علی شاوس زندگ بای استاد جان مگو هم با ما هم پهروشانین چوته مزنامی ازمکاری ما دیوان هواری بزن وطی دیوان ما گو واجا هم دیوانی با بنده هم با منی جندرا هم یه پهروشانی سلامت باته یک با یک و گیشتر پتو سید جان که نوخ ما ترا پیدا کده سلامت باته مهربانی اشم لایکی وجه واجہ سعید یکی چه سرمایه های هنری بلوچستان در زمینه
شاعرهای انقلابی و در زمینه که بلوچ راجا گوتی شاعرها ها بلوچی دود و ربیده گو بلوچی سرزمین دوستی و واحگا هر کس ای شاعران گوش کنتے آئیے یک انرژی خاص ای بدن تو کا تزریق بیتی پاوتی سرزمین دوستارگه واسطه واجه قدیمی مردم تو کراچی ابھی تزامتی کشت شعر شاعری کو تیگه دا همتی سرزمینی نازین تا وتی راجی نازین تا بلوچ چوک درو شرری انسانند بلوچ شرری مردمند بلوچ امانتداری مردمند شرری انسانند تو یک گجری هست من گوشی که دیری من گپی جد گوشی شهریار مگو چیا گوشی شما بلوچ سکی شرری مردمه مگو چطور گوشی بله گوشی شما هم چشم پاکی مردمیتا و هم امانت دارتا و هم مردم سک احترام کنید این مردم عام مردمیه نه چو بیانچی معمولی مردمیه چو سیاست توی چوشی چیزی نه منشه گپ دوست بی بله آ سیاست مدار که من تعریف دم و آ چو بی یا چیزی دوم بینا بله یانچی گریب بی بی وسیع بله گپ پیجا توشی شما سکی شر مردمیتا وہ سلامت بات ہے تو ہم شر بلے امید ہے کہ ای میں شرری بہرحال ای میں شرری قدرہ ہم لاتے ہم ساہق بزانند یا ہم وطن و ترزانا یا ماوشی ہم وطن ہم ساہق الارچی گوشنے این چو شرری که تو گندگی درست بگنده ای شرریان تو ما شما هم شر انسانه بله شما همادی شر بیتن که میں واسطه دیکھتے ملک کے شکر ما شما دیکھتے ہیں وانت نکنی شما اینچو کاغذ و خودکار انچو زوال کنتن لکتا ما وانت نکنی شما هم بزدگ 100 سال بزدگ تحقیقت اینی اگر بزانند واقعا بزدگن شما باز از اینه کتا ای هم بزدگن نی ما وانت نکنی اگر ما وانت تا هم شر را شما کاری شر بیتگا ما کاری شر بیتا ما وانت نکنی این مشکل چی ما وانت نکنی شوی زبان لکتگی نا ما وانت نکنی دی بلکه ما اجرا کوته تا بل ما وانت نکنی نی اجرا کوت نکنی شو پر ظاهر پر شما اجرا نکنی شما اما گلک که وتی دیکھتے ہیں بدتا وتی چوکان واسطہ نی املا شرطر بھی انشاء شرطر بھی وتی ملک تو کا وتی ملک بسنبالات مارا ہم بلتا ما ہم 4 دانه معلم در کپی مارا دیکھتے دانتے ماین دیکھتے وتی زبان لیکن وان شو هم سعی شهر ببین زندگی کنی شما هم بازدگی درانده 9 میلیون نفر شما هر روستایی و انی جالب شهر هم بگیر انی اروپایی روستایی تو که بره یا ایرانی دو سه چار خانواده است من باور که انچو بازدگ بیان چی بگوشه این حقیقت چونکه ما گوشا که ای وتی مثلا سرزمین چه سستا جدا بیتگن وتی پتان چی وتی باتا چی مردم چی محلوکا چی چونکه ما ای دردا پا وتی واسطه احساس کنم من بازدگ بیانا این طرفات که مثلا می زبانو بیارن تو نه وتی ملکتی روستا مزنن تی شهر مزنن وتی ملک تو که بل تو وتی ملک تو که شر کرده بکن وتی همسایه شر ببه همسایه سرکب تو وقت معجوبه تی همسایه معجوبی همسایه وتی ملک بداری تو وتی ملک بدار هنی و یک کشوری 500,000 جمعیتی 800 لازم نه 85 میلیون جمعیتی بیبید هون شما شر کورشن ماسه شما پزشک دکتر شما یا چیزی اٹکن ہوتی واسطه دنیا صادر کنتا دکتری صاحب قانون طبی باب ابولی سینا بیتا کی بیتا ابن سینا کتاب قانون شما دیگه چیز کار کنتا اج ملکا اچ منابع طبیعی ریسورس نبیتا مرچ دنیا آسمان دیمش کبتا شما تر بازدگ نبی بازدگ شما خدا خیر بکن شما است اوکی مای واسطه شما یک دوستان رسول لوٹے دیے کم که سوشالیزم و کامونیسم بارو گپ بکن برای تو نیشت والا رسول زانه چطوره تو واجه دوزدا پیا واجه سعید عزیز است سعید تو نشته باو تو سعید واجه سعید رسول زانه رسول نگبات رسول کہتے بحثا شخصی کا نا شخصی کا چوشے آئے ترا غرب دوست بھی تو چوشے آئے پلان بامان تو غرب دوست تارے غرب چوکو تایا چوکو تو اشیا چوکو
مای ملک تو که باز دی کسته باز چه که کسته جمعه شپی و شنبه شپی وسط هفته کسته نه. اوکی اچھا گورا واجه سعید تو دنت دیوانا مامشی خداحافظی کردم مامشی چی کردم واپس دی بودی موبایل خاموش کردم شما شب روش باش باد خداحافظ. سلامت به من هم وابسون و دیگه نزانم دیگه کسی دیوان تا نندید گپی چیزی کند مستر هم دیوان مردمانند من هم بعد این وابسون که صحبی من وقتی دکتر دارم شب گورا شما اندرو می واش جننی گورا اندرو می جننی چونکه واجه سنگت جالا ای و نندو کی ای زنی ای بیننده اند اشانی نگ باتی بیننده ها وجه نا پول ده اند تی نا مادا تلویزیون وجه پول ده حقیقت این نگ باتا اشان چوشی مردم دست کپتان آشن اشتگان وجه دنیای غرب تو کا نشتگان زیر بی په بلوچیا زانا این راه واشی نا وهره واشی زانا شپا مکران که دیوان کنا مردم جمع کن دیوان کن حقیقت بعد بر شوق منت گپ چیه شوق منت گپ پیشه مکران تا خود شیفته شوق منت آو بعد شوق منت گپ پیشه مکران تا خود شیفته یه تا مکران وطارا بلوٹه هایلایت بکنه خدایی شما روشا ای واقعا ظلمه که گاجر دیگه نمونه منی سر ظلم که تا منی سر دیگه نمونه سر ظلم کنه نه دی برای واجه تو ای وطر هایلایت هم بکنه آو یک بلوچی بتری ها گوشی هر کس بمر رو پا وطر رو افری آن واجه سعید گو واجه مکران مردما موهنا دیانت گپ جنانتی نه انی بجای اینکه بگوشم بابا ایشانی دست داد مکان چی ہوتی وابا جنگا انی تو زن ما تو وابا چی چی چوتا کی که جاتا انی اگر حق حاصل بیبیتی ما داونی ما بعد بوابتین تا انی زن چی چی که منی کرا 12 و 40 این یک بیگی ما چی چو وسات واپسا 5 ساعت ششا ما پات کپا جان شودان تاکه سبانی ورا حرکت کنا واجه هفته مدار کپا چلوگا هشتا ما بعد کار سرا ببا گورا تاو گورا کمبلو بزان که ما هم وطی دل وشیا تو منا حقوق و ندیگه نی تو تنا کاری که براتی منی واسطه کود کنه مکران تی دستار مکا تی گپ ناپخته تا بل تی دستار مکا تو دیوان یاد کو مچار نپر نشته دیوان کو نا نه ما شپا وطی تی واسطه گپ باز واش تی گپ بالکل واش گپی انسانیه زاندکاری مردمیه ترا تسلط ها وحدی که گپ کنه وحدی که تو گپ کنه تی گپ دل نشین گواهی هر موضوعی بی پرک نکه بسیار لحظه مردم استعداد ها یعنی استعداد حالا در سخنرانی بی استعداد په کسه یارک بی استعداد و تالنت په شعر و شاعری بی تو یکی شهما مردمانه که ترا ای استعداد په گپ کنگا بالکل خدای داده بالکل سلامت بات وجه اوکے واجه باز واجه سعید واجه دیگه عزیزان جهلا درستان شو شب و روچ واش بات انشالله که باند شب پدا ماشما مغرب تیما شروع به دیوان سلامت بات خدا حافظ وجه اوکے ورسانگت سعید ما دیوانه بنده گورا دی کس نه تو جیو بنده بندی جیو اوکے جا واجه بندی واش بالکل من واش هم واش وارسان که بعد دکتر اوکے واش خدا حافظ واش واش مهربانی واش